ሻሎም እዚ ኣገልግሎት ፈርስት ላብ ኣብ ሶኒ ሶኒ መደብ በረኸታትና ዝብል ፕሮግራም ኣለና። መደብ በረኸታትና ማለት በረኸታትና ዝኾኑ ኣገልግልቲ እንዳምፃና ካብ ሂወቶምን ካብ ኣገልግሎቶምን ክንመሃር ምእንቲ እዩ። ብዙሓት በረኸትና ዝኾኑ ኣሕዋት ኣለውና። ኣብ ሰሶን እንዳምፃና ድማ ካብኦም ብዙሕ ፅቡቅ ነገር ንመሃር ኣለና። ብዙሓት ድማ ነዚ ምስክር ኢኹም፣ ብዙሓት ንፅሕፍለ ኢኹም፣ ብዙሓት ዕጉባት ኢኹም በቲ ዘሎ ፕሮግራማትና ሞ ሕጂ ድማ ብግዴና ንፓስተር ሚልዮን ናብዚ ፕሮግራም እዚ ኣምፂና ኣለና። ናይ ብሓቂ ነቲ ኣካል ክርስቶስ በረኸት ዝኾነ ናይ ኣምላኽ ሰብ እዩ። ፓስተር ሚልዮን፣ እዚ ፕሮግራም እዚ ፈርስ ላቭ እዩ ዝብል ሽም እዩ ዘለዎ። ፈርስ ላቭ ካብ ናይ መፅሓፍ ቅዱስ ክፍሊ ዘምፃናዮ ኮይኑ እታ ቀዳመይቲ ፍቅሪ ሓዲካ እያ ከምኡ ዝረኪበልካ ኣለኹ ተመለስ እታ ቀዲምካ ትገብሮ ዝነበርካ ከዓ ግበሮ ዝብል ኣምላኻዊ ጌታናት ክርስቶስ ዝሃቦ መልእኽቲ እዩ። እዚ ፍቅሪ እዚ ክቀፃፅል ኣለዎ ካብ ዝብል ሞቶ ኢና ነዚ ኣገልግሎት ዝጀሚርናዮ። ፈርስት ላቭ ካብ ኣምላኽ ዝኾነ ፍቅሪ ማለትና እዩ። ብኣምላኽ ንዓና ዝተፈቐርናዮ ፍቅሪ፣ እዛ ፍቅሪ እዚኣ ድማ ኣብ መጀመርያ ሪያላይዝ ዝገበርናላ እዋን ንሪኦ ስምዒታት ኣለና። ካብኡ ጀሚርና ኢና ድማ ዝኩሉ ሂወትና ኣገልግሎት ንቐፅሎ ሞ ንኩሎም ናይ መጀመርያ ሕቶ እንታይ እያ? ቀዳመይቲ ፍቅሪኹም ከመይ ነበረት እያ? ንጎይታ ክትፈልጡ ከለኹም ዝነበረኩም ስምዒት ድላይ፣ ባህታ፣ ባህጊ ከመይ ነይሩ? ኣበይ እዩ ነይሩ እቲ ኩነታት? ኣበይ እዩ ነይሩ? በዓል መን ነይሮም? ከም ምስክርነት እውን ክኾነና ድሕረ ባይታ ኸውን ምእንቲ ክንፈልጥ ፓስተር ሚልዮን መን እዩ እውን ክንፈልጥ ክሕግዘና ሃው ዋዝ ዩር ፈርስት ላቭ? ቀዳመይቲ ፍቅሪካ ከመይ ነበረት? ኦኬ፣ ጎይታ ይባረኽ። ብመጀመርያ ፓስተር ሮቦት ነዚ ዕዱም ጋሻ ሃገርካ ስለዝቅረብካኒ ብጣዕሚ ካብ ልቢ ዘመስግነካ። ታንክ ዩ ቨሪ ማች። ብጣዕሚ ዘረስክን ከማካ ዓይነት ሰባት ክበዝሑልና ንደሊ ኢና። ምክንያቱም ብዙሕ ግዜ ዕዘቦ እየ ናትካ ኣገልግሎት ሓደ ዓይነት ሰብ ይኮንካን ወይ ከዓ ምስ ናትካ ዝጥዕም ሰብ ጥራሕ ይኮንካ ተቐርብ ዋላ ብዶክትሪን ዋላ ብሓደሓደ ነገር ምሳኻ ዋላ ኣይኹን እምበር ፅቡቅ ነገር ኣለዎም ንህዝቢ ኢልካ ትሓስቦም ሰባት ግን ብቕኑዕ ልቢ ትክክል ከምታ ጠቀስካያ ፈርስት ላቭ ከዓ ሂወትካ ስለዘረእኹስ ብዘይ ማለት ብዘይ ግብዝነት ከመስግነካ ፈቱ ማለት እዩ። ታንክ ዩ ቨሪ ማች። ብጣዕሚ እየ ዘመስግነካ። እዚኣ ዝበልካ ፈርስት ላቭ ብጣዕሚ እያ ብዙሓት ሰባት ቀደም እንታይ መስለኒ ነይሩ ኣነ እቲ ናይ መጀመርያ ፍቅሪ ገዲፍካዮ ኢኻ ክብል ከሎ በቃ ኣብ ርእሰ እየ ዝጥምት ነረ ፍቅሪ ገዲፈ እያ ናይ መጀመርያ ሎምስ ፍቅሪ ዶኣለኹ ገለ እየ ዝብል እተ ናይ መጀመርያ ፍቅሪ ናይ እግዚኣብሔር ፍቅሪ እያ መጀመርያ እያ ትብል። ስለዚ ብትክክል እታ ቦታስ ነዚኣ ናትካ ሸውስ ናይ ብሓቂ ካብ ልቤ ትምጥን ቃል እያ ብትክክል ማለት እዩ። ሓደሓደ ቃል ኣብ ቦትኡ ክኾን ከሎ ስሙን ተኣሽሙን ሓደ ክኾን ከሎ ደስ እዩ ዝብለካ እሞ ስለዚ ኣብ ቅድሚ ህዝብስ ኣብ ቅድሚ ጎይታዊ ከመስግነካ ይፈል። ታንክ ዩ ቨሪ ማች። ካሊእ እንታይ ክብል ደለየ ኣነ ያው ፓስተር ሚልዮን ይበሃል ወዲ መቐለ። ስለዚ ኣብ መቐለ ኣብ ኣበየ ዝተወለድ ኩሎ ስመራ እዩ። ስመራ ተወሊደ ኣቦይ ተገኝ ይበሃል። ኣቦይ ትግራዋይ ኣይኮነን ኣቦይ ብዙሓት ሰባት ሕጂ ንትግራዋይ ገለ ጠጠው ክብል ከለኹ ከምዚ በቃ ሓያል ትግራዋይ ገለ በቃ ብኩሉ ነገር እዩ ዝመስሉ። ኣቦይ ኣጎብ እዩ ትግራዋይ ኣይኮነን። ተገኝ ዝበሃል ትግራዋይ የለን ወር ይሰጠኝ። ስለዚ ኣቦይ ካብ ኣጎብ እዩ። ካብ ኣጎብ ያው ኣጎብ ክበሃል ከሎ ብዙሕ እንዲ ዘጠቃልል ግን ከምዚ ህል ምሳሌ ደቡብ ክልል ትብሎ እንዲካ ደቡብ ክልል ኢልካ ግን ብዙሕ ዓዲ ኣለዎ። ኣጎብ ካብ ኣጎብ እዩ። ስለዚ እና ካብ ኣጎብ ካብ ዳህና ኣንድ ወርቅ ዝበሃል ዓዲ እዩ። ናብ ትግራይ ቅሩብ ቀረብ ዝበሉ እዮም ናብ ትግራይ ገፅ ማለት እዩ። እና ኣቦይ ካብኡ እዩ። ኣይፈልጦን ግን ተዓዲሱ ኣነ ብፍፁም ዋላ ንሓንቲ ሰከን ሪኦ ይፈልጥ እንተዓዲ ኣቦይ በዓሉ ብንእሽተን እዩ ጠፊኡ ካብ ዓዱ ጠፊኡ ወዲ 17 ዓመት ኮይኑ እዩ ኣስመራ ከይዱ ወታደር ተቆፂሩ ማለት እዩ። ኪላጆ ጀነ ዝበሃል ቦታ ነደይ ተመርዒዋው ኣደይ ኣውያ ነራ ኣደይ ኣለዋ ብኤርትራውነት ኣለዋ እንደገና ከዓ ኣጋቦን እያ። ስለዚ እሳ ግን ጓል 2 ዓመት ኮይና ዝዓበየቶ ማይ ሓባር ዝበሃል ዓዲ እዩ። ኣብ 2 ዓመት ኮይና ማይ ሓባር ያኡ ኣብያ ነቦይ ተመሪዕያቶ ኣብ ቢላጆ ዝበሃል ቦታ ኣብኢና ተወሊድና። 2 ኣሕዋት ናኣሽቱ ኣሕዋት ጥራይ መቐለ ተወሊዶም
سلوزي هابوي شو هو أبي سرح نيرو كاني ستيشن يسرح نيرو كاني ستيشن يس تابسيرة يسرح نيرو تابسيرة فقط أنا عزيناي مكينة قربة سوي سرح نيرو سلوزي شو عطى عمد قلم سجل قلم بتناش عزة من هاي السلاسي زمن مالتي شو عطى عمد مسجل قلم وداو تروتا سلوزو بك نغير تبعيلو مس ماما ماتيوم أما قلة عارفهم مالتي أما قلة عارفنا نحن أنا أشتينا نيرنا بتعمل أشتينا نيرانا أو تبصيرة خبيتهم صبوا لايف نيرونا صبوا هيوت نيرونا كرب صنيحة بوي حاميمو كم جينا ينرف حمام شلو يدكا كم عينة حمام حاميمو كاو تعبي حاويقا يسرح نيرو تجيو مالتيو صبوي لكا أورو مصنحة زينا يدرق من قسط مالتيو شعو سلزنا برا نيدرق من قسط سلزنا برا شعو نتعبي حاوي عسيرو نتمنى أسوزو لحاويقا عسيروهم قلت يوم ناشتهم نيرو قرمكم عسيروهم دخلت جاكيت تخلينا أتي قذانا كومبيليتلي بكا كومبيليتلي دخل أنا مجرد شادها وينا أبوي حاميمو أحواتي تأشي مخوين وسلزي رئينا زسعنا سواتي نحنا كاو أب أفتناتي أدمى مالتي قنا نشتين كاللقاء أنا بتعامي تايمو تعولنا ونالله منشتين يا جميرا يو أب لعليو خاء تأشي من داشتكو هذا حنا شجاران داشتكو قلنا داشتكو نجازير الدنيرة إيش يا ولا خوينا حكم زرع صبيور باكراوندنا أنا في اللتنن شعور ما ماكر رأها له ما ماجن تحرقت نجرانيس صلى خاينا تطوي ناتلن ما أسيبنا كم زين داشتكا كم زين داشتكا كم سألنا هذا نبرك هلا فلذي بهو معينة سر هنيرة كون إيش تيسن هلا قلت مالت تعيش مقبرة مالتيو نشتي ولا خوي نود عصر شو وانت عصر شعتك هبخوني وتي تفيه تفيه نبي خير داو السودان السودان كن خير كلنا شعو أميدا وياني أنا رخينا أنا شو عز فلتم ويانا أميدا كونا وي فلتم من إسكا هجي هجي شعور أيام ويانا ويانا شعو زرع هو ويانا عن فلتم تمني هجي فلتم شعو نبرو تنكباخي ومنا بس نسرعت حدور حمولو أغميتهم نامسهم كاو تاهم تداليو تقادلو ديهم تداليو ويس نعدهم تملاسي ديهم تداليو ويس سودانيهم تداليو لمنا انحنا خا امريكا متاي عندلي تلازي اي سودانيين عندلي قالينا مبزحتنا ولا حد كيتجقاجقو تنكباقيهم ابليوم استيوم بمكينا غيرو بوردر ابسيهم ازي بفصم زيرسو ناتاتهم سنايناتي ولكن دزي اكو سايجددون علي تلازي ابلبنا التريفيشو انتايم زيوم ينالنا بك كم زغددونا غليز مثلنا نير كاو لمن تاينا تحاتت ناس سب فقادي ينبر بزي فقادس ولا انت وسيت يولن يوز ثلاثي شعو يانغيليره بقى شعو السودان عتينا سرح جنبيرنا دا صعدو سرح قلن سرح قلن بتبيتي شعو يا كم تفلطو على ما وصلت نبركو غنا غويتاي نبركون حشش وسط نيره مستن ستي خلي نغير نكبر ابكن ما ابلخ بلاكا سب دك مقالة مالتش أبزي حجي أونلاين مبيرين وخونيهم أمريكا لو everywhere لو نعيز فلتن ولا دك مقالة دخاتبن ولا بريمان كلنا ونخاتبن أشحات سوات يمزلون نعيز فلتنا مش مليون ندعر خير سابس بكا طفي إذبا بزي قيدك بكا أخيلك بس ما عام بكا أي من لسي إذبا أبقزانا كالي نقر يكبرني كوفي لكا مستن حشين قالي بانغو يزبان ناي سودان جاي تسينان سهل أبزوجتين كله خير بقى تصفى مغرات نيروني هذا هذا زي سب حقوس يمثل مش صوت قالي كن أبيني كون كله كم تصفى مغرات قال نيرو كاو بقى تاي ناديس موداتس تاي تاي كون أنا نود فيتو تاي بقى خمسة ليلة كون يبل جقالي يوم عرقت إيش قارا نقدر فقالك وإنه خلو نتاي مزقد فو سامباتي زيرو زيرو نو محمد سلاز غيد استبلاش زي غيد يزلو سلاز عقد فيني يعني حدا عركي كلتين بيت زي زغون قدي فوق سيجارة تملي سوا أنا ولا حد تيجي قدي فيه فلتن نمتى تايم مو تايت قوم يزلو كس كاو كم زي عينة تيني رمالك كاو استراوي كبر استراوي فلت إني هذي بحر كيركا نوس عم تدفع كاو مكبرنا فورس دانز بحال عد غيد فورس دانز مسكتكو أو بك أي كألان هم حنت مركب بس هذا عركي أتينا يا السودانات يزومنا أسيرومنا قلة هذا ورحة أسيرنا تبتينا كاو تصفى أوريتا بك إن كارتم كبل سلني والحنت كارتم يا تبلي سنيرة
كملسو سلكو جيتاچو زبال اركي مساي متعاولتي زنبره نسو غويتا تقبيلو لك او كارتو كاو غويتا تقبيلو انتي لي زارف مليون طرح يمصامبر ابزي اقول تاك اوبلي كمزي اي كل لي زرو بقى كاو لك كارتو مسمطاهو يرهبن مالك يرهبن مو مليون قال ترخوس تلويطو ولا تملكو تغصو قال موغس قال مشلك قرب يفلتك عينا هدا قال لي يا عندهم مليون قال لي امانن دي كريستيان دي خوينا قال لي وا انا ناس كريستيان دي نتا هات مزلها قال لي ولو هاي مالتي غويتا قال لي لنا احنا حول حد يفلتني ابكن ما املاخ لك غويتا يسوسن مداني عالم خلتي امز ماسلني رو مالش ولا حد يفلتن هاي مالوس بخل نكر ولا حد يبلين لك لك بقى من نبي كريستيان سي لا قال لي سبي كونكون من مداني عالم من يسوس جبريل ميكائيل حد يزغورون كله مال انا من يتاي يسوس من يقولوا يسوس دا مو 55 جيب لنا ولا حد يتردن كاو بخالي معلتو كمزي مواصلات مش فلت هذه مواصلات زبال دناي السودان بس قدم نيرن بس ابيت نيرن كم تسافر كات خيدو ما اين خفل لنا هاو تسافر معي ملسيوس كازي خفل لك ادرس يتخفل لنا هاجو معلت ولا حنت نعناسي نورمال يهم كاو سخفيلو كاو جيبوتيو كاو مسكفله سمبي دانا تخفل لك هاي ليا لي تيقك هاي ليا وا حطيات كويلني وا حطيات نمتي حطيات وا كان عندي هاي ليا حبيب كان لها تود قال يبلو مكنياتو صدق سرح مو ميز مثلنا شو انا كاو اي ميديال يبلني بقى انا كو يلني امان كويني اي رد كاني دحن كوس لك هاي يبلني بس ما بقى زي واغاش دارا خيت كون الناس ويك حاجه لي يبلو كاو بقى نوت مالتي كاو كل جه سنبت ندامص بسايكل نعنا يبلني تشك انا غانو لو معلتي تقاتير يا مسكله لو معلت خمس لنا داولك كل جه شو ده هذا معلتي كنت كم زنقو سنبت يذكر شيغار ادليس داي نبرن سنتي هذا دكان كلقح مالتي كيدس عندنا سيجار قال يقول بديك بعدين قال يقول تحرك بك يا شرقي امشي يا اخي ما عندي يبلني سلام اي بكاني ترى لك خفل يبلني او تبساچ يغله كم تططو يلن كلو يمتصص بتعمي زغر مكا كم زقول عسو تسفا زي اور السب يلن بزح كيزين انا امنتي تسفا نقرتي نفسات مش باونت كاو يتمايري تسفا زي اور السبك كل كزي يزمصني كلا اجي سيلوت اندس ني غدفني كاو سمصيش ملي نغدو يبلني انا حزينه تسفا اوري اسنت نانا يبقى يبلو شعوب غرابيتو بسايكل مالتي يزني بيتل تشيرس بالي هاي بيتل تشيرش مسكدكو بقى انا طرحي شقره لهوت كل سفتر اخوس صبو بقى سو داسي بلاك هات سبات ملكو عمدهات بالقله بحقي كاب دقه ماشي سبات كرينا خلو شعينا نفلت ننحدنا برهان نبرهان عين فالاتنا انا شو مسرحون تاي انا لبين عين السبيز كاو شو السبخ زنبره ودي حجي كندا له نايلومي اسران تشعتن 30 عامت بولو لا لو 30 عامت اولموس قريب لو حج هون بزعبه شيطان سي تابلت يبو نغريو ناي زمو تابلت نغريو ناي شغارات نغريو ناي حشيش تابلت يبو كمزي نا غبر يصاوتن لو مدابلي زار كادي سمك تسمع هون ترى زي اي سمع يعني يا ساعه تستبلن مو ها زو كله تابلت دامو انا وحيطي زو كله تابلت مو انا بقى وحيطي يا كل التابلت دامو حتى استرفت يلا كل عندي وحيت اياي او نفسي ازارف زله كاو اي اي سبكه توديو تعركي هاي بالحجي قلت تقبل كبال كله ايد كاو تصلن حافيره مالتي نو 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 كله كله اي بقى دهان يلو دهر مغارجه او بيتل تشيرش قدم لك مستود ازحفو سبات مشلو دهر مغارجه كونسلر سلو مغارجه اصو ستيج مو او وشتي ما تي مزار اربو خيا شو حنت ابرهت زبلوا بتعامي صفته حفتي حجي كندا لا سبعي عمدي بال لا بتعام بروحات يوم نعي بك نعي بحق نعوم داراكو يا عبي قويت هاك ولا غيري لا الصايع تقبل النمو تحكم تبلن نزل ذاته اير جن في جايز كروني قل قطع كبره كنقرا كايت لي بك قطع كتمتا ساي خالك ترى خمزي اتقبرني ناس حقت ما وداتها قويت ها تقبل الناس ايش لي قل حت نجر اسكا حجي الذكرى مالتي انتي ذكر او كوفي لان كان لخفت قبعسي
ዋይ ከምዚኦም ምኳንስ ብጣዕሚ ፅቡቅ እዩ ግን ኣይከኣልን ኢለ ውሽጠይ ፈ ውሽጠይ እንታይ ኢለ ከምዚኦም ምኳንስ ብጣዕሚ ፅቡቅ እዩ ግን ኣበይ ሞ ይከኣል ኢለ እዚኣ እግዚኣብሔር ሰሚዕዋ ምክንያቱ ኩሉ ግዜ ኣይክእልን ትብል ከለካ ጎይታ ሽዑ እዩ ዘኽእል ኣይ ሆፕ ኣደ ሽዑ የ ሰሚዐ እያ ኣይከኣልን ምስ በልኩሲ ኣነ ክእል የ ጎይታ ምስለኒ ሽዑ ኣድሒኑኒ ማለት እዩ ሸዓ ሰለስተ መዓልቲ ዓሻ ተቀይረ በ ኮምፕሊትሊ ዓሻ ተቀይረ በቃ ምንም ኣይዛርብ ኣይጋገርገር መካ እዩ ፓስተር በቃ ሱቅ ኢለ ዓሻ ኮይኑ በቃ ሱቅ ዋላ እዚኦም ዕርፍቴስ ገሪምዎም እንታይ ኮይኑ ገሌሎም በቃ ጭ በቃ ፀጥ ሰላም ከ ክነግረካ ዘይክእል ሰላም ናይ ብሓቂ ሰብ ካብ ልቡ ጎይታ እንድሕር ተቀቢሉ ናይ መጀመርያ ዝጥዕሞ ሰላም ፒስ በቃ ገለ ነገር እዩ ካብ ልዕለ ወሪዱ ሽዑ ኣይርደአኒና እዩ እና ሽዑ ካሕፅረልካ ማለት እዩ ሽጋራ ግን ኣይተቆረፀለይ ነይሩ ሓደ ዓርከ እንታይ ብለኒ ጌታቸውን ሓደ ዓርከ ነይሩ ድሓን ሚልዮን ልክዕ ሕጂ ኣይቸኩል ልክዕ ክትጭክን ከለካ ግን በቃ ጨክነሉ ሽዑ ኢሉ እና ሕራ ይብሎም ካብኡ ሓደ መዓልቲ ከምዚ ኮፍ ኢልና ኣብ ሳልሳይ መዓልቲ እናተፃወትና ምሸት እዩ እናተፃወትናስ ካብ ሉም መዓልቲ ትሒዘ ሽጋራ ኣይስሕብኒ ቆሪፅ ኣለኩ ኢለ ዮም ኣብ ሳልሳይ መዓልቲ እዩ ተመልከት ዳርጋ ዓሰርተ ክንዲይ ዓመት ስሒበየ ብንእሽተይና ኣነ ሽጋራት ለሚረ ካብኡ ልክዕ ኣብ ምሰልኩዎም እቲ ዓርከይት ሓደ እንታይ ይብል በል ሚልዮን ይብለኒ ሕጂ በቃ ፀኪን ካና ካብ ውሽጥካ ኢል ንዎ ኢለ ርገፆ ዝባኮ ኢሉኒ ባኮ ሮዝማን ድዩ ኣይቲ ሚኒስተር ድዩ ወይ ሮዝማን ነይሩ ርግፅግፅ ክፀቢለ ዮ ትባኮ ካብኡ እንታይ ይብለኒ በቃ ሕጂ ምግቢ ትፈልእ ከለካ ትፈልጥ ኢ ከዛ ሽጋራ ትመፀካ የለኒ ከማያ ምግቢ እንድሕር በሊኢካ ዋሊ ኣ ትዝከረካ ወይ ማይ ትሰቲኻ ሽዑ በየሱስ ንበሎኒ ሕጂ ሕራ ኢለዮ ናይ ዋነት ካብኡ ልክዕ ገዲፈዮ ብፅባሓይቱ መፅኡ እናሓስ በየሱስ ካብኡ ወቀ ገዲፉኒ ስካብ ሕጂ ሽጋራ ይፈልጥ ገለ ይፈልጥ ብከምዚ ዓይነት ናብ ጎይታ መፅ እየ ብለካ እዚኣ ሓፀንሕክ ይኸ ያ ፕራይስ ጎድ ክቡራት ተዓዘብትና ምስ ፓስተር ሚልዮን ኢና ዘለና ፓስተር ሚልዮን ነዊሕ ዓመት ኣብ ዕዮ ወንጌል ኣሎ ኣዝዩ ፅቡቅ ናይ እግዚኣብሔር ስራሕ ዝሰርሕ ናይ ኣምላኽ ሰብ እዩ ብዙሕ ቅንዕና ብዙሕ መንፈሳውነት ካብ ፓስተር ሚልዮን ንምሃር ኢና ናይ መጀመርያ ሕቶይ ኣዳሊልካ ዘለኹ ፓስተር ንኣምላኽ ምፍላጥ ብከመይ ትገልፆ ሓደ ሰብ ንኣምላኽ ይፈልጦ እየ ክንብል እንተኮይና እንታይ መለክዕ ኣለዎ ትብል ኦኬ ንኣምላኽ ምፍላጥ ስኩድ ሓሪፍ ሕቶ እዩ ኣምላኽ ሎሚ እፈልጦ እየ ዝብል ኩሉ እዩ ኩሉ ዋላ ጎይታ ዝተቐበለ ዋላ ጎይታ ዘይተቐበለ ዋላ ፖለቲከኛ ዋላ ዝኾነ ሰብ እግዚኣብሔር እዩ ዝብለካ እግዚኣብሔር ያቃል እግዚኣብሔር ገለ እዩ ዝብለካ ንኣምላኽ ግን ብትክክል እቲ ናይ ኣምላኽ ምፍላጥ ዝብል ከም መፅሓፍ ቅዱስ እንድሕር ማለት ርኢናዮ ሲ ገፊሕ እንድዩ ታርስቲ ብሉይ ኪዳን መፅሓፍ ቅዱስ ኣብ ሰለስተ ይሃትመሎ ማለት ብሉይ ኪዳን ኣሎ ናይ መንግስቲ ወንጌል ኣሎ እንደገና ከዓ ናይ ፀጋ ወንጌል ኣሎ ብሉይ ኪዳን ያው ካብ ዘፍጥረት ካብ ሚልክያስ ኮን ከሎ ናይ መንግስቲ ወንጌል ከዓ ዘርባዕትዩ ወንጌላት እዩ ናይ ፀጋ ወንጌል ከዓ ቀጭሉ ዘሎ መልእኽቲ ድሕሪ መስቀል ዘሎ ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን እግዚኣብሄር ዝፍለጥ ይመስለና ነይሩ ግን ኣብ ብሉይ ኪዳን ብዙሕ ኣይፍለጥን እግዚኣብሄር ንኣብነት መበገሲት ቃልና ክትኮነና ማለት እዩ ኣብዚ ኣላ ሓንቲ ቃል ዮሃንስ ወንጌል ምዕራፍ ሓደ 18 ዮሃንስ ሓደ 18 እንታይ ይብል ሓደ እኳ ንኣምላኽ ዝረአዮ የልቦን እቲ ኣብ ሕቕፉ ኣቦ ዘሎ ሓደ ወዱ ንሱ ኣግሃዶ ይብለና ዮሃንስ ወንጌል ዝተፀሓፈ ልክዕ ፀጋ ርዴት ምስ ተረድኦ ድሕሪ እዚኦም ሰለስተ ወንጌላት ማለት እዩ ብጣዕሚ ርሒቁ እዩ ተፃሒፉ ዳርጋ ኣብ 60 ዓመት ድዩ ገሊ ኣይደሎ እና ርሒቁ እዩ ተፃሒፉ ብደንቢ ግሬስ ምስ ተረድኦ ዝፀሓፎ እዩ ዮሃንስ ፀጋ ብደንቢ ናይ መስቀል ድሕሪ መስቀል ዘሎ ፍልጠት ምስ ተረድኦ ዝፀሓፎ እዩ ስለዚ ብዙሕ ናይ ድሕንነት ቃላት ናይ ህወት ቃላት ኣብ ዮሃንስ ትሪኦ ማለት እዩ
انا يوحنس سايلو هذا كان املاخ زرايه يللنا صوصو نسبات يبلنا استوال ولا حد اكو اغزابير حد زرايه لذلك اغزابير مفلات اغزابير مرعي افلالاينت يبلن انا خو بيزبل اغزابير مرعي اغزابير مفلات اوريدي اغزابير تكو بامنت فليت كايري خايها لذلك يوحنس سايلو هذا كواسي زرايوسي يللن ولا ابراهيم يرايون ولا موسى رايون ولا النبي عز رايو يلو اتي ابحق فبو زلو حد ودو نسو اغهادو يلو بقى اغزابير سي بكريستوس يسوس يتغاليصو بو يتغايدو مالتي بمالم ايتريين اغزابير ايتغلصن بكريستوس جن بملئات يتغليصو سلازي اغزابير مفلات نبلو لمثالي مرعي نبلو خلنا يخا ትክክለኛ ጌሩ ለእግዚአብሔር ዝገለጸ ኢየሱስ ክርስቶስ ይው ወላ ብሉኪዳን ተሬናዮ ለእግዚአብሔር ክጽዋ ሆለወቆ ለኤርትራ ባህር ዝገፈለ ወዳ ከምዚ መናዛብና ገለናውኑ ብዝከብሮ ተአምራቸው ለእግዚአብሔር ጽዋው ወኔሮ ካሊኻ ለአብርሃም አብላክ ለይስሐቅ አብላክ ለያዕቆብ አምላክ ይባል ነው ግን ወላ ሙሴኮ ለእግዚአብሔር ሲ ክሬካይል ወይ ወደ አይረይ እግዚአብሔር አሪ ክብር ኻሪ እኒ ገለይልዎ ናይሪ ኻስ ቢውት ነብረት ኸሊና ኻይልዎ እጃ ሐራሪ ዘይ ሰባት ታይብሉ አይ ሙሴ ኮ እግዚአብሔር ይባሉ ተራይኡስ አስርተ ትእዛዝ ይብዎ ይብሉ ግን ናይ በሐቅ ተኾይኑ ግን እግዚአብሔር ይኮነ አስርተ ትእዛዝ ዛሃቦ መጽሐፍ ቅዱስ አብ ግብረ ሐዋርያ ምዕራፍ ሹዓተ ምዕራፍ ሹዓተ ወዝር 53 ታይብል نسخاتكم اتهجي بيد ملائكه تقبلكم وس ايحلكم وني لذلك ولا تهجس بيد ملائكه خمس متي نكرنا اغزابير يكون لي بون موسى بسلساي زور يبو بعد سلساي درجه نامنت حجي اغزابير سماين مدرن الله مش اغزابير اف سماي الله سو اكو لي نبر اغزابير يكون المصي بون موسى تهجي بملائكه ትክክለኛ ያትርጉ ዛሃበና ዚ አብ ስቲፋኖስ ተዛረው ማለት ነው ካሊኻባ አብ ገላትያ ምዕራፍ 3:10 አንተ እቲ ህግ ከዳ ምንንታይ እዩ ንሱ በሰር አበሳ ተወሰኸ መስበለ እቲ ተስፋ ተዋቦ ዘርኢ ክሳ ዝመጽ ቢድ እቲ ማእኸላይ በመላእክቲ ተሐገገ ይዘ ስለዚህ በመላእክቲ ከምዚ ሆነ ነገርናል ስለዚህ እግዚአብሔር ወላ ሙሴ ይረአዩን ወላ ሙሴ ፈለጠ ለእግዚአብሔር እግዚአብሔር ኮምፕሊትሊ ዝተገለጸ በመንዩ በክርስቶስ ኢየሱስ እዩ እዚ ፍልጠት እዚ በጣም ኢምፖርታንት እዩ ጠቃሚ እዩ ብዙ ሐሳባት ምክንያቱም ለእግዚአብሔር ክስእልዎ ከለው ከም ድሌት ነው ስእልዎ ሐደ ጨካን እግዚአብሔር ኮፊሉ ዝፈረድ ወዳ መንዩ እግዚአብሔር ቀደም እንዲያውም አብሉ ኪዳን ህማ ሁሉ ተመጪው ካብ እግዚአብሔር ነው ዝብልዎ ጽቡቅ ሁሉ ተመጪው ካብ እግዚአብሔር ይብልዎ ስለዚህ ለእግዚአብሔር ስእሊ በትክክል አይፈለጥዎን ከም ድሌቶም ይገልጽዎን ይሮ ናብነት ሐና ታይትም ነራ እግዚአብሔር ይቀጥል እግዚአብሔር ይድህን ይላ እግዚአብሔር ሲ ሐናስ ታይዝ መስላ ወላ ዝቀጥልሱ እዩ ወላ ዝድህንሱ እዩ በቃ ኢላት ሐስ ቀታልሱ ይገለያት እዮብ እንድህርኻ ይኮን ከሐቺ እግዚአብሔር ይዩ እግዚአብሔር ወስዩ ይብለካ ስለዚህ እግዚአብሔር ዝምንጥል ድቅኻ ዝቀጥል ወዳ እግዚአብሔር ንብረትካ ዘውድም አስቦስክን ኢዮፍሲ ሽድሽ ተደቁ ዲያም ከንደ እግዚአብሔር አተለሉ ሽዋን ተደቁ ሁሉም ሲ ጭካነ ሞረዮ እግዚአብሔር ተኾይንስ በጣም ይኸትፈረህ ቀቲልዎም ንብረቱ ዘርፍዎ ልዑኻ ህማም ህማም ጌርሎ ማለት እዩ ሐጂሲ ና እግዚአብሔር ስእል እግዚአብሔር ፍልጠት ኢዮፍሲ ፍልጠት የነበረን ስለ እግዚአብሔር እንኳን ስለ እግዚአብሔር ስለ ሰይጣን ዛቱ ፍልጠት የነበረን ሙሉ ፍልጠት ስለዚህ እግዚአብሔር ይሁ ይብለና ሲሰባት ብዙሐት ነዚ ተከትሎም ዝሰአሉ ወእግዚአብሔር አለ ስለዚህ ላይ በሐቂ እግዚአብሔር ምፍላጥ ወሳኒ እዩ ስለዚህ ዮሐንስ ሳይልና ሐደ ቋድ እግዚአብሔር ዝረየል ወል ሐደ ዝረየልን ሐደ እሱ ክርስቶስ ያግይድ ወይ ቀደም ታይመስሎ ነው ዮሐንስ ማለት እዩ እግዚአብሔር ሲ በስተፈላሊ ነገር ይሪዮ ነው ማለት ዮሐንስ ያስወ ሐጂ ግን ተረዲዎ ድህር መስቀል ግን ምስተር ዶ ነው ይሉ በቃ ኢየሱስ ጥራ ያገይዶ ወደ እግዚአብሔር ይሉ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ይሁን
تاشي بدن بغيرو اغزابير زغلصو معناتي لابنت فيليبوس بالو فيليبوس سايلو فيليبوس غا غويتا غويتاي هو فيليبوس غا غويتاي نبو اريئنامو يا اهلنا بال حجي راي حتو اللومي ولا حتي سفلطو نغير يلنا نبوري انامو يا اهلنا مسولو يسوس سايلو يسوس بالو فيليبوس ازي قندي دي زاكل زمن مسخاتكم كنبر كلخص ايتفلطن انديخا اتينا ايزرايه نبوري كمي الكا ابوري ان تبلله حيلو بكلسي نجرو يسوس اس كل غزي مسخاك نبر كلخص ايتفلط انديخا بقى نعيريخا مالتسي نبوري خا حي لذي كومبليتلي بدفترت ولا يسوس كريستوسي انا ايه نغزابير غريصيه لذي اغزابير بتككل غيرو زغلصل سيو مالتي يسوس كريستوسي ايفن ولا ابراهيم تايزبل نصبراق يقول نغزابير نصبراق ابراهيم حدا ثلاثه ناي كبر نصبراق يقولو لذي تككلنيا ناي كبر نصبراق كوينو زمصه يسوس كريستوسي لذي اغزابير مفلات تككلنيا زفلطو سب نغزابير زفلطو تويلو اغزابير كريستوس يزمصل يسوس كريستوس يزمصل يسوس كريستوس بملئات اغزابير غليصو فلذي يسوس كريستوس ريخايو معنات اغزابير ريخايو معنات قالي متاي هو نسونا يكبرو نصبرا مشيلكا يوحنس وانجيل مراف حموشتا بعالو يسوس كريستوس خاء كزارف كلو كابي يسوس كريستوس وطاي مالت كابي يسوس كريستوس وطاي نكزابير مدلاي جيغاي كمبيليتل حدسب كابي يسوس وطاي عدكا نكزابير مدلاي يميري نكزابير بتكل كرخبو تدالي ناو كريستوس كمتسل واسب አብ ኢየሱስ ክርስቶስ ለወ ወላ ኢየሱስ ክርስቶስ ባአሉ ከዛርብ ከለ አብ ዮሐንስ ወንጌል 5 ምዕራፍ 10 አንተን እስራኤል ኢየሱስ መልሱ በለው በሐቂ በሐቂ እብለኩ መለኩ ወድስ አቡክ ገብሮ ዝራአዩ እንበር ካብርሱ ሐንት ነገር እኮ ገብር አይካሉኝ ታድካር ኢየሱስ ክርስቶስ ይካብርሱ ዘይ ገብር ሁሉም ነቢያት ሁሉም ቀደም ዝነበሩ አቦታት ሁሉም ተጋገሚው ካብርሶም ገረሚው ብዙ ነገር ቢሎም ኢየሱስ ክርስቶስ ከዛረብ ከልኩም ባአሉ ግን ታይሉ ካብረሰይ ሐንት ነገር እኮ ገብር አይካሎኒ ነቲንሱ ዝገብሮ ግብሪ እትወድድማ ከሙ ዘበለ ግብሪ ይገብር ይሉ ስለዚህ ኮምፕሊቲሊ እግዚአብሔር ዝገብሮ ግብረታት ሁሉ ኢየሱስ ክርስቶስ ገይሩ ወይ ስለዚህ ሐድ ነገር ከምጽ ከክሰስ ገለኮ ታይዲው ሰባት እንደሄር ኮምፕሊቲሊ ሺፍት ገሮ ሂጂ ናብ ኢየሱስ ክመጽለው ኢየሱስ ክሪ ይወለው ሹዑ ናብ ኢየሱስ ክርስቶስ ምስመጹ እተሐቀኛ እግዚአብሔር ክፈልጡ ወይ ሹዑ እዩ ጥዑይ ህይወት ክነብሩ ዝፈሉ አለስ ካሊ እግዚአብሔር ይተሳይል ዘሎ እጅ አደ ጨካን እግዚአብሔር አደ ቀታል እግዚአብሔር ከምጽ አንተ ዘልኩ ካማለች እግዚአብሔር ኢዮብ ለእግዚአብሔር አይገለጸል ሐናን እግዚአብሔር አይገለጸል ወራ ማንንም ለእግዚአብሔር አይገለጸል ትክክለኛ ዘገለጸው ኢየሱስ ክርስቶስ ይ ናብነት ሂጂ አንተ ሆም ዘልኩሃ ታይሎ መልስሙ ኢዮብ እግዚአብሔር ሂቡ እግዚአብሔር ካወሰደኝ ኦኬ እዛ ጥቅስያ ብዙ ይጥቀሙላ ማብቸርኛ ሰባሁ ማለት ያቸርሽ ብከተ ኮደንስ ግን ኢየሱስ ክርስቶስ ግን ታይሉ ሌባ አይሉ ክሰርቅ ካርድ ከጥፍ መጪ አነ ግን ይሉ ህይወት ከበኩም የመጪ ይሉ ስለዚህ ሌባ አይዩ ዝሰርቅ አነ ህይወት የዘብይሉ ስለዚህ እግዚአብሔር ካ በመልአት በክርስቶስ ለተገለጸ እግዚአብሔር ህይወት ይብዩ ማለት ስለዚህ ንመን የካምን አነች ለኢዮብ ደካምን ወላ ኢየሱስ ባልኩን ፍራዱት ከታተለ ዘለሁ ማለት ስለዚህ ለኢዮብ ደካ ተአምን ወይስ ለኢየሱስ ኢዮብ እግዚአብሔር ሀበ እግዚአብሔር ወሰደ ይሉ ኢየሱስ ግን ታይሉ ነው ይሉ ነው ሌባ ይዞ ወሰደ ይሉ ዝሰርቅ ዘሐረ ዘጥፍ እሱ ይሉ አነ ግን ህይወት ምስልፎ ኮኮ መጽ ይሉ ኢዮብ ካሲ ኢዮብ ካ ኦሬዲ እንታይ ግበር ከመዘሉ ሳይፈልጥን ኒየሮ በድህሪሱ ሰይጣን ይኮ ዝንትን ዝገብር ኒየሮ ነት ሙቪ አይሪኦን ኒየሮ ትዝኾውን ዝነበረስ አይሪኦን ኒየሮ ስለዚህ ቲ አምላኽ ይፈቀደሉ ፈቀደሉ ዳኢምበር ሰይጣን ይዝገብሮ ኒየሮ ሕጂ ሰይጣን ገብሮ ከመዘሉ ሲ ኢዮብ ይሪኦ ይነበረን
ስለዚህ እግዚአብሔር ዝገብሮ ዘሎ ይመስለው ነው ኤግዛክትሊ እዩ ወር እግዚአብሔር ሲ አይገብሮ ነው አይገብሮ ወ ስለዚህ ኢየሱስ ከእርሙ ሆለያ አንደብስ ትክክለኛ ለእግዚአብሔር ባህር ማለት ነው ስለዚህ አቦን ወደ ይፍቀሮ ይሞ ንሱ ዝገብሮ ዘበለ ሁሉ ድማይሬ ስለዚህ ዋላ አቦሲ ስለዘፍቀሮ ነው ወዱ ይሉ ማንን ክርስቶስ ይወደው ዝገብሮ ዘበለ ሁሉ ታይገብሮ ነው የሪያል ኢየሱስ ጋር ብትክክል ይገልጾ ነው ማለት ነው ካሊ ዮሐንስ 10 ተርባተ ሸሞንት አንተለ ወላ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ዋላ ኢየሱስ ክርስቶስ መስክሩልኝ ትራህ አቦይ ኮነን መንፈስ ቅዱስ ዋላ ኢየሱስ ክርስቶስ መስክሩልኝ ዋላ ባሉን ኢየሱስ አነ ይወትየ አነ ሐቂየ አነ አቦን ሐደኢና ኢሉ ኮምፕሊትሊ እሱ ንእግዚአብሔር ከመዝገልጾ አሪና መንፈስ ቅዱስ ካ አብ ዮሐንስ ወንጌል 10:25-26 እት አነ ካብ አቦ ዝሰደድኩልኩም መጽናናዒ ካብ አቦ ዝወጽ መንፈስ ሐቂ ምስመጸገና ንሱ ክምስክረለ እዩ ኢሉ ንሱ ምስመጸኻ ንዓለም ብዛዕባ ሓጢያትን ብዛዕባ ጽድቅን ብዛዕባ ፍርድን ክረታዓይ ስለዚህ ብዛዕባ ሓጢያት ኢሉ በአይ ስለዚህ አምን ኢሉ ትክክለኛ መንፈስ ቅዱስ ባሉሲ ኢየሱስ ክርስቶስ ክምስክረልና ኢሉ ዋላ ኢየሱስ ክርስቶስ አብ ሓደ ቦታ ታይብል ናይ ሓቂ መንፈስ ምስመጸሲ እሱ ናተይ ዘበለ ኩሉ ወሲታይ ክብረኩም እዩ ክነግረኩም እዩ ስለዚህ ዋላ መንፈስ ቅዱስስ ናብ ኢየሱስ ይዘጠምተና ኢሉ ወላ እግዚአብሔር እንደር እግዚአብሔር በአል ኳስ መስክሩልኝ ሰማይ ተከፍቶ ዝክሪሃ አማቴዎስ ወንጌል ምዕራፍ 3:17 እነሆ ድማ ብኡ ሰመርኩፍቱ ወደይ እዩ ይብል ድምጺ ካብ ሰማይ መጽአል መስክሩሉ እንደገና አብ ሉቃስ 9:35 ወን ካብቲ ደመና ድማ እቲ ዝሓረኸዎ ወደይ እዚዩ ንዑኡ ስምዑዎ ይሉ እግዋላ እግዚአብሔር በአሉሲ ንማንም ስሙዕ ይበለናል ብትክክለኛ መልእክት ክትረኽቦ ተደሊኻ ንኢየሱስ ስሙዕ ወይልና ጎይታ መንፈስ ቅዱስን መስክሩልዩ እግዚአብሔርን መስክሩልዩ ወዳ ኢየሱስ መስክሩልዩ ዋላ ሕጂ ነቢያቱን መስክሮም ልዩ ወዳ ንኢየሱስ ክርስቶስ ኣብ መጨረሻ ዘመን ከምዚ ግለጽ መስክሩ እዚ ከዓ ፊልጶስ ፈልጠኻ እንታይ ዝብል ናትና ኢል ማለት እዩ ሙሴ ኣብ ሕጊ ነቢያቱን ብዛዕቡ ጽሓፍሉ ኢየሱስ ወዲ ዮሴፍ በዓል ናዝሬተ ረኺብናዮ ዋላ ሙሴ ሕግን ነቢያትን ጽሒፎምልዮም ነይሮም ስለዚ ኣነ እንታይ ዝብል እግዚኣብሔር ሲ ትፈልጦ ተደሊኻ ሓደ ሰብሲ ብክርስቶስ ኢኻ ትፈልጦ በቃ ሙሉእ ንሙሉእ ተገሊጹ እዩ እሞ ሺ በቃ ሕጂ እንታይ እያ ከዓ ሕቶ ማለት እያ እሞ እግዚኣብሔር ብክርስቶስ እንድሕር ተገሊጹስ ክርስቶስ ከ ተግባሩ ኸ ብአየ ነይሩ እዩ ሕጂ ናይ እግዚኣብሔር ነገር ከ ኣንተ ወይ እግዚኣብሔር እንድሕር ካብ ክርስቶስ ወፃኢ ንእግዚኣብሔር እንድሕር ተደልዩ ኮይኑ ሓደ ሰብ ይስሕት እዩ ኮምፕሊትሊ በቃ ሓደ ጨካን እግዚኣብሔር ሓደ ደዲ ሓደ ሓጢኣትካ እናተኸተለ ጭፍርቐካ እግዚኣብሔር ሓደ ፈፂሙ ዘይምሕረካ እግዚኣብሔር ወዶ ብዙሕ ዓይነት ስእሊ ክሕዝ ክእል እዩ እግዚኣብሔር ብክርስቶስ ኢየሱስ እንድሕር ርእይዎ ሓደ ሰብ ግን ትክክለኛ ስእሊ ናይ እግዚኣብሔር ክስእል ዋላ እግዚኣብሔር በዓሉ ኣንቶታ ኢሉና እዩ ንዑ ወደይ እሱ እዩ ፍቱ ወደይ ንዑ ስምዑ ወይ በቃ ካሊእ ኣይትስምዑ ሕጂ ዝኾነ ቃላት ዝኾነ ነገር ከምቲ ናይ እዮብ ኣንተ እዩ ኣብኢኻ ሳንሱር ትገብሮ ማለት እዩ ኣብቲ ናይ ክርስቶስ ኣውኢኻ ትርዮ ትኽእል ስለዚ ኢየሱስ ክርስቶስ ከ መን ነይሩ ንድሕር ኢልና ኣነስ ኢየሱስ ክርስቶስ ኣነስ ብልበይ ሰ ትሑት እየ ኢሉ ትሑት በቃ ኣነሲ መዕረፍ እየ ኢሉ ፀርኩም ዝኸበረኩም ናባይኑ ካዕርፈኩም መዕረፍ እየ ኢሉ ስለዚ እግዚኣብሔር መን እዩ ማለት እዩ መዕረፊ እዩ መዕረፊ እዩ እንደገና ናይ ናዝሬት ኢየሱስ ይብለካ ኣብ ግብሪ ሃዋርያ 10:38 ይብልሲ ኣጋንንቲ እንዳውፅእ ሕሙም እንዳፈወሰ ሰናይ እንዳገበረ ዞረ ይብለና ስለዚ ኢየሱስ ክርስቶስ በቃ ኣጋንንቲ ይሕዊ ሕሙማት ይሕዊ ሰናይ እንዳገበረ ዝዘውር እዚ ሰናይ ኣምላኽ እዩ ዘርእየና ዘሎ ማለት እዩ ንዓይ ረእዩ ተይብልናስ እዚ ኢና ንሪኢካ ጎይታ ካሊእ እንደገና ኢየሱስ ክርስቶስ ይበክ ነይሩ ይሓዝን ትዝክር ተኮንካ መንሽ ሞይቱ እንከሎ ሓዋን ማርያም መንሽ ኣልኣዛር ሞይቱ እንከሎ ንባኣት ኣርቲስት እዩ ወረ 12 ደም ዝፈሳ ዝነበረ ሰበይቲ ዳርየዋ እዩ ለምፃም ዝነበረ ሰብኣይ ካብ ጎቦ ወሪዱ ጎይታ ተፈቲኻ ስተንፅሐኒ ትኽእል ዶም ስበለሱ እፈቱ እየ ንፃሕ ኢሉ ከምዚ ዓይነት ሩሩህ ኣምላኽ ኢና ንርኢ ጭራሹን እንዲኦም መወዳእታ ሂወቱ ዝሃበና ንዓና እዩ
حليفوت ازيت اغزابير از فولت سلازي اغزابير مفلات مالتي بتككل اغزابير زين على سلازي لوم اغزابير شكان زمسلوم لوم اغزابير دحره حاتياتهم لا تغتل زتفوم فرادي اغزابير زي قدفوم زي محرون زمسلوم سبات ني يسوس كريستوس كتمت ولوم اغزابير سيو مالتي عاتير واو واو يا املا حقي نسخه موهانكا بس الاركاي ود خام امان يا نزل عليه يا نزل عليه وقت بيرفكت بدعمي تو ذا بوينت خاطر ذلك انا املاح مفلات مالت بودو بيسكسون شي خاطر فلطو ابراهيم املاح قدم نبوتاتنا ببزح مجدي بنبيات غيرو تزاربو مبل حجكن نعنا تمبحر زبنا زلنا بتوراس كله زغبر ودو غير تزاربنا انا يسوع كريستوس مصيو ثلاثي زبل ارينا تم لاي بولي كدان امنت حجي مونويستيك قد حدا املاح موهانبر ثلاثي ايفلطون يسوع ابو ولدي منفس قدوس يلو مولو سئلي هبنا اقدمو زنبره سمولو سئلي نبره نا بيرفكت لي غليص كاي خان املاح مفلات معنات نودو يسوع كريستوس مفلات معنات وديو تاريخو وديو بزعبا غوي بزعبا املاح صبو غيرو صبو زونه سئلي هبنا بيرفكت صقا انتي اوكي صقا كم زي انا عنتو زلك خازي اخا صقا فلتها كلي صقا زبله انا تعبس كلهم كيم ولا حلو زول عامصنيا سوايس صقاي بك عالمي ولا سكون زخده كوي بوليتيكيا حمزلكو انتوي صقا ملالي سمعتنا شرك غبروخن حتم حساب مخنياتو زي فلطو زلوه نغيرنا املاح مفلات صقا ودو ناي مسقل سراح زسي كل سبك فلطو زلوه نغيرمو بليز شير غبرو مو كالوت منتان كحبرونا ازي اغداس نغير سلازونا نا اجوهم كنصبيكم ان حساب شير مبلو كانوا تيحبرونا نزي نزمل اختزي حزو يفلطوا ويتبارككم اشي صقا انتي ودونا مسكه سرح انتي اوكي اجي تايو صقا انتي قدو والناس صقا انتي كودلي توانا نغير لذي صقا انتي تيلا صقا هتاي كونن مكنياتو سلازي دبل علاق مالتي لو مي صقا زبل معاتيو كن ياو كمزول كاي ስለዚህ መጀመሪያ ክንሪዮ ዝገባና ንእሽቴ ማለት በሐጽር እንደ ከምጾለለ ጸጋስ ታይ አይኮነን ቀድም ጸጋታይ ዋላ ጸጋታይ ዘይኮነ ጸጋ ሀጅን አብነት ቀዳማይ ጸጋን ሐጢያት ፈቃድ ዘበይኮነ ኮምፕሊትሊ ጸጋታይ ቀድም ዋላ ጸጋታይ አይኮነን ዳሪልና ለሐጢያት ፈቃድ ዘአይኮነን ብዙ ሰባት ጸጋ ለሐጢያት ጸጋ እንደርሰበኮንካ ለሐጢያት ፈቃድ ትብኻይ ብሎኻ በመሰረቱ ሐጢያት ፈቃድ ዛት የለም ስልታ ትገብር ተለኻ ላይሰንስ የለም አ ወልሐንቲ ቀደምሲ ከምሌት ለሐጢያት ንገብር ነርናስ ዝኾነ ፈቃድ ረኺብና ይሆንና ስለዚህ አፍቲቶ ማዕራፍ ክልተ ግልጽ አብል ጽሒፍ ወሎ ቲቶ ማዕራፍ ክልተ ንሪያስኪ ካብ 10 ተሐደዲ ጀሚሮ هو كيتو قلت اثرت هذا صقا املاح تغليتي يمو لكل سبب مدحانم شي بلدا امين كاو اتبرخ تسفان نايتي ازز املاحنا مدحانينا يسوع كريستوس مغلاس كبري ان تصبنا غفئن علماو تمنيتين كيدنا ابزا عالم زيا بتنقاقن بصدقن بملخون كنبر يمرنا الله يبل اوكي مجمبره تايلو ጸጋ አምላክ ተገለጽይሞ ንሁሉ ሰብ መድሃናም ጽይብለና ካውታ ይብለና ግፍእን ዓለማውት ምንክን ትሂድና ይብለና ስለዚህ ጸጋ አምላክ መጀመሪያ ግፍእን ዓለማውት ምንክን ዘኸድ ዘኸደካ ይሱ ለምሳሌ ጳውሎስ ታይብል ከመካተ ኾይነስ ይሉ በድኻሜ ዘመካም ይሽሉ ናትና ትንከትስ ድኻምና ብጸጋ አምላክ ግን ከመዝበርታ ይዛረብ ስለዚህ አብዚ ዘሬና ታዩ ዓለማውት ምንትን ከሄድና አብዚ ዓለም ዚያ ብጥንቃቀን ብጽድቅን በመልኮ ከነብር የመረናሎ ስለዚህ ኮምፕሊትሊ ጸጋ እንታይ አይኮነን ዳሊላ ጸጋን ሐጢያት ላይሰንስ ዝብ አይኮነን ሐጢያት ላይሰንስ አይልዮኒ አትብሳት ሰባት ጸጋ ላሰመካ ሰባት ሐጢያት ኮይኑ ትብል በፍጹም ላይሰንስ የብሉ ለሐጢያት ገብር ተደሊካ ተፈቅዱል ካይ ግዜ ላይሰንስ ከምጂካ ተገብር ማለት ይፈቃድ ግን ናይ ባሕቂ ግን ጸጋ ግን ዓለማውት ምንትን ሓጢያትን ዘኽሕድ
مخاد ماله ترقوم تايو حجزي خدان زي تقلبي تخلي لي زلكم نبى لو شو سعادة أيو كل كانوا كحد ودا كومبليت اللي تسقى هاسي تريت على ما مينيوتن زخدي كومبليت خالي يسوي زقير يوم عادي زي إذا مرة نايز بتسقى هذا خالي قلت قلت له كيد أبغلاك يا مرة حموشة وتر هذا حارة من تخنوت سي كريستوس حارنة أو شيء النا أيو سلتي صنعو كم بحدش بعرت بارنت أيت قرنين تمت هتي أبزي سجع بمسرته سجع مالت بحدش يرو مالت تهرج قلت صنعه كريستوس مالت سلتي حارة من تان كنخون أيو بس حارنة أو شيء النا يزول مسافر كدس اليوم أم حارجنا تايبلو نتأ نتأ النت يقوله نتأ كله خلاه لك فكاد بكام دليل كايو نتأ النت جن فرأيو فديكارز خوينا دي تعشموا سلاز النحناسي حرنتي نارخينا سلاز تسجاتي كاب حرقيات حرنة زوجي كاب عامس حرنة تفو حرنة زوجي ينبر نسجع خاسي سجنة سجدة يقال سلاز تسجع زي كونان مالتيو اتزعابي مكاراخري ياو نيتسقا نقر مكاراخري باولوس يتفلت يا حاري باولوس ولا نيتسقا تورت قلت السيو بعن بيتروس هاي تقلت سلون ولا ياقوب نيتقلت سلون ياقوب تفلت يخا يرساليم من كفزل نا ياقوب خالي نقر الله كفيلو ياقوب ملغتي مجمرا يتسحيفو كلمه مسحفتي كلهم ياقوب ملغتي تسحيفو نهري خايقون كا جانا تسقا كي تردو ياقوب سحيفوه سلازي نيشتي سترونغز هنا نغرات زلوا لك مزناي باولوس تقارنز مثل ما قلت ودو سراح زي باولوس قاعد لي كاني لك سلازي دحراي ولا نياق ني باولوس ولا زقاومو زنور سباسي كابياقو مسيو يزلنا كاو كابياقو مسيو حمس بلو نورو مكنياتو حيلنيا زونا ايهوداوي باك جراوند زلوا تبر لك زبل مس كريستوس ودو تمرت لازم مارو اسيو صاغام سلازي باولوس يبدن بغليسو سلازي أبرومي حموشة وطرع إسراء انتايلو أبسا منتك عززسي هقا أتوي أفتحاتيات زا عززو كنا أبو اتتسقع عزيو عززا ري أفتحاتيات زا عززو اتتسقع أتخوينو عزيو عززا كم تحاتيات بموت زقز تسقعون كومو بيسوس كريستوس قويتانا بتسلكي لزلالة ميوت كقزي ييبن سلازي تسقع نورمان سبايا قبركانيو بتسلكي يقزاء كايو مالاتيو تخد جزء جبركاي. قد أزياء كايتبل حتى أفتح حتى أز عززوي. حتى بتعامل ز عززوسي قنا أو تتسقى عززوي. أفزا ساعات زيا كم نريه نيرومي تشرش تايلوم. واو ويلوم يس بكا. حتى عززون دهر تسقى ما زخيلو. إنجوين جورينا مالتي حتى كابد عرجي. يلوم. بكا يلوم بكا عرجي بكا باولوس. خمسة أثوري أبرومي شو. حيال ورئتوريو حيال نفاس ينفيس سوينا قول نتصحف باي زوي باولوس كتصحف قال له سلازي بكا من تان تسقاك بازح لكم سي حاتيا تقورو عفت حاتيا زعزوزو أو خان تسقام اللي زو عززا يلونا يا باولوس سلازي تمبليت حاتيا تكبر لك هزبل أبناي رومي جرشاو نفاس معاتي مج زيايا نباولوس حيال وقو خينا زمساتو زيايا غا ولا حجينا يتسقام المهران فاي تقور اللو مالت شعوه روميدي هو رومي شديشته وتر حاجه كلتن تحتو مطياتو بالاتيا تاتورز نبرت تا بقى حمديت نحاتيات نكبر مكناتم باولوس صافت حاتيا زعزوزو تصق عززي لي بقى دنا كل خلو زاور زيا نابزعت متصمو حيال ملفنا باولوس يمص باولوس ماتيو السخاسي يلو انتي مالت كايو يلومو مبارسي انتي كنبل اينا صقا منتك عززي ابو حاتيات دونتنا كاي مالت كايو بقى صقا من تانك عزسي على حاجات نصنع مالت كايو يلومو باولوس يلوم حد صار كان نجروم شورت هجي بعد هجي بزح نشجرنا ودو حد يد نصنع كل نو نو سقامان نجي خاص خامس اللي خاجي يلو ما حد زرب حد صار زرب عايش زاري وانت يلوم اي فنان يلوم هنا كاب حد يزم ودنا كمان لا حجاب ولا فريلو موت كاي خا كاي خاص خايلو اردد صقا سقاتيلو كاي بقى ودو لاي بعال غيرو كاي صقاسي زغون حيلي قال باور قال يكون اكالي تركيو كاي بقى اسي باخذ النبل ماني خاصه ويت كاي خايلو
ስለዚህ ሀደ ዝሞተ ሰብ ካሲ ትሞውቲ ኸይበለን ጳውሎስ ሞትኩም ይኹም ኢሉ ከመይ ኬርኩም ይኹም ንስኻትኩም ሓጢኣት ሞይቱ በቃ እቲ ናይ ሓጢኣት ስምዒት ገለፅ ሞይቱ ኢልዎም ናበይኹም ትኸዱ ዘለኹም ኢልዎም ስለዚ ኣያታ መልሲ ነቶም ላይሰንስ ዝቡ ዝብሉሲ ፀጋሲ ሞይትኩም ይኹም ዝብለና እዚ ዝገብር ፀጋ ማለት እዩ ስለዚ እዩ ጳውሎስ ኣፍታ ሮሜ 6:14 ወሪዱታ ኢሉ ትሕቲ ፀጋ እምበር ትሕቲ ሕጊ ስለዘይኮንኩም ሓጢኣት ኣይመልከኩምን እዩ ስለዚ ሓደ ሰብ ብሓጢኣት ዝኸውን ትሕቲ ሕጊ ክኸውን ከሎ እዩ ምክንያቱም ንሓጢኣት ሓይሊ ሕጊ እዩ ስለዚ ንሓጢኣት ሓይሊ ሕጊ ስለዝኾነ ሓደ ሰብ ኩሉ ግዜ ሕጊ ግበር ኣይትግበር ክሰምዕ ከሎ ክመሃር ከሎ ዝገብር ኣለካ ክሰርሕ ኣለካ ክመሃር ከሎ ኩሉ ግዜ ይወድቕ እዩ ትሕቲ ፀጋ እንድሕር ኮይኑ ግን ሰፈፍ ይብል ማለት እዩ ስለዚ ትሕቲ ፀጋ እምበር ትሕቲ ሕጊ ስለዘይኮንኩም ሓጢኣት ኣይመልኩም እዩ እሞ ከም ሞይቶም ዝተንስኡ ርእስኩም ንኣምላኽ ወፍ እዩ እምበር እዩ ልክዕ ከምዚ ሞይቱ ዝተስአ ሰብ ጌርካ ንኣምላኽ ወፍ እምበር ንኣካላትኩም ኣፅዋር ዓመፅ ሓጢኣት ኣይትግበርዎ ንኣካላትኩም ኣፅዋር ፅድቂ ኣምላኽ ዳ ግበርዎ እምበር ኢሉ ብትክክል ክነገር ከሎ እዛ ቃል እዚኣ ተመሊሱ ርካሓት ከዓ ክደግማ ከሎ ኢና ንርኢ ማለት እዩ ስለዚ ፀጋሲ ንሓጢኣት ላይሰንስ ኣይኮነን በፍፁም ንሓጢኣት ላይሰንስ እንዲኦም ህጊ እዩ ህጊ ዘምህሩ ሎሚ ሰባት ክትገብር ኣለካ ክሰርሕ ኣለካ ዘምህሩ ሰባት ንክገብሩ ትኽ ክብል ከለዉ ሰባት ንኣምላኽ ክሕጉሱ ክፅዕሩ ከለዉ ሽዑዮም ዝወድቁ ሰባት ብዙሓት ሽዑዮም ማእሰይ ንኣምላኽ ዝሕጉሶ ማእሲኡ እግዚኣብሔር ብኣኻ ዝሕጉስ እዚ ሓደሓደ ሰብ ከዝስበኽ ኣሕዋተይ እንዳሓዘናዮ ንጎይታ ማእሲ ንኣምላኽ ብኣና ባሕ ዝብሎ ማእሲና ንኣምላኽ ብሕጉሶ እግዚኣብሔር ኣነ ከምዚ ትምህርቲ ሰሚዕ ነረ ቀደም ኣነ ናይ ሎሚ 20 ገለን ዓመት ሓጢኣት እንድሕር ሰርሕኻስ ንየሱስ ብሚስማር ጌርካስ ትወግኦ ኣለኻ ሕጂ ዝኾነ ሓጢኣት ክሰርሕ ከሎ ክሳቀ ከሎ የሱስ ይረአየኒ እና ብጣዕሚ ክወርር እዩ በቃ እንታይ ገብረካ መሲሉካ ዚ ወሲካስ በቃ ካብ ድሕሪ ጂ ሓጢኣት ኣይገብርን እየ በቃ ሓቆም እዮ ገለ ትብል ምንም ዓይነት ፍልጠት ግን የብልካን ምንም ዓይነት ብፀጋ ምንባር የመረካን ጥራሕ ኣይትግበር እዩ ዝብለካ ዘሎ ኣብ ደገ ንኸይትገብር ትፅዕር ሽዑ ትወድቕ ተመሊስካ ባር ስለዚ ተደጋጋሚ ውድቀት ዝረአይ ሕጊ እንድሕር ዝመሃር ኮይኑ ማለት እዩ ስለዚ ፀጋ ከንታ እዩ እዩ ሕጂታት ፀጋ ከንታ እዩ ብሓፂር ቃል ማለት እዩ ፀጋ ማለት ብሓፂር ቃል ክርስቶስ ማለት እዩ እዚ ኩለና ተዓርቀለ ክራይስት እዩ ፀጋ ክርስቶስ እዩ ፀጋ ሓይለ ኣይኮነን ፓወር ኣይኮነን ፀጋ ኣካል እዩ በዓሉ ኣካል እዩ ንኣብነት ሕጂ ኣብ ሮሚ 5 ምዕራፍ 10 ሰለስተ ግዜ ስለ ፀጋ ጳውሎስ ክገልፅ ከሎ ንርኢና እንታይ ብል እቲ ዘለኽዎ ግና ብፀጋ ኣምላኽ እየ ዘለኹ እዩ ጳውሎስ ሕጂ ንመን እዩ ዝመስል ሂወቱ ክርስቶስ ከምቲ ኣነ ክርስቶስ ዝመስል ሲ ንዓይ ዝምሰሉ ኢሉና ካብታ ኢሉ እቲ ዘለኽዎ ግን ኢሉ ብፀጋ ኣምላኽ እዩ ስለዚ ብፀጋ ኣምላኽ ምንባር ሲ ንክርስቶስ እዩ ዘምስለካ ማለት እዩ ንምንታይ እዮም ብኔጌቲቭ ዝርድእዎ ሰባት ስለዚ ፀጋ ክራይስት በዓሉ እዩ ዝነብር ዘለኽዎ ግን ብፀጋ ኣምላኽ እየ ዘለኹም ስለ ኣብ ኩላቶም ዝበዝሕ ዳ ፀዓርኩም በር ኢሉ ካብ ኩላቶም ዝበዝሕ ፀዓርኩም በር ኢሉ እቲ ንዓይ ተዋህበኒ ፀጋ ከንቱ ኣይኮነን እዩ ሕጂ እዚኣ ቃል እዚኣ ክንሪያ ከለና ካብ ኩላቶም ዝበዝሕ ፀዓርኩ ይብል ሕጂ ከምዚ ዝምካሕ ይመስል ምሽ ጳውሎስ ዝምካሕ ይመስል ከምዚ ገይረ ካብ ኩላቶም ላዕሊ ገለ ግን ዜሮ ዜሮ ግን ኣበይ ክወድቕ ከሎ ንሪኦ ኣብ ፀጋ ግን ኣነ ይኮንኩን እቲ ኣባይ ዘሎ ፀጋ ተመልከት ሕጂ ፓስተር እየ ኣነ ይኮንኩን እዩ እዚኣ ንምንታይ እዮም ዝዝክሩ ኣነ ይኮንኩን መን እዩ ፀጋ ኣምላኽ እዩ ብኣይ ሰሪሑ ስለ ክንፈቅደሉ ኣለና እግዚኣብሔር ፀጋ ኣምላኽ ብምልኣት ብኣና ክሰርሕ ክንፈቅደሉ ኣለና ንሕና በዓልና ኣገርገር ክንብል ከለና ይሕማ ሓደ ሰብ መፅኡ ሲ ኣብ ገዛኻ ሲ ክልተ እግሩ ቆራፅ ዝኾነ ሰብ ንበል ንኣብነት ኣካለ ስንኩል ማለት እየ መፅኡ ሓደ ሰብ ክልተ እግሩ ቆራፅ ፋሕቕ እናበለስ ሻይ ከፍልሕልካ ተደልዩ እንታይ ኢኻ ትብል ንስኻ በቃ መዓት ክልጠምጠም እዩ ወዶ ናፍቲ ክፋሕኮ ክብል ናፍቲ ገለ ክብል ናፍቲ ክብል ወዶ ንስኻ እንታይ ኢኻ ትብል ድሓን ድሓን ኣነ በዓለ ገብረልካ ኢልካ ታታ ኣብ ሰከንደ ተምፀሊ ኢኻ ሕጂ እታዩ ሰብ ፀዓሪ እዩ ዝፈትው ፀጋ ኣምላኽ ግን ኩሉ ነገር ግን ንዕኡ እንድሕሪብናዮ ጎይታ ኣባይ ክነብር እንድሕሪ ፈቂደሉ እሱ ፀጋ ክቀሊል ከይኮነ ስለዚ ፀጋ ኣምላኽ ብኣይ ይነብር ካብ ኩሉ ላዕሊ ኣብሊፁ ዘስርሐካ ማለት እዩ ፀጋ ኣምላኽ እዩ ካብኡ ታይሉ ታይሉ ፀጉኡ እቲ ንዓይ ዝተዋሃበኒ ፀጋ ከንቱ ኣይኮነን
እዚ ያቃሉ ብጣዕሚ ስፈትዋ እቲ ንዓይ ተዋህበኒ ፀጋ ንዓይ ተዋህበኒ ኢሉ ንዓይ ማለትታይ ማለት ንዓይ ጥራሕ ተዋሂቡኒ ማለት ኣይኮነ ንኩለና ፀጋ ተዋሂቡና እዩ ግን ናይ ብዙሕ ሰብ ከንቱ ኮይኑ ጳውሎስ ግን ተጠቂሙሉ እዩ ማለት ፀጋ ንኣብነት እጂ ሰባት ሲ ሚሊዮን ዶላር ሂበዮም መብዝስ ካልኦት ዘይተጠቀምሉስ ሓደ ግን ብስነ ስርዓት ክጥቀመሉ ከሎ ማለት እዩ ተጠቂሙሉ ብስነ ስርዓት ወዶ እቲ ስለዚ እቲ ንዓይ ተዋህበኒ ፀጋ ሲ ከንተ ይኮነን ማለት ኣነሲ ንፀጋ ኣምላኽ ሲ ብምልኣት ኣበይ ክሰርሐ ሲ ፈቒደሉ እየ ማለት እዩ ስለዚ ፀጋ ልዕሊ ሰብ ይገብረካ እዩ ፀጋ ኣምላኽ ዳ እዩ እምበር ኣነ ኣይኮንኩን እዩ ስለዚ ኣነ ይኮንኩን ማለት ኣነን ፀጋን ዛቶ የበለን ኣነ ይኮንኩን ኮምፕሊት ኢሉ እዩ እንዲያውም ሓደ ቦታ ኣነ ይነብርን እየ ክርስቶስ ብኣ ይነብር እዩ ፀጋ ይዛረብ ስለዚ ፀጋ ኣምላኽ ሲ ከምዚ እዩ እና ካሊእ ፀጋ ነፃ ፀጋ ነፃ እዩ ማለት ሕሱር እዩ ማለት ኣይኮነ ሕጂ ብዙሕ ሰባት ሕጂ ፀጋ ፍሪ ጊፍት እዩ ነፃ ውህብቶ እዩ ማለት ሕሱር እዩ ማለት ኣይኮነን ከቢድ ዋጋ ተኸፊሉሉ እዩ ተዋሂቡና ፀጋ ዝበሃል ንዕና ተረከብና ሲ ሓያል ዋጋ ተኸፊሉሉ እዩ ሞት ዝኣክል ከፊሉ እዩ ፀጋ ዝሂቡና ስለዚ ሕሱር ነገር ኣይኮነን ማለት እዩ ፀጋ ኣምላኽ ሕሳር ዘይኮነ ምክንያት ዋግኡ ፀጋ ኣምላኽ ሕሳር ዘይኮነ ሲ ዋግኡ ክባር ዝኮነ ንሕና ስለ ዘይንክእሎ እዩ ዋግኡ ክቡር እዩ ብጣዕሚ ፀጋ ንሕና ክንረክቦ ይንክእልን ኢና ኢየሱስ ክርስቶስ ስሪዑ ዘምፀ እዩ ተሃበና እዩ ክባር እዩ ግን ኣባና ክመፅእ ከሎ ግን ኖርማል ነገር ይመስለና ብዙሕ ዋጋ ደም ዝፈሰሰሉ ዋጋ ዝተኸፈለሉ ነገር እዩ እዚ ክንፈልጥ ኣለና ናይ እግዚኣብሔር ፀጋ ሓይሊ ናይ እግዚኣብሔር ፀጋ ሲ እዚ እዩ ፀጋ ኣብ ልዕሊ ፀጋ ተዋሂቡና ዝብል ካሊእ በዓሉ መንሽሙ ክዛረብ ከሎ ዮሃንስ ታይሉ ሕጊ ብሙሴ መፀ ይብለና ፀጋን ሓቅን ግና ብክርስቶስ ዶ ሕጊ ብሙሴ ተዋሂቡ እዩ ዝብለና ተዋሂቡ ፀጋን ሓቅን ግና ብክርስቶስ መፀ ተመልከት ሕጂ ሕጊ ብሙሴ ተዋሂቡካ እዩ ረአይ ሕጊ ብሙሴ ተዋሂቡ እዚ ኣስተውዕሉ እዚ ሕዋት ሕጊ ብሙሴ ተዋሂቡ እንታይ ትገብር ክትገብሮ ፀጋ መፅኡ ንምንታይ ክነብር ኣባኻ ማለት እዩ ስለዚ ሕጊ ተዋሂቡ ይብለና ግበሮ እንካ ፀጋ ኣባኻ ክነብር ንስኻ የለኻን ኣነ ኣባኻ ክነብር ብሂወት ምታ ትነብር መፀ ይብለና ከምቲ ኣንተ ዘበልኩካ ከዓ ኢየሱስ ክርስቶስ ሕጊ ብመልኣኽ ይመፅ እዩ ፀጋ ግን በዓሉ ይመፅ እዩ እግዚኣብሄር በዓሉ እግዚኣብሔር መፅ እዩ መልኣኽ ኣይኮነን ኤንጅል ኣይኮነን ርአ ከምዚ ኣንተ ገሊፀልካ ነር ሕጊ ክዋህቡ ከሎ ብኢድ መልኣኽ ተዋሂብዎ እዩ ዝብል ፀጋ ግን በዓሉ እዩ መፅ እዩ ስለዚ በዓሉ መፅኡካ ኣነ ክነብር ኣባኻ ኢሉ ከምኡ እዩ ምሽል ስለዚ ኣነ ክነብር ኣባኻ ኢሉ ስለዚ ብዙሕ ሰባት ጎይታ ይቕበሉ ምሽ ግን ንሳቶም እዮም ዝነብሩ ስለዚ ፀጋ ክርስቶስ ኣባና ክነብር ከሎ ብኣንፃሩ እንታይ ማለት እዩ ፀጋ ዝረአ ነገር የብሂወትካ ማለት እዩ ዝኽትልፍልፎ ነገር ኣይኮነን ተዛረቦ ነገር ኣይኮነን ፀጋ ዝረአ ነገር እዩ እቲ ይረአ እዩ ፀጋ ዘለዎ ይረአ እዩ ኣባካ ገፅካ ከምዘብካ ኣምላኽካ ገፅ ዝሪኦ ዘለኹ ማለት ስለዚ ዝረአ ነገር እዩ እዚ እየ ክብሎ ለለየ ከየብሳልካ ንብር ኣሎ ካሊእ ፀጋ እንታይ እዩ ዝብል ፀጋ ማለት ብኢየሱስ ክርስቶስ ዝኾነ ነገር ግና ዘይተገበአና እንዲካ ፀጋ ማለት ብኢየሱስ ክርስቶስ ዝኾነ ነገር ዘይተገበአና ዘይደኸምናሉ እንዲካ ዘይደኸምናሉ ንሕና ዘይተገበአና ብስራሕና ዘይንሽልሞ ናይ እግዚኣብሔር ሞገስ ፅድቅን ምሕረትን ማለት እዩ ስለዚ ፀጋ ና ብሉይ ኪዳን ብምሕረትን ብሞገስን ይምሰል እዩ ስለዚ ፅድቅን ሞገስን ምሕረትን እዩ ፀጋ ዘይተገበአና ዘይልፋዕናሉ ፍሪ ጊፍት ከምዚ ዝተዋሃበና ዓብዪ ጊፍት እዩ ስለዚ ዘይተገበአና ማለት እንታይ ማለት እዩ ንድሕሪልና ፀጋ ሙሉእ ንሙሉእ ናይ እግዚኣብሔር ስራሕ እዩ ማለት እዩ ናትና ኣይኮነን ፀጋ ሙሉእ ንሙሉእ ናይ እግዚኣብሔር ስራሕ እዩ ፀጋ እግዚኣብሔር ዝሰርሖ እምበር ሰብ ዝደኸመሉ ኣይኮነን በዓሉ እግዚኣብሔር ዝሰርሖ ነገር እዩ ፀጋ ናይ ሰብ ሓጢኣትን ዘይምኽኣልን ብእግዚኣብሔር መፍትሒ መሃብ እዩ ተዲኩኖ ልክ ናይ ሰብ ሓጢኣትን ዘይምኽኣልን ሲ ብእግዚኣብሔር ፍትሕን ዘምፀልና እዩ ፀጋ ራይት ኣሜን ስለፀጋ ነገር እዩ
آمين آمين. كالي تاي عم صاحب قدس تايبل كلهم حات يوم كبر أملاخها سينوم سينوم يبلنا. بتي بيسوس كريستوس زرك بجامع لك بخمو بتسقو يسقى يبلنا. لذ كله كبر أملاخ سينو بتسقى أملاخ عند هون يسقى يبلنا. بخمو يسقى. لذي بخمو يسقى يلو. قال نتاكل اللقى تسقى بأمنتي لذ ذاك هاجب زحات يبلو. زيوم يونيفرسال سالفيشن إن شاء الله تقول تعزي. وكقوله دهيني يزول بحدك زي بكات أجاد هنا كان كاف قادي قبل كان قاله نو قل سجى أملاه كده هنا كات خينه لا يسبب صحيته اللي هوي أمنت ناتي إيد مزرق حياة سجى خان إيزابير إيد مزرق حياة كتير وماش كبر له مالك سلاج سجى بأمنت عاد هنا كم زي سلاج إيزابير سجى كده هنا دري حادثة بكريستوس يسوس كأمن اللي هو سلاج سجى يركبه مالك يسبس لأن كريستوس زي آمنة والحنتي سجى إلنا هو سجى سجى قبل خليه بزح كزار في خليه والحنتي يلنا فلذي أزيو كالي سجى دخيم كحاتيات كتجبر زي تخل حدش بترت يزجبرك دخيم كحاتيات كتجبر زي تخل هاي مالتي زي أيك جاكينا هاي مالتي يكون قلنا بقى سجى هم وين سجى سي شراشو لعلي يزجبرك سجها أنا بخالي من قد خالد سجى متاخ تريه تودي كون زقبلكاي أب نروي تايل لمسيلكا سوشيال زبالة له سوشيال تايل بار بعدهم سرح نحرزي بالك خوينو سوشيال يروح هاي هجاهلك ذي سحنت من مرنا خدمرة نخلا تايلاسي سوشيال مالت لا تنا أوزي مجمع رامس مثلا إنترودكشن نمرة نمرة سوشيال مالت كنا تفضل لهم لا تنا نروي جاي تيا ها راي لا يا سوشيال مالت لك كفو تتصدف ما افتحت زقبلك مالتي اجسي كاي لا يا بقى سرح زي ملكا هو تلخلخس او سوشيال يا تودري هاي تو اي تفنيها ابز عدي تنبريها ولا في سوشيال صدقها هم لك تود خلخا اشو يزقبلك قاعد اندغنا خا حف يبلك زي دربي صدق سلازيو نكزابيل تسقى اسكال ملئات ناتو زقلت عيغفك كان نكزابيل تسقى امين كم يزبل اب جبره هاري معرف اسرا تسقاقال نتسقاقال سي نعو حليفه يبكم الله زبل باولوس سلازي نتسقى سي تايو عيغفك كان اسكال سبز جبرك عيغفك كان لك عند نياقوب زبلو ام منجدها كله زنجر خان كله سكابز جبرل كاسي اي حادك كان مشيوا لك أكمها نجذابير تسقى أماناسي تودك ولا لك هاي إسكالك إن دجنا خاف بيلو خا تخدلو من قد خايم مرت هاي آمين ثلاث سقاس بكل نجاري زقلت أبي ودنا كالي نشتي تعزولا تيا إمPORTANT نجارزيا حالت مثال لا تفلت أتون كمالتيو ترافيك ناي ترافيك مثال يعني الناس بيكنا نزور كاسي نحرتجاجي خاص تترافيك تايب لك قطعك عمش قطعك خلو نسخة تلمنا إخا كجنزبي بليل بتشها محارني قال لك تلمين كايس تترافيك تمحيروكا تككل يكون سنة سرعة يكون نعدو يزود إذا لو هذا تككل نفتعدي بيجي إذا عطوز جبوا نبر من قصة نشوم ونقدر تاعي جبرن أي كأمنن، لذي بجسي إنها ارتفلت وسجى جاي، كم هذا يقولون؟ قلت ترافيك كن، كأشيء كان عها، إنها ربع على خفيلو، تذكر؟ بعالو إنها خفيلو، نعها سخط قط صعوز جبكة خفيلو، ثورقتي بكا، هذي نعها ومهيرو كاي، تككل يا بزغونة من قد، سجها هومي، تذكر؟ سجها هومي، لك كتاتف خل خاسي يمهرك مهرتنا بقى كل جزي أبغى أوتوماتيكي يسرح السكر حكي هنا قاسي الترافيك أم تيوس خل تميت ويا حمش تميت قرشيبو دكان من البشر من قد تدفي قاسي زي خفر الله إنه تينو كاس سلاديس غريسي إسكاب تندزي تأماني تردي كارو إسكاب مش رشة إخزابير نعنا تجاك بنا خلوسي تنكبا خيبو إسكاب مودا كابس حنا يبو نامو تجاك بخمسين عن فلت أو مالتي آمين كالي سجّاس ردوه من هجان سبات زي أنا مودعها سجّاس ردوه هجان من تان تغلّي ليه؟ إيشي؟
هذي تصدقاس تصدقاوي أمان الله هجاوي أمان الله فلتها هج كل جزء هج سبخ الله أماني كل جزء هذا تصدق زي مجب أماني بخمسة عينة كنردون بخمسة يوم على تي نابنا تحجي سبعين سبعين نبل سبعين سبعين يوم سبعين تصدق ترجي وين بدنبي سبعين جن أماني تيا جن إذا تصدق ردي تيا بلان حجون هج أسمع كل جزء أبهجي تحجي أبكى كل جزء زلوا تمرتها على تي زيهم كل يوم تبايسهم سبعين سبعين ما شيء يباسهم هاي باسون هاي بانورا تبايسهم شعو اتسبعي مكينو لعلو نسرح خيدو نسرح خيدو كله تبايس يوتي كابلزا تجغاش قوم سبيتو نسرح كوت خلو عمن جدي كريس ردي زخون سب مالتي سكار ردي زخون سب أبسرح خيدو كم زي زبس هاتشو عمن جدي أوه غويتا مس سبيتي تبايس الله خو نسخة بروح أملاه خا نجاري سنة ستجبر لا يمسكنا كله كل نجارنا خا علي فا كيف كله خيز لك شعور ده زوره خير كذا سرعي خير سرعة خير كله بس ما نما يجراشيني ممكن أنت ما قد تيم وتاجر إنسان كامل خلصوا هل يفو كيف ويو فلدي أبسرعة حبيسو قال ملتات قال إزمة أتاسبيت خا لك تواي سام سوايا نسرعة خير عم نقدر نحسب تطهير مال كم يجرو خمسة جرام كم يجرو خمسة جرام نحسب بس ما كناتو كل جزء كريستي ترد أسب زي سقمو كنا حسب لك سرعة خير كله مستحيل يعطيك جراشيني مكناتو كومبيتيل تاع جبرتون ايركبتون ناي صغايوتن ناي جيوت ابزي حتفليو ايركبتون فلذي لك تغراچو شعو اخ بزي ناي جيس زي بقى نغو تبع ايسلي بسنكويا انا حجي صرح حجي ها زباس لهو الى سببنا بيات جبر نفس بقى مالتيو كتمص خلها اندغنا خا ابسرح تبساچيا بتبسيچت منفس يا تمص سواي خا غريسيو رسي واخد كل ركي ويو بصراحه بي سي يو وبنات ما ركي و ثلاث خدوا الحين تقرات شي نغير يلن كملت كل هاي كملا خلصا يفلالي مالتي لذلك صقا استردو سبن صقا زي تردو سبن بزين ان فلتو مالتي بر مبراري يا بتاعي يا بتاعي صبو ن اجي حدا نغير كنغير فلو من نتايو صقا استردو سب وكا صقا زمهار سب حتى يقبر مالات يكون يخدو الكيعها جاست نسبل كيعها وصح قبره قفعنا على ما وتمنيت كيحدنا ايلو جيب مملخو كنبر يوز مهرنا لذي تصقا استردو اسم مليسو نتي حجز قلبه كله قبري تفر منفس قنا فقره حقوس عرقي عقل لوحات ذات حيونه امناتي اهل المبال نزي خمس زي مساله زي قاومو حق خا انصارو حق خا يلن زي المسح كلش اوريدي سن على حجز سن زخونه ت لايف كنبرو خلص ت لايف وسي كم تزبل كايو صدقيو ت لايف ونبر غبركو اي غبركو ابزبل هيوت هايكون انز نبر نا اي ثينك تبو غير كا غليس كا يلا خاينا يحسب نا مجرشا ابزر ابز منفسا او ارستزي نا مجرشا حتو ودو نا مسقل صح كنبل كلنا انت هاي معناتنا اوكي او ودو نا مسقل صح هجي بزح جزي سوات قراءات ومي أفتنا يودو ناي مسكال سرح هنا نجمر أفتنا كريستوس فتصوم ناي مسكال سرح أو إنا هيوت نجمر إلنا كنسبك لنا ويكنزارب كلنا تاي مالتي يوم دولها أنتوي علي إليان ليرا سلسة نقر مالتي مصحف كدس أب سلسة إذا مكال بلوكي دان ها ندقنا ناي منقستو انجيلن ناي تسقا ونجيل تفلو ودا بلوكيدان حدش كيدان بمسارتو بلوكيدان حدش كيدان بزبلي زفلت بزح جزين ديهم بلوكيدان يبلو مو لك ملكاس مسودة حدش كيدان يبلنا جن حدش كيدان يكونن سوات يوم ومجيرون ومبر ماتيوس ونجيل حدش كيدان يجمرن حدش كيدان يسوس كرون لدخلو حدش كيدان يكونن يسوس أبزان مدرزيا كسرح خلو حدش كيدان يكونن يسوس كريستوس درار غويتا كوستر كله ولا موتات حدش كيران يكونن تايلو درار غويتا امتيو ازيسي زفسس دمي لحدش كيران دمي سلازي لحدش كيران دمي زفسس سلازي دمو مسفسس ايو بدمو يحدش كيران ساتير وازي كل سبز فلطي سلازي حدش كيران زبالو ايو مجمع ريا كن فلطو زقبه انا مالتيو أموشي تنامن قسطون جيلكا كما إيو نهاري لنا
او نشتي ميبي حتى نشتي نغير كذا نوحي يمكن قرب سئله نلايت كزار منبر قفيه وتعمي قالك زي بتمرتي قال نبلون خيلا قبل كيدان هجيو ياو كل عن فلطه مالتيو هجيو تغبر تايتوني خا تباركها نحلي سراخها ترغمي خايس امرغمي خا لذلك لا يجب أن تكون مرغم كتوتس تخونك هكذا تقبر لك هكذا لك تفتسم لك عندما خيو دم تفصل لك منم يكون منم قل بلو كيدان يكون ولا حدش كيدان بدم كلتيو كيدانو مقناتهم موسى لك أبزة ساعة إسراء تزاز مسنا قروم نفتسم وينا نقبر وينا مسفل وداوني دم هاريدو رجي ومجلنا لا يدم كيدان أولا أبتنا يبولي كيدان سلذي حدش كيدانو بدمي جن خلتي كيدان جن فلا لي مالتي أفتي أريني زلك هجن مثال تقول لك أريني سجاجن إنكايز لك غريس إنكايز لك سلذي بلو كيدان زي كنري خلنا ماتيو سونجيل لوكاس ماركوس يوهانس كازي نايمان جستونجيلي بار نايمان جستونجيلي بار ولا يسوس كريستوس لسبخو نايمان جستونجيلي ولا متمك يوحنا السبخو نايمان جستونجيلي كلتيو مين حيال سبخت نرخبو مبزوشت متمك يوحنا ساب نيرو ناكزابير من جستي قريبا لا نسها اتو يزو نيرو ولا يسوسون ناكزابير من جستي قريبا لا نسها اتو نابلي حجي قلنا هنا ناكزابير من جستي قريبا لا ينبليننا متيع لا مكناتو متيع هكي ثلاثي افتنا من جستونجيلي افتنا يتسجاونجيلي في اللي سمك فلتلوو يسوس كريستوس فتيمو وانجيلي سبخن نايتسقا وانجيلي سبخن يسوس نايمن قستو وانجيلي سبخو يسوس كريستوس انديوم زي سبخو كلو نايمن قستو وانجيلي بزعبا وانجست تمتسلا إلو نا إسرائيلاويان ناقو كتمتو ودا إيوز قبرام ليرو سلازي إسرائيلاويان كاها كم نفلتوم هقل لووم كيدان اللووم ودا أبوتات كاوم يوم مروسات يوم مروسات يوم نا إكزابير هزبيو سلازي إغزابير بابرهام كيدان نيروهم دحرقها بموسيه نهج كيدان إغزابير زم حداد رومز بيو سلازي إيسوس كريستوس زمت قلو وانا مكنيات ناب حواتو يو خودا ناية تايزبا نقز حواتو ملسيو يزبي سلازي ناب حواتو يو ملسيو مجمرا نامان نمي مثل زي سابقو سبكتخا من قستا عملاك قريبالا نسا اتووي كالي ناية إيسوس كريستوس وانجيل تايو ينانبل ناي موسي هكي بمخراري زفلت يسوس نتركي تاي قبرونيرو يترونيرو وسيهو مكناتو كان موسي للعلي هكي زفلتو سيو مكناتو هكي وابسيو يسوس كو بزابيري ودا سلازي فلتو سيسونا كان موسي للعلي بدنبي سلازي فلتو نساباتي كيف فنافن يز قبرونيرو كيف فنافن يز قبرونيرو سلازي يترونيرو بينيرو هكي ناب النت تايبلو منيرو حانت عينها كابتا سناخلكا اوتيغا دربيا ايدكا كابتا سناخلكا قرصا نابله ايدكا قرص عين خاطفي ابلكا حجزي سكتزي امتيغا اب تشيرش اند هير سايبي كايو كمز حجي انا نسخان وي عيننا وابنا اودا معات تشيرش بعورن بقراطن تملك نيرا ስለዚህ ኢየሱስ ክርስቶስ እንታይ ዳይ ዛር ሜሩ እንደሪና አብ ህጂ ተስፋ ዘቆርጾም ሜሩ ለእስራኤላውያን እስራኤላውያን ሃያላት ይሁን በጣም ምክንያቱም እቲ እግዚአብሔር ስለዘለው ቀደም ላይ ሙሴክ ስለዘለው ንዑም ምሳር ማለት ከቢድ ይሁን በጣም ንዑም ከኡም ፍላይ ስለዚህ ናይ ክድነት እቲ ህጂ ክፍጽሞ ከምዚ ከእሉ ናይ በሐቅ ከእምኖም ዝኸል ኢየሱስ ራይ ፐርፌክት ኢየሱ እንከን ይብሉን ወደ ነቀፋ ይብሉን ከታተሉ ወይም አይገድፉን ይም እስራኤል ፈልጣ አይገድፉን ይም አቲ ወጪው ማን ይካፈልጡ ወይም ስለዚህ ንሓንቲ ሰከንድ እንኳን ኃጢያት አይገበረን አነ በጣም አሜዚንግ ኢየሱስ ልድነቃለ ሰካብ ዝውልደዶን ሓደ ሰከንድ ኃጢያት ይገበረ ታጂ ቃል ትፈልጣ ታም ይኩ አነ ሁሉ ግዜ ካሱ ወቆለኩስ ፋይ ይኩዝ እና ማልተ እንደ ግዜ እና ንገራጨው እሱ ሓንቲ ሰከንድ ኳስ ሓንቲ ኃጢያት ይብሉ perfect በቃሱሉ እግዚአብሔር ወጥሎ አ ሰገለጸ ሰብዩ ስለዚህ እዩ ሊሁሉም መጀመሪያ ናብደከ አድመጽዩ ኖ ለምኔ ሙሴ ከምዚልኩም ይብል አይተመንዘር ከምተባለ ሰሚአ ሆመለኩም ይብል
انا كن يبلكم اللقو ريو زتمنيه اخرر اواتلو واحد يوم ذلو بكا مكنياتهم حيالتهم اسفري سوان زين منظر الله يوم هيك تغتلو ودا منظر حتيات يلو رسم حالي يوم باولوس بعد الزارو خلاقو فريساوي نيريزم يالا نقفا بزي نقفا نيركو يزمن هيك بكعبي زحلو نيرو سألو يوم سلازي تشالنج قبرو سلازخولو قلتا تايلوان بلق بخوالا تمنزير كاس شاو تأخذ زلو زبونت سبيت قيح سبيتي قال مسرعكو قال وايزي آيلو هندي زمن زرا معاتي سبيتون كومو سلازي تسفعي زغرص قم نيرو يسوس تزي نايم انقستو انقل كالي تريفو تايبلو منيرو ما تلكم منقستو انجلعيو يبلو منيرو كالي كلو خاة تايقبر الكبي كوستخ الكمي بل ازي سلكة تزي حجام تخاسي أبشر تايس بخنيو أبشر تلك المنقستن دليو أي بحالن لأنا تلكو رخيمنا منقستو رخيمنا عثينا لنا وشتن إيسوس كريسوس نوتهم دقاز نبرو بهجز مكهز نبرو السابات تلك دليو منقست دليو يبلو من يرمس نعوميو استوبكم ليرو سلازي مجمّريا قال أملاخ ما أقلنا غنفلطو لنا بتككل ما أقلكا مفلاطا اللي كان تيموت يسبلو بتككل بقنعنا ما أقلكا فلكس بلو بقنعنا زبلو بتككل مالتي يترقبو سلازي بقنعنا زبلو تككل ما أقلو سك قال أملاك فلت أنه يسوس ونجلي سبخن ولا حنتي سلازي كل ثمن ناسب معاتي لومي أمان خوينو زي من نزعتو قال لخني معات زرعيها كله ولا تزير خباون قاتمي سلازي ما نمسبسي كاب هجي كاب سعدات سنسا هم دي خوانا يزنا قروم ديرو ينقرم ليرو بزعوات صلو تمرنا كلو خلو أبونا أفسماي تنبر إلكم تسلين حجي الزابير أفسماي دي أباي يزلو حجي سنسك ألزي أبشرشي سمعور أفسماي تنبر أبونا سمكايت كدس أباي يزلو الزابير أباكو ملوكو كيف لنا اللون سألتي سبكات السوء يسوس كل زارة وزنابرة نقرات كله مستي زنابرة كونكات نهجي ويكا زمت ناي مسك السرح نداري زار ميرو هذا حديث ذيكا زمت ناي مسك السرح نداري نبي زمت سي استت أم أذبنا كله نبي جنسا كابدو تاي يوتي وحزماي كوتيو إلي زار إزي بزعبات زمت منفس كله سي زار بنيرو يلو بعلو قال يسوى وفتوش تيانس ثلاثي يسوس كريستوس زمت قالو وانا مخنيات هجينا خرريو ناي موسي هجي كخررو هاي تعالن كبولو توم سبات بكا تسفا كورتو تدكو تسفا كورتو خلو لك انتو انزول بوها انتو تشيرش مسكركو على تايلة واي كمزيو مخانس صبقوني روغن اي كعالن مسبالكو اكزابير ادحينو اللي سايت دلو بيتا ناي وشت ايريو قويتا انا اللوخة والديلو ادحينو اللي ثلاثي اي كعالن نخبلو ثلاثي ماتيوس ونجل كلو هجي ماتيوس ونجل كاميرا فحوش تسكب شوعات النهر خيوسي سبكو يسوس بكا تسفا ايزا غروس امنيرو دخان هرجي خونكم سي منقص املاح سي ايتري ايواني و دخا هاي مالتيو مقناتهم صاتهم نحنا بارت صقعينا نحنا فلوطاتينا نحنا نا ابراهام زرئينا تم كحتنيا تاتيوم نا خلابات زولوم نا ايود يوم لزيوم نا حساب نعانا يوم اخلفت زولنا صاتهم ديوم اخلفت يوم نحنا قدر مرصاتينا سنزولو دخا عند هرجي خونكا مجمرا اما دخا ايقا مرصي دخا اي بل على بل زايت اعطواني خايد يسوس ايتم مكحو يزبلهم زلو تمكحتهم يصبروا زلو بايزو ويسراتهم نحنا نا ابراهامينا يلوم زمكو انا بتعب يزغرمن نا ابراهام كيران يكونن كو زلو نا موسى كيران نمتا نا ابراهام كيران زمكو اي دون نو مكنات نا ابراهام كو متصغا يمساسل يوا ثلاثي نا موسى كيران غوينومس بنا ابراهام يمكحو ابراهامينا قال يولو ابراهام ايتم ابراهام تسخو نا عين فلتني يلو خايت فلتني خايلو سخاتم سي يلو ني علم برهاني يخوم يلو كتو قال له برهان افتحت توشيقه وكا خلاص يلو انا اجي برهان يلو مالتي تردك منه بان دارك اجي برهانكم صفي انا برهان مالتي نيركم يزولم زن اذي قال زي امتي خاب تشيرش كسبكو يتخلين خاسخان عالم برهاني خايب بحانا نالتش ناي تشيرش سبكت يكونن سلازي ناي تشيرش سبكت ناي تعشمو نهجي نهجي نهزب نهزب نشيرش نشيرش فلالي ناخد فلطول لنا ناي تشيرش سبكت قدم تسلمات نيركم حجي قلب غويتا برهان يخوم زبل اب افيسون زلوي ثلاث قدم تسلمات ينالرنا حجي قلب يقول باولوس باولوس فلت كله صحف وصحف نهزاب يقول ثلاث قدم تسلمات نيركم حجي قلب غويتا برهان يقول له نعوم كتايلوم يسوس اسخاتم لعالم برهان يخوم يدوم نيركم حجي قلب داونكم افتحتي
ብርሃን ሲብ ተሐት ወሽቁ ስታያውጋለው ወይ ልወም ታይ ማለት አኒ ኢብራሂም ደርሂጂ ማለት ንዑና ባይሉ አፍቱም ጾርኩም ዝኸበደኩም ናባይ ንዑ አነ ከዕርፈኩም ይልወም ታይ ማለት ጾርኩም ዝኸበደኩም ናባይ ንዑ አነ ከዕርፈኩም ይፍልከሎ ጾርኩ እዚ ሕጂ ንሓልፎ ዘለና ናይ ናብራ መከራ ይኮነን ዋሱዳ አማንስ ዋላ ኮይኑ ሕጂኮ ብጾር ዝሓልፈለ እዩ ፋሰሪ ዋላ አማን ኮይኑኮ ብችግር ይሓልፍ እንዲዩ ሓሊፍና ና ሕደ የቢል ኣለና ዘይተኸፈለ ሕጂ ተወዲካ ክንደይ ነገር ኣሎ ገዛ ክራይ ሰኣናሉ ግዜ ኣሎ ዋላ ኣብ ኖርወይ ሓቀ የ ስለዚ ሲ ብዛዕባ ናብራ ኣይኮነን ኣቱም ጾርኩም ዝኽበደኩም ናባይ ንዑ ከዕርፈኩም እየ ዝብል ጾር ሕጊ እዩ ሕጊ ከቢድኩም ዘሎ ውፃእተው ዝለካ ዘሎ ዓኒቑ ናባይ ንዓ ኣነ ኣርዑተይ ቀሊል እዩ ናባይ ንዓ ኣነ ክፆረ እናበለ ናብኡ እዩ ዘጠምቶም ነይሩ ኢየሱስ ስለዚ እቲ ኢየሱስ ክርስቶስ መፂኡ ዝሰብኽ ነይሩ ትዝክር እተኮንካ ክልተ ሰባት ኣብ ቤተ መቅደስ ተሓደ እንታይ ብል ነይሩ ተሓደ ፈሪሳዊ ተሓደ እዚያ ኩሉ ግዜ ኣተሰኣኒ ተሓደ ፈሪሳዊ ተሓደ መን እዩ ቀራጭ እንታይ ዝበሃል ትግርኛ ተጋዊ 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 ተሓደ ተጋዊ ተሓደ ፈሪሳዊ ሪኢካ ኢኻ ታንኪዩ እግዚኣብሔር ሆይ ኣብ ሰሙን ክልተ ግዜ ዕሽር የብየ እኖ ይፀውም እየ ዕሽር የብየ ኣነ ከምዚ ኮንኩ እናበለ መዓት ናቱ ትምክሕቲ ዘበለ እዩ ኣብቲ ቤተ መቅደስ ያገብ ዝዛረብ ነይሩ ካብ ቆላሕ ተበለስ ሓደ ተጋዊ ርዩ ታንኪዩ ስለዚ ከምዚ ተጋዊ ስለዘይገበርካ ኒከዓ የመስግነካ ኣለኹ እዩ ፍርዲ ብናይ በዕሉ ብናይ በዕሉ ፅድቂ ትምክሕተኛ ካብኡ ትተጋዊ ኸ ድንን ኢሉ ቅንዕ ኢሉ ኳ ይርአን ኣነ ሓጢኣተኛ መሓረኒ ምስ በለ ኢየሱስ ኣይልዎም ብሓቂ ብለኩም ኣለኹ ተጋውተ ኮይኑ ኢልዎም ሩ እንታይ እዩ ዓላሙኡ ማለት እዩ ኣብ ልጊ ተስፋ ቁረፁ ትምክሕትኹም ደርቢ እዩ ዝብሎም ነይሩ ኢየሱስ ካልእ ናይ መወዳእታ ኣብዚኣ ናይ መንግስቲ ወንጌል ክነገረካ ደለኹ ሓደ ወዲ ሓደ ሃፍታም ነይሩ ይብለና ዝክር ሓደ ሃፍታም ባለፀጋ ሃፍታም ነይሩ ይብሎ ትግርኛ ስለዚ እቲ ሃፍታም መፅኡ ሲ ናይ ዘለኣለም ሂወት ክረክብ ሲ እንታይ ክገብር ኢሉ እንታይ ክገብር ንበሎ እዚ ግበር እዚ ግበር ኣቦኻና ዴኻነ ክብር ከምዚ ግበር ኢሉ መዓት ሕጊ ምስ ደርደረሉ እቲ ሃፍታም ዝበሎ ስማዕ እዚ ሲ ካብ ንእስነተይ ትሒዘስ ታጌረየ ኢሉ ሓልየየ ኢሉ ብጣዕሚ ሓቂ እዩ ተዛሪቡ ኢየሱስ ሓሲኻ ይበሎ ሰብ እዚ ዶ ሓልየየ ኢሉ ምሕላው ከዓ ትፈልጥ ንምንታይ መሲሉካ ሃፍታም እዩ ትሰብኣዩ ኣብ ብሉኪዳን ሃፍታም እንተኮንካ ሕጊ ትሕልው ኢኻ ማለት እዩ ምክንያቱም እንድሕር ሕጊ ትሕሊ ኮንካ ኣብ ከተማ ብሩኽ ኣብ ውሽጢ ብሩኽ ዝበለሎ ዘዳግማያ ስመተረዲካ ስለዚ ናይ ሕጊ ብምሕላው ትረኽቦ በረኸት ስለዝኾነ ዝኾነ ሃፍታም ኣብ እስራኤል ብቅድሚ ክርስቶስ ዝኾነ ሃፍታም ቅድሚ መስቀል ማለት እዩ ተኮይኑ ሕጊ ዘሕልው እዩ ማለት እዩ እሰብኣይ እዚ ከዓ ካብ ንእስነተይ ሓልየየ እየ ክብል ንሪኦ ካብኡ ኢየሱስ ክርስቶስ ሶ ኢሉ ጠሚትዎ ይፈልጥ እዩ ኢየሱስ ግን ሕጊ ግበር እዩ ምሽልዎ ኢየሱስ እስኪ ኣሕዋት ኣብዚ ትከታተሉና ዘለዎም ኣሕዋት ኢየሱስ ታይ ኢልዎ ሕጊ ናይ ዘለኣለም ሂወት ክረክብሲ እንታይ ክገብር ኢልዎ ምሽ ሕጊ ግበር ኢልዎ እሞ ሕጂ ንሕና ወንጌል ክንሰብክ ከለና ሕጊ ግበር ኢልና ንሰብክ ኖ ኖ ቸርች እንታይ ትብል ሕጂ ኖ ሕጊ ምግባር የድልየካን እሞ ኢየሱስ ኢሉ እንድዩ ደረቦም ትብሉ ኮይንካ ማለት ክብለካ እዮ ማለት እዩ ሪኢካ ኢየሱስ ወንጌል ኣይሰብክን ነይሩ ናይ ፀጋ ወንጌል ኣይሰብክን ናይ ፀጋ ወንጌል የሰበኽ ናይ መንግስቲ ወንጌል ይበሃል ስለዚ ሕጊ ግበር ኢልዎ ካብኡ ኢየሱስ ግን ሕጊ ግበር ክብሎ ከሎ እንታይ ከምዝብሎ ፈልጥ እዩ ምክንያቱ ናይ ኢየሱስ ዓላማታ እዩ ኣብ ሕጊ ተስፋ ምቁራፅ እዩ ስለዚ ሰብኣይ እንታይ ኢሉ እሞ ሓንቲ ካሊእ ዝሰረፈኒ ነገር ከ ኣሎ ዶ ኢልዎ የስ ኢሉ ኢየሱስ ሽዑ እንታይ ኢልዎ እዎ ኢልዎ ተሪፉካ ኣሎ ኢልዎ ፍፁም ትኸውን ተደሊኻ ዘለካ ሸይጥካ ድድኻታት ሃብ ሰዓበኒ ኢልዎ ወንድማችን ወድያውኑ ፀሎ ተኸዲና ወዶ ፀሎሎ ተኸዲኑ ዋው እዚኣ ሰይቲ ከኣለን ያ ኢሉ ከይዱ ሽዑ ኢየሱስ ደቀ መዛሙርታ ኢልዎም ሃፍታም መንግስቲ ሰማይ ካብ ዝኣቱ ሲ ይበል ብዓይኒ መርፊእ ተዝሓልፍ ይሓይሽ ኢልዎ ምክንያቱም ኣብ እስራኤል ሽዑ ዓይኒ መርፊእ ትበሃል ነራ እዮም ዝብልዎ ስለዚ ቦታ ግመል ክሓልፈልና ዘይክእል ማለት እዩ ስለዚ ግመል ብዓይኒ መርፊእ ተተሓልፍ ይሓይሽ ኢልዎ ሽዑኡ እቲኦም ደቂ መዛሙርቲ በዓሉ ብጣዕሚ ደንፂዎም ሽዑ ዝክር ተኮንካ ምክንያቱ ሃፍታም እዩ ሰብኣይ ሱ ፈልጥኦም ሃፍታም ከዓ ሕጊ ከምዝሕልው ፈልጥኦም ዋይ እዚኦም ሰብኣይ እዚኦም ንሕ ዘይኣተውስ መንዳእ ይከኣቱ ወደ መንዳእ ክኣቱ ኢሎዎን ኢየሱስ ብግልፂ እዚ
ازي هجز حلو سواي حفتام سواي هجز مسكر له ديات مني كاتيلو كاويلوم بس بكزابير زنت يزكاليلو حجز زيرو زيرو تايم سواي يسوس بكزابير خاتاتو بنات كاتشلو تايكونن دهننت بكزابير كالاتيو بكريستوس يسوس فلذي حفتام سي بمرفع بعين مرفع من السماي كازاتوس دمرسي بعين مرفع كاتو يقلل فلذي بعين مرفع تعين مرفع تبقى البوتا قمل يتحلف اللاليا قمل بقى تحلف قوينا حنت إذا لا تتا قمل هيتخون بربعة غطورة لك خسادة اقرا كل نقر مويتا هتحلف سلذي سخاسي مويت كا هتحلف ناقويتا مالتي فلذي بكريستوس يسوس ناتكا نقر مويتو كل نقر خام مويتو يسوس كريستوس راح يزاد حنكا مالتي فلذي يسوس نايمن قستوان قيلزي كاوكن نريو تايو يسوس زارو وقال نيرو تايلو هج خفت سمي مسيح ذا تان دلخوا فتصم لك في الصراط هج كفت سمي مسيح أجي هج كسعر يا بلام يسوس كفت سمي هاي مالتيو لتهجسي كل جسوا يكون المسيح يسوس كفت سمو أي مسيح أجي أبشرش تاي بار أجي يسوس كريستوس هج خفت سمي مسيح لي مو هج خفت سمو لكم صاتم كابي يسوس أندعري يسوس فتصم وسقفت سمي زبل تبكت أبشرش بخ نو يسوس بلا كفت سمي أنا مسيح أنا إذن كفت هج كفت سمية كفت سمو يبل أنا زما تأخوي له هج كفت سمية ما تسيء له زما تأخوي سين هج كفت سمو سخاتم كفت سمو زي تقول هدي أنا كفت سمو ما تسيء زي عايز بلا ناس الله شعوه أمسك اللي يسوع كريستوس زغفل واقع خفيله مالتيه أبكرانيو تذكر تونكا أب جيت سمان أو رهات دم رهات دار رهات ناتج أنا يسوع كريستوس ويتا ذات صوادي أكابي تحلف نقدر كن فقاد كا يكون مبر فقاد أي يكون يلو كسل خلوا نجذابير فقاد تايو ذات صوادي أكاي جبراي كساتي أي فلذي أبجيت السمان نري إجذابير مساين مساها وعلي باللون إجذابير أبجيت السمان استوى على مس كريستوس يسوس جنشل أملاك كوينو كلا تمالتي فلذي مس كريستوس فلذ خانه وعلو مسويو إجذابير ديلي جبرنيه ستيا لتسوى قلت حياليا مراريا قد كان فقاد كايلو هو فقاد ايو دكاي سندلو كستيا لكا سخا بتككل ستي خايا دكاي كرهو ميعنا اكزابي حساب سياتنا اكزابي لبي شعو اكزابي يسوس كريستوس سخا شعو تاخوينو نتسوى ستيوا شعو تذكر تخانك عمسك مستسقلة كايلو تسأمي ايه تسأمي مسبلة شعو قمت عطي زي البال ما تسنا قرمت يوم أستيومو شعو تفت سامايلو تخوينو وديقو كدمية تايلو أملاقي أملاقي نمن تاي هذا كان إلو تاي مالاتيو كمبيلي تيلي إكزابير تاجيرو حادي قوي السوي نيا نيسوس زعمامو زعابي حمام زي موقوي كونن مقصالي كونن مهداقوي كمبيلي تيلي حادي قوي إكزابير مكناتو إكزابير مسحاتي عتنيا حبرت يبلون لازم نعلم حقيقة كله سلطان يسوع كريستوس يسوع حديقه قلتوا كابي يسوع أزيره إخزابير إخزابير ماتي كابي يسوع أزيره نافان أزيره مالتي فلذي يسوع كريستوس حديقه شو يسوع كاستيوا أما ترشا تفت أمائي هاي مالتي كل نجار تغني تفت أمائي it is finished فلذي نجار نخلو أو تفتيمو أفتي يسوع كريستوس زفت أمو سرع أو وين هيوت جميرنا مالتي يسوس كريستوس فاتيم الليل فلذ أنا الصرح صرحة يا بالليل أدمونكو بناتي حاتياتي هم كن حاتياتي يا خويني أدم بس قبره يبي زوي أنا هم كن يا أوشت أدم أبو نيرة أكاليت بتذكر قل أدم يجن جروه ولا أدم بس قبره حاتيات خوينا حاتياتي يا خوينا منم كيسرعه حاتياتي يا خوينا حجها يسوس بالصرح صرح منم كيسرعه بمؤمن صادق خوينا مالتي كادمون كسر اخويا حتياتنيا خوينا حجون كسر اخويا صادق خوينا مالك اذا تحكي تحكي فلذي بكريستوس يسوع سرع وانجيل كان ده كم زي يكون تقوم يكونن هذا سويت يكونن وانجيل ده مسرح تتعازو خوينا كاكو تمكحت اللو مالتي تقا مخانوس تريفي زي فلذي اذا تا فتسمت السرع اب كريستوس تبل يقفي هنا قرس لازوانا كهيزا كايلي يا كريستنا ترايو كابتخال زخون يهون هايمانوت كل عينت هايمانوت قبريز بلاك بوديزم قالت هايد كحاجي
8-4 ዳሎ እዚ ሸሞንተ ነገር ተገርካ ያቃተን ተአቱብለካ እስላም ተሄድካ ዘይን ተደአገርካየን ኩሉ አይነት ሃይማኖት ነዝን ተገርካ ይካተአቱ ይዝብለካ ክርስትና ጥራዩ ተገርልካ ዝብለካ ውዱ ተስናትካ ነገር ተወዲ ካብድህነት ጀምሮ ካብጽድቅ ተጀምሮ ክርስትና ጥራዩ ንህናሲ ንጎይታ አንቀበል ከተና ሽዑ ጽድቅና ይጀምር ሽዑ ቅድስና ናይ ይጀምር ካብ ቅድስና ናይ ይጀምር ስለዚህ ክርስትናሲ ትሆኖ ደአምበር ትገብሮ ነገር አይኮንም ወንደርፉል ዋው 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 ሐቂ በጣም ደስ ዘብል አይ ቲንክ ኩራት ተዓዘብትና ፕሊስ ሼር በልዎ ካልኦት ይስምዑዎ እዚ መልእክት እዚ ክስማዕ ዘለዎዩ ስፕሬድ ክግበር ዘለዎዩ ሰብ ክፈልጦ ዘለዎዩ ክርስትና ክርስቲያን ጥራዩ ኣነ ኣብዚ ምድሪ ከሎ ፀዲቀ እየ ዝብል ተቐዲሰ እየ ዝብል unfortunately ቤተክርስቲያን ኣመንቲ ቤተክርስቲያን ሕጂ እውን ንሕጊ ክትሰብኽ ክትርኢ ከለካ ዘሕዝነካ እዩ which is ዘይተላእኸትሉ ሚሽን እያ ክትፍፅም ትፍትን ዘላ ክርስትና ካብ ተገይርልካ እዩ ዝጅምር ካብ ፀዲቕካ እዩ ዝጅምር ካብ ፀጋ እዩ ዝጅምር እንታይ ኢሉ መፅሓፍ ቅዱስ ሓደ እኳ ከይመካሕሲ ካብ ግብሪ ኣይኮነን ይብል ግብሪ ኣይኮነን ምክንያቱ ግብሪ እተኮይኑ ገይረዮ ትብል እተኮይንካ ትመካሓሉ ነገር ኣለካ ማለት እዩ ገይረዮ ትብል እተኮይንካ ሰሪሐ ኣምፅዮ ኢካ ትብል ዘለካ ደሞዝ እዩ ተ ጌርካዮ ደሞዝ እዩ ፀጋ ማለት ግን ተገይርልካ ማለት እዩ ከይ ስራሕካ ተዋሂብካ ከይ ስራሕካ ተዋሂብካ ጊፍት እዩ ዝኮኑ ዘሎ እዚ ከዓ ውህበት ኣምላኽ እዩ በር ካባካትኩም ኣይኮነን እዩ ዝብል ናይ እግዚኣብሔር ውህበት እምበር ናትና ኣይኮነን ስለዚ ሓደ እኳ ከመካሓሲ ካብ ግብሪ ኣይኮነን ግና ኸ ከምቲ ፓስተር ክብለና ፀንሐ ብእምነት ብፀጋ ኢኹም ዝድሓንኩም እዚ ከዓ ውህበት ኣምላኽ እዩ በር ካባካትኩም ብእምነት ብፀጋ ኢኹም ዝድሓንኩም ሕጂ እታ ፀጋ እንታይ የድልያ እምነት የድልያ እምነት እንታይ ማለት እዩ ምቕባል ማለት እዩ ንፀጋ ሲ ክትቀበሎ ኣለካ ፀጋ ደይ ሰርሓሉ ሰብ ዘይተቐበሎ እዩ ፀጋ ዘይተቐበለ ኣይሰርሓሉን እዩ ፀጋ ዝተቐበለካ ብእምነት ተቐበሎካ ይሰርሓሉ ሞ እዚ ካ ቦታ ካባት ኣይኮነን ሽዑ እንታይ ፍጥራቱ ኢና እሞ ኣምላኽ ክንመላለሱ ኢሉ ቀለም ዘዳለዎ ንሰናይ ግብሪ እተፈጠርና ኢና ሽዑ እቲ ሰናይ ግብሪ ካብ ምንታይ ዝመፅእ ካብቲ ካብ እግዚኣብሔር ዝኾነልና ሂወት እዩ ዝመፅእ what a wonderful revelation pastor nay bahaki nay bahaki nwish tkha zarasras message radio nay beta christian pastor buzah gize kam zalto zolku kha maqaqish kam sala mach gafih ndiyu 10 class 10 1 class zelo yana bible school wala abzna soteria bible school tamayr ndiy awe hejemere ala hal gize heji stop yere lo hada qalt warh zakhom zi gergir gale heji kjemere la maqaqil ka miflat ብጣዕሚ ወሳኒ እዩ ክትመቓቕሎ ኣለካ ሕጂ ብዙሕ ኣሎ ብዙሕ ነገር ኣሎ በቃ ባይብል ብዙሕ ግዜ ሕጂ ሓደ እንታይ ሰሚዐ ሲ ኣብ መቐለ ዘለዎ ኣመንቲ ሲ ሰሚዐ ሲ ኮርዮም ሰሚዐ ክላ እግዚኣብሔር የሰምዐናን እዩ ዓይነት ኣለካ ምሽ ፀሎት በዓልኩም ፀልዩልና በቃ እንታይ ደኣ ሞ እዚ ኩሉ መከራ ዝመፀልና ዝብል ሕጂ ሓደሓደ ግዜ እንድሕር ብትክክል ሓቂ ዘረባ እንድሕር ዘይርድአካ ኮይኑ ናይ እግዚኣብሔር ነገር ኣብዚ ኢኻ ትወድቕ ማለት እዩ ኣብ መጨረሻ ክላ እግዚኣብሔር የሰምዐለን እዩ ገሊ ካተኣቱ ሕውስውስ ዝበለ ነገር ትሰምዕ ኮይንካ ስለዚ ትክክል መቓቂሉ ሰብ ክፈልጥ ኣለዎ ሕጂ ንብዙሕ ግዜ ኣነ ድየታ ተፈለኩ ኮይነ ይብል ሓደሓደ ግዜ በቃ ኣብ ሓደሓደ ጉባኤ ትኸይድ እያለፈነ ይብለካ በቃ ዶ ይሓልፈሎ ይሓልፈሎ ሸበድበድ ኢኻ ትብል ዝተረጋግዐ ነገር ኣይትርእን ኢኻ በቃ ህዱእ ጉባኤ ትርኢን ኢኻ ኣነ ኣብ ቅድሚ ኣምላኽ ኣብዚ ኣምናትኩም ቸርች መፅአን ከለኹም ዲኻ ደስ እዩ ዝበለኒ ብጣዕሚ በ ወርሽፕ ትገብሩ ገለ ብጣዕሚ እንጀ እዩ ዝገብሮ ካልእ ነገር ኣይኮነን ከምኡ እንጀ እዩ ዝገብረሉ ኣብ ሓደሓደ ቦታ ከዓ በቃ ይርብሸካ እዩ ይሓልፈሎ ይሓልፍ ኣይትሕለፈኒ በልዎ ኣይትሕለፈኒ በልዎ ትብል ሕጂ ትሰብቅ ኣይጭነቕ ትርዮ ኣይትሕለፈኒ ኣይትሕለፈኒ ንነመይ ክሓልፈካ ኣብ ውሽጥካ ኮይ ዘሎ ኣሕዋተይ ክፈልጥለዎም ኣመንቲ ክፈልጥለዎም ኣይትሕለፈኒ ዝበለኮ በርጠለሚዎስ እዩ በርጠለሚዎስ ሽዑ ኮ የሱስ ኣብ ደገ እዩ ነይሩ ሓቁ እዩ በርጠለሚዎስ ኣይትሕለፈኒ ዝበለ ምክንያት ይሓልፍ ነይሩ የሱስ ሽዑ ኣብ ሓደ ቦታ ጥራሕ ዝርከብ ነይሩ ስለዚ ወዲ ዳዊት የሱስ ወዲ ዳዊት የሱስ ናበለ የእው ነይሩ ይትሕለፈኒ ንዚ ጥቕሲ ጠቂሶም ኣብ ቸርች ሎሚ ኣይትሕለፈኒ በልዎ ይሓልፈኩም ኣሎ ይብ ሽዑ ሰብ ኩሉ ሸበድበድበድበድ ኣይትሕለፈኒ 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 ኣብቲ ብመንፈስ ኣምላኽ ንድሕር ተቑ ሓሊፉን ሓሊፉን ዋት እጁ መጣ መዝሙር እጁ መጣ እጁ መጣ የምን እጁ መጣ ነው በዓሉ መፅኡ ኣትዩ ኣዋና ኢደይ መፅን
እዚ ናይ ብሉኪዳን ተቂሶም ኢደይ አጻብዕተይ እዚያ ተብልያን ፈርዖን ገሌሎም ተቂሶም ሎሚ ኣብ ቸርች በዓሉ መፅኡ ከሎት እጁ መቃ ይብለኒ እጁ መቃ ኢለይ ዝምርን እያ ንሓቂ ዘረባ እንታይ እዩ እዚ ክመፀናኣነ እጂ በዓሉ መፅኡ ምን ድዩ በዓሉ ኩ እዩ ዘለዎ ኢደይ ስለዚ ኣብ ቸርች ክፍለጥ ክፈልጥ ኣለዎ ሰብ ንምንታይ ኢና ዘይነቅሕ ንምንታይ ኢና ስኢልና በቃ ዝተጠቀሰጥቕሲ በሎ በራ እንኳኩ ይከፈትላችኋል ኣነ ብደጊ ይኮንኩን ዘለኹ ውሽጢ እየ ዘለ እንታይ ኮንኳሕኳዓነ እዚ ስለዚ ሲ እሱ ኢየሱስ ክርስቶስ ንኣይሁ ተዛረቦ እዩ በሪ ንኳዕኩዕ ክፈትልኩም እዩ ኣንኳዕኩዑ ይብሎም ኣሎ ደጊ ኢኹም ዘለኹም ይብሎም ኣሎ ንሳቶም ውሽጢ ኢና ንሕና ናይ ኣብርሃም ኢና ገለ ትንከተኛታት እዩ ኖኖኖ ኢልዎም በራ ንኳዕኩዑ ክፈተልኩም ኢልዎም ሕጂ ኣነስ ኣብ ሳሎንካ ኣት እየ ፓስተር ኣብ ሳሎንካ ኮፍ ኢልካስ ኣብ ውሽጢ ኮይነ ተዘንኳዕኩዕ ገዛካታ ይኸትልሳ ዓይነ ዓይነ ይኸትምተንበር ዋታ ሚሊዮን ታወንካ ኣትብለኒ ዮንኳዕኩዕ ኣለኹ ኣትኢኻ ንዲኻ ኣትየስ እዚ ጥቕሲ እዚ ኣብ ቸርቸ ይጥቀስን ነውሪ እዩ በራ ንኳዕንኳሕ ክፈተልኩም እዩ ገዚ ግበር ነው ኣትየ ኣነ ኣብ ደገ ዘሎ ሰብ እዩ ዘንኳዕኳሕ ኣብ ውሽጢ እዛ ኣትየስም ነው ስለዚ መቓቂልና ክንፈልጥ ኣለና ህዱኣት ሰባት ክንኾነ ኣለና ህድእ ዝበልና ዝዓረፍና ሰባት ክንኾነ ኣለና ክራይስ ኣሎ ውሽጥና እና እንታይ ክብደልየ መቓቂልና ክንፈልጦ ኣለና ናይ እግዚኣብሔር ሓቂ ማኢልና ክንፈልጦ ኣለና ሓደ ጋሻ ነይሩ ብቀዳማይ እንታይ ይብል ነይሩ ኣብ ዓዲ እንግሊዝ ኣቴና ሲ ኣንተ ኣምላኽ በጃካ ዓዲ እንግሊዝ ዘእትወና ኢልና ሳይንፀልን ኢና ኢሉ ናይ ገለገለ መዛሙርና ፀሎትና በጃኻ ኣብ ገነ ተእትወን ንኸውን ኣቴና ከለና ሲ ተእትወን ኢልና ንፅሊ ወይ ከዓ ፅቡቅ ኣለካ ፐርፌክትሊ ትብሎ ዘለካ ትኽክል እዩ ኦኬ መቸም ግዜ ስለዘየለ እምበር ነዊሕ ክንዛረብ ምክኣልና ግን ግዜ ስለዘየለ ናፍታ ተሪፈና ዘለዋ ሕቶታት ክኣቱ ጉራትዝሓትካኒዮላ ነፂኻይ ክምስኒ ሓደ ሰብ ንኣምላኽ ክፈልጦ እዩ ክብል ከሎ እቲ ኮይኑስ ዝገደፍካ ይመስሊ በል ኣነ ሓደ ነገር እየ ዝብል ሓደ ሰብ ብትክክል ንኣምላኽ ዝፈልጦ እዩ ንድሕሪ ኢለ ዕሩፍ ሰብ ክኸውን ኣለዎ እየ ዝብል ዝዓረፈ ክኸውን ኣለዎ ምክንያቱ ጎይታ በዓሉ ሲ ክዕርፈኩም እየ መፂ እዩ ሕጂ ናይ ብሓቂ ሰብዚ ንኣምላኽ ፈልጦ እዩ ኩሉና ንፈልጦ እንዲና ፅቡቅ እንዲ ኩሉ ሰብ ንፈልጦ እዩ ግን ናይ ብሓቂ ሰብዚ ሲ መለክዒ ንኣምላኽ ፈልጦ እዩ ንሕሪ ኢለስ ዕሩፍ ሂወት ክርኢ ኣለኒ ብሂወት እዚኣ እየ ዝፈልጥ ኣነ ንኣብነት ሕጂ ጴጥሮስ ንድሕሪኢናዮ ዕሩፍ ሂወት ኣይነበሮ ንፈልጥ ይኹም ከምዚኣ እዩ ከለፍለፍ እዩ ዝነሩ ግን ጴጥሮስ ዳሕራይ ግን ዕሩፍ ሂወት ይኣት እዩ ምስ ፈለጦ ትክክለኛ ክራይስ ምስ ፈለጦ ዓሪፍ እዩ ትዝክር እተኾንካ ኣብ ዕብራውያን እንታይ ይብል ዕብራውያን ኣብ ፅሒፈ ዩ ዕብራውያን ምዕራፍ 4:8-11 እያሱ ዕሪፎም እንተዝኸውን ሲ ድሕሪኡ ብዛዕባ ካሊእ መዓልቲ ኣይም ተዛረበን ነይሩ እዩ ሕጂ እያሱ ኣይዕረፎምን እዩ ለና ዘሎ ስ ብዛዕባ ካሊእ መዓልቲ ዘ ሓደ ዕረፍቲ ተሪፉና ኣሎ ኢሉ ይዛረብ ኣሎ ዕብራውያን ባይ ዘወይ ዕብራውያን ኩሉ ኣመንቲ ኣይኮነ ኩሎም ኣመንቲ ኣለው ኣይሁዳውያን ኣለው እንደገና ከዓ ኣይሁዳውያን ኮይኖም ብዙሕ ግዜ ቃል ኣምላኽ ሰሚዖም ዘይወሰኑ ሰባት ኣለዉ ብዛዕባ ሰለስትዮም እዩ ፅሓፍ እና ኩሎም ግን ኣይሁድ እዮም ዕብራውያን ዘለዉ ስለዚ ዕብራውያን እዮም ወደ ዕብራውያን እዩ ናብ ዕብራውያን እዩ ቤተ መቅደስ ገለናልዕለ ኩሉ ዘልዕሎ ንዓና ዝጠቅስ ይኮኑ ዕብራውያን ፅሓፍ ሓደሓደ እዚኦም ጳውሎስ ፅሒፉ ይብሉ ገሊኦም ካልኦት ይብሉ ናይ ኣህዛብ ሓዋርያ ስለዝኮነ ጳውሎስ ቢ እሱ ኣይፅሓፎን ይብሉ ኣይብሉ ኣነ ከምዚ ክሪኦ ከለኩ ግን ጳውሎስ ፅሓፉ እዩ ዝመስለኒ እና እንታይ ኢሉ ኣብዚ ቦታ እዚ ዛዕባ ሰለስተ ሰባት ዓይነት ኢና ኢልና ኣለና ኣመንቲ ኣይሁድ ኩሉ ግዜ ቃል ኣምላኽ ሰሚዖም ከዓ ናብ ውሳነ ዘይበፅሑ ኣለው ኩሉ ግዜ ሰሚዖም ልክ ኣብቲ ዕብራውያን ስግስ ዘሎሎም ዘለው ኩሉ ግዜ ሰሚዖም ገና ናይ ውሳነ ዘይበፅሑ እዮም ካልኦት ከዓ ኮምፕሊትሊ ኣይሁድ እዮም በቃ ብዛዕባ ሰለስተ እዮም ይጠቅስ ስለዚ ኣብዚ እንታይ ብል እያሱ ዕሪፎም ተዝኸውን ሲ ድሕሪኡ ብዛዕባ ካሊእ መዓልቲ ኣይም ተዛረበን ነይሩ ኢሉ ካብኡ እምበኣርሲ እታ ኣብ ዕረፍቱ ዝኣተወስ ከምቲ ኣምላኽ ካብ ግብሩ ዝዓረፈ ንስ እውን ካብ ግብሩ ዓሪፉሎ ኢሉ
اب عرفتي زعاته وسبسي لك عملها كبرو مس عرفه سون عارفه لك كومبليتلي كاب جبري كاف حطرطر يترفيو كاب نغزابير محغواس اجي بزو امنتي زغدوو نغزابير كحغوس وقت صعره هلو نغزابير حدك زي بكريستوس تعبيسي سلازي بانا كحغوس ولا حتى يلي نغزابير بكريستوس يتقبلوك حغوس اي تحغوس بكريست هونكا حغوس نغزابير باخا مالتي بانا مكنياتو فتو ودي زي يليو فتو ودي لون يسوس تزاريو زحغوسني يلو امو وداتا حغيس و يسوس سلازي ناب كريستوس نعا كحغوس باخا يلي غيتا سلازي بكريست متيخا غزابير باخا حغوسي سلازي ان غزابير كتحغوسو مسعار كبيدي سلازي يسوس كريستوس تايب ودسك كغلغل نبر كغلغل اي مصل لنا تاع غلغل تتقن تاي مالك ودسك كتقن نبر كتقما يكونن ماشي يسنا وانا زمصه كتقمنا اي كعرفنا خسانه زله هوت نعاوت هوت كنبرنا اي ماشي كنفقدو له قدنا كل غزي زي بي وتنا دري مالك سلازي ازي انت يبلنا ناب عرفت كتغادلو سي كتاتوس تغادلي بقى تاي مالوتيو ياسو عرفكو من بليز نا ياسو مثالي هذا يسوس بحال الله بس يعرفوكم سلازي كاب ياسو ناب يسوس يزلم الله هادي كذا تسغاغرو يزلم الله ياسو بعلكو ناي كرايست مثالي ودا نابنت هجي ياسو سايل وبيتا زي قال لك مسموسيه مسموسيه من نوركم ساعه كوني لومش لذي قال زي لو قتل ليتن حسبو استنتنو كاب افكاها تا يكون يلو اي فلي ازي حكي بزي حكي بشيرش سباخ يوا اتس اوكي اي كفن يو صبو يو كن لاي بحق زي قال زي ندهرينا يا خوينا مستن زعبا مستنتان ازي كبيت ازازيون ياسو زوزلو قلتا نورمان نقري يكونن كمسن انا نريو نورمان يكونن تتنكا يلو تتنكق مالت اغزابير يزارو زلو تتنكق ياسو نزيز بيزي تاخد غورو يخايلو كتورسو ايخا كتمرحو ايخا كتأتو ايخا سلازي نزيك عالي يلو بقترن بليتن تاقبرو حسبو استنتنو كاب افكاها اي فالي شعو نقر كلو تاقبرو الكايلو سلتكا يلو حجي بزوحة السبات نزيك عالي جيزومي استنتنو غالي يبلو نايب حقي ان اكزاب مستنتال مالت ناي اكزابير قال حيز كان مولو معناتني خيل كان معلم مالت يكون مستنتال مالت لك بيتروس تصحفو سناي زبله صبو زبله فقر زبله ها هيوت زلو زبله محسابي بقى قليل مستنتال ازي اسوي لنا بيتروس 4 دور اب فيليبس بيتروس مرا 4 فيليبسوس مرا 4 سناي زبله صبو زبله تروم زبله فقر زلو زبله نازسي تايغوري بلنا حساب وش عني سلام املاخسي مسخوما خوني مالك كغلاتي بيس وانا املاخي ازي مستنتان مالك اياسو كن ناي كرايست مثالي تاي مالتيو ني يسوس اياسو زي قال زي غبرو كلو خلصي حاجه زي غبرو كريستوس دبال الله يبلنا زلنا يسوس كريستوس كا لك انتي اياسو تبالو نغير غيرو ويو ترانر باتن ساعات نقالو استنتينو املخ زبلو طرح يتكبر نيرو نحت سكند ناتو فقاد يكبر نيرو اغزابير بو تحفيسو نغزابير فتيمو نيرو واي تاعال بيا مالتي ثلاثي انت ياكبلني يسوس كريستوس هذا سب نا عارفو كبال خلو كومبليتلي بصق املخ كامن خلو يزعرف بصق املخ متامن بقى سخاسي حاد غزي كريستوس اغزابير نهرجينكاس نمتاخا تشنق نمتاخا تفرح نمتاخا بقى كمزي الله كامش شبد بد زبل بقى كو بقى اعرفنا قويتا كنا امنوا لنا قويتا توشتنا زله قويتا ناي كدنت يكونكم بزح قصلي انا اغزابير كحلوني ناي كدنت يكونكم بزح تاشن كون حلوا انا اغزابير كون بوجو سلاسون قطا ناتو سلاسون قطا عارفه تامن لنني ازي سلازي بيتروس تريو خلنا افتنا يدك مزمور هيوت بزح ربشه بزح وكتنا نريو كحجات نرينا نوس نرينا بزح نجر ابو وداتا جن بيتروس بتام زدنقو على ذكر تخونكا اب غبرهاري 10 تخلته يعقوب اكيلوا ها بيتروس كا اسري بيت دربيو صباح نا ايهود كحجوس دلي هيرودس بعون قتلو يحسب انكلو بيتروس جن زغبرري هايلخا كومبليتلي يدكسو عارفي لحكي لحديرو من يلومي أماني صباح تموتي خاتب هاي اللومة أزليكي سوز حدر وقاو تسبركو تناولك حدرين برشو ودا
ስለዚህ ምንም እረፍት የለን እና ደወላጅ ተክመበለና ኔሮ ከምዚ ቴሌፎን ተዝፍቀደለ ኔሮ ሜሴጅ ናላክ ጸልዩ ለይ ክመውት ይለለኩ ጸልዩ ለይ ኤስኤምኤስ ናላክ ገለ ናላክ ውከት ምጋበረልና ኔሩ ሆረ ጴጥሮስ ግን ወላ ሓንተ ይገደሸኒ ወላ ሓንተ ይገደሸን ከይዱ ፅባት ሞት ይሃናበሉ ብማዓት በጥ መልኣኽ መፂታት እግሪ ይኮነ ተጊፍዎ ጎኒ እዩ ጎኒ ካ ተንጊፍካ እቲስካ ይሃድነካ ኣነ ይመስለኒ እግሩ ቀጢጡ ኣብዩ ወዲ እና ጎኑ እዩ ተጊፎ ኣብካ ስስ ብልት ወደ ጣዕም ሰበሎ ነቂሑ ሾ እሱ ክዓርፍ ከሎ መን ይሰርሕ እግዚኣብሔር ይሰርሕ ኩሉ ግዜ ንሕና ክንዓርፍ ከለና ፀጋ ኣምላኽ ብኣና ክሰርሕ እዩ ንሕና ክንሰርሕ ክንጅምር ከለና እግዚኣብሔር ይዓርፍ እዩ ስለዚ ዋና ነገር ንሕና ኢና ክንዓርፍ ዝግበአና ስለዚ ዝዓረፈ ሂወት ሎም እኮ ፅባሕ ስራሕ እንድሕር ተፀዊዑ ሰብ ድቃስ የብል እዩ ዝሓድር ኢንተርቪው ፅባሕ ኢንተርቪው ኣለኒ ማዓት ግዜ እዩ ዝነገረና በቃ ታይ ይክብር ከመአ ዝበሃል ናበላይ ድቅስኒ ወይ ፍላይት ተሃልየካ ለይቲ ምሉ ኣይድቅስን ያ ኣይ ገለ ናበልካ ጴጥሮስ ግን ንክመውት እኮ ይደቂሱ ካብዚ ዝበለ ዕረፍቲ የለን ካብኡ ቤተክርስትያን ካስዋን ዒላትሉ በቃ ኣማኒ ዕረፉ ኣነዚያ የ ዝብሎም ዕረፉ በቃ ሲልኩም ጎይታ ናይ ብሓቂ እንድሕር ተቐቢልኩምዎ ዕረፉ በቃ ድቅስ ዕረፍ ዕረፍ ማለት የፅሊ ማለት ኣይኮነ ንርድእካ እዩ ወደ ስለዚ ዕረፍ ማለት ዕረፍ በቃ ኣይትቕበዝበዝ ኣይትናወፅ ጎይታ ኣሎ ምሳኻ ወላ ሓንቲ ትኸውንን ኢኻ እዩ ዝብል ስለዚ ጴጥሮስ እዚ ስለዝተረድኦ እዩ ኣብ ቀዳማይ ጴጥሮስ ሓሙሽተ ንሱ ስለኹም ይሓሊ እሞ ሓሌትኩም ዘበለ ኩሉ ናብኡታይ ግበርዎ እዩ ደርቢዎ ከዓ ውድቕዎ እሱ ይሓሊ እዩ ምክንያቱ ርእዋ እዛ ነገር እዚኣ ዓሪፉ እዩ እሱ ደርቢዋ ስለዚ ኣነ እንታይ ይብል ሓደ ኣማኒ ክዓርፈ ኣለዎ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ከዓ ንዑ ናባያነ ክዕርፈኩም እየ ኢሉና እዩ ኣብ ኢየሱስ ኮይንካ እብዝብዝ የለን ናይ ብሓቂ ኢየሱስ እንዳ ዝተቐቢሉካ ዕረፍ እየ ዝብል ስለዚ ሓደ ኣማኒ ብትክክል ንኣምላኽ ይፈልጦ እዩ ዝብል ኣነ ዝዓረፈ ሂወት ከህልዎ ከሎ እዩ ዋላ ጳውሎስን ስላስን ሪኢካ እትኾንካ ጳውሎስን ስላስን ሪኢካ እትኾንካ እስር ቤት ነዛ ጠንቋሊት ዝክር እታ ጠንቋሊት ምስ ኣጋንንቲ ምስ ኣውፅላ ስም የሱስ ኢሎም ጳውሎስ ኣውፅ ኢላ ጳውሎስ ሽዑ መዓልቲ ባይዘ ወይ ዘውፀላ ኮ ቅድሚኡ ኮ ኣያለየ ቀን እዩ ዝብሎ ኣምሓርኛታ እዩ ዝብል ትግርኛ ሓያሎ መዓልቲ እኮ ያ ደቂ ልኡል ኣምላኽ ናበለ ዛረብ ነራ ስለዚ ቅድሚ ኮይነ ካሕል ጳውሎስ ካብ መንፈስ ቅዱስ ዝገልፀሉ ሃሌሉያ ፕሬዝ ጋ እናበለ ዝሓልፍ ነይሩ ስለዚ እና የስ ሃሌሉያ ድያ ጥራሕ ተረዲእዋ ዘሎ ገል እናበለ ሜይቢ ይሓልፍ ነይሩ ይኸውን ሓደ መዓልቲ ግን መንፈስ ቅዱስ ታጀርሉ ገሊፅሉ ካሊእ መንፈስ ከም ዝኾነ ሽዑ ርእዎ በኢየሱስ ክርስቶስም ውፃእ ያታክፍኦም ዝምሰሎ እቲ ኣጋንንታ ኮይኑ ይብለና ወፂኡ ሽዑኡ ስድራኣ ተናዲዶም ብጥንቆላ ተመሓዳደሮ እስሪ ቤት ደርብዮምዎ ተመልከት ሕጂ ኣብ እስሪ ቤት ተገሪፎም እዮም ተቐጥቂጦም እዮም እቲ ዘብአኛ ከዓ ክፉእ እዩ ጥሪ ቀቢሉ እዩ እስካብ መጨረሻ ኣሲሩ ታገይርዎም ኣብ ኣሲርዎም ግን በዓል ጳውሎስ ግን ወጋውት ሰበርኩት ኣይበሉን ናይ ብሓቂ ሰበርኩት ዝብል ፀሎት ሳቶም እዮም ክፅልዩ ዝግብኦም ዝነና ንፅልዮ ማለት እዩ እንድሕሪ ኮይኑ ማለት እዩ ግን ንሳቶም ግን ከምዚ ዓይነት ፀሎት ኣይፅልን እዮም ሎሚ ቸርች ብጣዕሚ ዝገርመኒ ተኣኪቡ ንኣምላኽ ዘምልኽ የለን ስም ሰበርኩት ወጋው ሓንቲ ዝተሰበረ ነገር የለን ስለዚ ወላሓድ ከምኡ ኣይኮነን ጳውሎስን ሲላስን ግን ኣብኡ ኮይኖም ብዜማሲ ንእግዚኣብሔር ዮምልኽዎ ነይሮም ኣብቲ ፍፁም ናይ ክርስቶስ ስራሕ እዮም ንኣምሳቶም ኩሉ ነገሮም ተገብረሎም ሕጂ ዝሰብርዎ ዝቕንፅስዎ ነገር የለን ስለዚ ኣምላኽ ከምልኽዎ ከሎ ከመስግንዎ ከለዉ ሽዑ መሬት ተናዊፂ ይብለና መፅሓፍ ቅዱስ ስለዚ ኣነ ኣመንቲ ክነግረኩም ሎሚ ሰበርኩት ወጋወተይ ተብዝሕ ዋል ሓንቲ ስኻ ትሰብሮ ትዋግኦ ነገር የለን ሓደሓደ ከዓ ብመሽኮት ኣትዮም ኣብ ፌስቡክ ብመሽኮት ኣትዮም ዝዛረቡ ኣለዉ ሓንቲ ጥቕስ ሒዞም ሓደ ሰዓት ሙሉእ ዝዛረቡ ጎልያድ ንታይ ዝብል ዳዊት ንጎልያድ ታጅርዎ ውቅዒዎ ሎም መዓልቲ ናትካ ነገር ተወቅ ምንም ዝተወቅዐ ነገር የለን ሉም መዓልቲ ናትካ ነገር ትወቂዑ ሉም መዓልቲ ሰይሩ የብለካ ኣለኹ መዓት ረሃፅ መዓት ኣውያት ጭወት ኣለዎ መብልዕድ እዩ ሉም መዓልቲ ናትካ ነገር ፅባዊ ሰይሩ ዋት ሉም መዓልቲ ናተይ ነገር ትወቂዑ እሱ ስለዝበለ ጥራሕ ተዘይርአ ነረኸት ናብቱ ትስብከት ሉም መዓልቲ ኣብዛ ጉባኤ እዚኣ ብምምፃእኻ ንስኻ ካብ ሞተን ቤትካ ዋት ተዘይመፅ ነይሩ በቃ እግዚኣብሔር ኣጥፊኡ ጠፊኡ ማለት እዩ እዚ ብጣዕሚ ጌጋ እዩ ንሕና ኮምፒሊቲ ዕሩፋት ኢና በቃ ክራይስት ዘሎ የባና ክርስቶስ ጳውሎስ ክርስቶስ ኣባኩም ዘሎ ክርስቶስ ናበለ እዩ ዘርእየና ነይሩ ጳውሎስ
اتاباخوم زلو كريستوس حيالي زبلنا اتاباخوم زلنا بل ابانا زلو كريستوس يزرينا نير لو ميكن ابزيخ تمتلكا ابزيخ تخون لكا نو منصايد ليدين يعني اتيكيت خفيل انا اب تشرشي بسنه سرعه تشرشي بسنه سرعه نغلغل بسنه سرعه نملخ اب تزلو وجهك بسنه سرعه تكافل كرايس غويتام سايلوي سلازي ازي نغير زي بطعم انا ونت بطعم كسواك كساولز غبا الروف يوت كهلونا لو فتيفتي مقبز بعد يلينا كرايس ابخان لو سنتر يبقى ابخا الله يس بلا زي سب عارف له يا سوري ابزي يا وندرفول نو تفكلنا يا خلكا معناته زي مصحف قدس ابو زخونو اب ماكلنا انترتين غبور يوم كم تحجز بالك يا ابنت بيت تحيالك اسركان تحيالك سايق برنس لازم نعونه تحيال سرو قال حجي كم زعنتو زلصناك كريستوس افتناي منجست وانجل كوم ايلوس لازم مهره يو نو حجي خا انت دا انا زحيال نعون سرو نزحيال مس اسرنا انا كنقبرنا حيال زبهر يلن حجي حجي مناس امس قال انت غيروا اصوارهم غفيفو بقلص استحافيرو حجي حيال زبهر يلن ابتحت سفره لا يطلعي ابتحت اقرنا ايو ناتنا نجر تسبابيريا امسقل لي تغبرلنا نغير يلنمو كن نثقال كمزول كاي نايمم قال صقم سلازلو ايناي ابيناي نمقلو سلازي نفلط اب دانييل دانييل انتايلو اندا صلي يخلون ثلاثه سمون 21 حدن معلتي ملائخ كمزيلو شعوف فايت غيرهم ملائخ انت ناي كيروس نغوسن التواغي ام كمزول محجخه نحسنون واقع قلما لا ينو اوريدي بكريستوس ناتنا نجر عرفتي نحن برزل نمبر كريستوس تواقي النايم اجي ولا انا داويت ممكن دريا ناي داويت اجي ناي غوليات دريا غوليات هيك غوليات تهاريمو لو ما قلت ناك نجر تهاريمي ماتش دي كبر بفصم دي هو النجر عندي انا نجر غوليات ناي من صلاي ناي اسرائيل صلاي ناي حاجه سبا يكون اسرائيل وكيلو يصلى زلو ناي اغزابير صلاي داويت كا نكرايس مثالي نكريستوس مثالي سلازي داويت سي نغولياد حاريمو نسرائيل حاراو سيوا لو كريستوس يسوس غولياد زونه سيطان حاريمو حاراو سينا سلازي زهارمو غولياد يبلين زهارمو غولياد يزلن فرايز غود ماتشم زدا ياغيمنا ياغيمنا كن حارمو زلنا حمر كن غبرو زلنا نغاريكو قع زلوا مهناتو نبي تهرسيان حاسيوا زلوي سان سان فلطت بدعمي سبب اب شجرنا بشنقتن اب غلن زاتو بقى انا شيطان عبيوم يريو انه هو كبقى خخي لو بخند يرحص كم زئل امسيلهم كاريوم فتنونه اوريدي تهار مصلامو اي ثينك دغاغيمنا عند عند مصنا فن هارمو زلمنا غير خلاص صقا مجزل ابزي تي تي سترونغ هولد ابزي ابزي انت دافريسنا تعويثنا هنا شي مو مسجيزي ناتنكا اطلع حتى خيد حتى لباستر مليون باستر مليون لتغارو زدغف صحف كصحف يرايو باستر ابوليتيكا كاتو غبوديو سلامتاي منفساو نغات طراي زي يغبر وايو لتغارو زحجز بالله حتى ولا خالي تبقى خلا دما بزحات تغارو تغراي قدس تهاجريا يبلو باستر كخمو دي زامن ቅድስተ ሀገሪያ ይሉዲ ዘአምን ከምተነሷም ዘአምኑ እዚን ክርስቲያን ትረሊኻ ማአቂልካ ትረሊኻ በሐንሳብ ከተነግራና ትኸሊኻ ደህ አና ወን ዙለ ሆሎነን ዲግን ደህ ተህቶን አሃ ኦኬ ኦኬ አጂታዩ ከመይ ማለት ሲ ሐደሰ ፓስተር ማለት ቋሳ ማሐበሪው አይኖ ፓስተር ማለት كن سناي نغير يصلي دي اغزابير مالت اجس ام مصحف قدس ام مثالي 3 شمون تسي ابكند اباس ابكند اتوم صقع زي بلوم سي افكا خفرت بلن اباس صقع زي بلوم ابكند اوم سي افكا خفرت بلالو صاف سقيت بل مغناتم ساتوم اباسات يوم صقع بلومن نسخان دهر افلكا هوينو نسخان دهر تنغر بريل كا ترد يولكاسي سقي تبل افكا كفت ازي ازي قال زي زارب ابكندخا يكونن زبل ابكندزوم خالوت ككندخا هذا سب سلناتو كطابق كلوي بزح غزي انبر سلخالوت كن حسبوسكي
انا لعبنت هجي منفسه ونقر ولا باسر لغولنبر كلتا زي قلنا زلن سبيعا سماوي زي قلنا تلني مدراو زي قلنا تخالني ناتي بمدراو هزب اللني كمو خا منفسه يعني حوات اللون كما خا قالوت سفلا على مش يونيفرسال تشيرش لا ود منفسه يعني حوات اللون سماوي زي قلنا سلازي اذا مدري زلواسي نخطيوس خمجيري بالانس زمصوي لابن تيجي سباي سبات نفس ما ينغادو ويخا من قصة أملاخ نخورسو ونجيلي السبخ ونجيلي السبخ أمدرخا زغون عمد كهاللخلو زغون حماء نقر كهاللخلو بقن إنا منفس بحماء موتيف كيخونا مالاتيو مستتكك لنيا نقر مزرابس اكزابيرس نكزابيرس حماء مسيول سير رئي مناي بعل من يشمو بعل زني أميركا نساوسي من يشمو مارتن لوتر كينغ مارتن لوتر كينغ كو باستر كو مارتن لوتر كينغ كو لومو كو بيت كريستيان تخبرو ساب كو اب عالم شل تخبرو اب غزيو كن بيت كريستيان تقاومو نرا نصلمت كتابق كلو صلمت كغفو اي بلومن ايلو دوك بالخلص خا باستر يا يبو يوم زلوني رب عارف كا كوف زيت بل انا كو عندي شافو يمصني نعو حاجه سكول على خلو خسي يقطع يقول لي انا مارتن لوتر ناسو نيشتي قراتو نهون كنا قوم مالتي كولن انا نيشتي سبي سو بتعمي استخبره ابي سب زه نغير زغبر سبي لا مارتن لوتر كينغ كن يتابق ليرو تدافع ليرو حراو تيوم ودا اسكار حجكن سمو يغلصلو سلامن تاي كن زقالت ليرو سلامنغست املاح يكونن يتابق ليرو سلا ابزي مدري حارنك يزارو نيرو مالك سلازي سبات ابزي حجي اوان انا باي ذا واي انا سبات بزح سبات حجي 10 مليون تغراي سلازونه تغراي سلازونه يقول انكو مليون تغني يزبال هذه مليون تغني بيسطني بيسطني يزبال تغراي سمي حتفلت تغني ابوي اغوبي ام حراي كونن ابوي كم حرا زريكون اغوبي اغوب يو ناي بعلو نغر اللي وسو تنتن الله مالك جن انا خا بدي خا تقراويتي بدي ها ما قال خا تولي دزعه كل عديه تبني اشتيني زمرتني زبلعتني ودا زبلتني زعبيتني عديه لذلك ما قال فتواي تاع ما عدي انا انا نفسي كم تقراي غيري زغت نفسي هجي كم اي فلتوني انا عدكو هجي ولا حنت فلتوني غيري فلتو تقراي زي كم عدي يتفلت بمسرته انا كومبليتلي نفس نغيري كاتو يله بفصم حنت سكند ولا حاسيبه يفلتني نابزي نغير زئتون مغنيات كنغراكم نابزي نغير زئتون مغنيات اتي زغبر زلو اب تيغراي مالتي انترنت عاتيها كلتا عامت مولو يكتاتلي نيرن يوسانه كلتا عامت مولو بولو كابي ناف تيغراي مغبيكي اتو ثلاثه عامت مولو مس ايساياس الات الات داتا ماخره ابي مالتي داتا ماخره مود داتاخه حاسوت زغنه فطره مالتي انا زبط اقول مالن حجي عالم بصيحات الليا ميبي قالوت قال تمثلكم عالم بصيحات الليا ني سمن سراوي حريمم دو بدحريت مصيوم حريمم ودو بزبل سب ملعال مالتي كومبليتلي كيدو انترنت عاتيو تليفون عاتيو منم عينت نتورك عاتيو بايرن بمدرن كدبدوم كلسي اسوكوا كدبدوم زي حفرس انا نمزرال متايز حات لم تايت يزارب انا اساتومكو كزارو يقولون يوم عباسات يوم انترنت عاتيو تليفون يبلو من كونكشن قاتيو وين عالم انت نقوي كيبلو ندير غوبس كوينو دنبنيا لا ديموكراسي تزغو ندامو طورنت كو انا يصلني مبي طورنت تعليو تينا سلام ماسكبر ديز ولوسو ناي حسوت فلذي تينا سلام ماسكبر طورنت زبلوكو بتككك بسنا سرعه تجيروو حزب كيبدل انترنت عاتيه ديغنا تليفون كعاتي من قدك عاتي سلامه يسب سرحون قاسرع تغيروا وقوا حتي عيم تزاربنا النيرنا اتزبقن عباسيو كزاربي كإلنيو سلزي ناي قدنك نحنا وطاع زلنا سبات ناتاتم أفك نخونا لنا ناتاتم أفك كنزاربنا كنشوها لنا هجي قال يوم سبات كزارب كله تايبلو مثل لا يتوانا نقري بلو أنا بسلو ترحي فتحي نقري حسبني مثل لا يكون أنا حدا يحتوك حتوكم إيه كيرت ما تصلي تاخويني كورونا زيت اس افكالي عدد كان تاشم كاتوكم يا شجر مكنياتم مولو غير سلازي يبل لي بزع صلو سلازي يزارو
تخوين كورونا زي تف نبيات كل تلعيلهم هذا نبي كل تلعيله تايلو اني قايلو تي في جشوا من الهلال زبلة انا رسيعي هيجي ابريل الهلال مجمريا اني كن جيتا لين ابريل محل لاينو قلت سمو نوسي كلها ابريل محل لاينو ميطفا ولا يالينو بيسو وزات كورونا هيجي بيت كريستيانا صوم صلوت حزن معت معت الينين معت معت باواج ايتيبيا باواج تصليلي بقى بتلفزيون كله تزريبو صلي تبعي ايو بيسو اي كورونا تاهون ليك اغزابير مسكن كتبات ماشي كن غلاجي لله سلاذ تاعكم لكم دلي هذا حد غزي نصليو كنفل صلوت كل نغير يكون نفتحو كل نغير يفتح لي صلوت كنا اوي لنا امدر ندير سبات زسقطو خوينو مدير تشقونو خوينو بدنت خوينا كنزارب لنا ني ايه كنسمع عملنا تريت كنغبر لنا في دراتنا ودا تريت كنغبر لنا يطفو لو زم سبات يوم اذا سبايز اسيني قتلو من لو الا كنزار شعو يوم اوروبا زنقحو كو سميعهم يوم امريكا ايشا اوستراليا زنقحو كو سلام ماوي سلسله تغبره كو ينقحهم كو يوم نو تايز نغير زيلو ابيلو سلازي دمص مخانسي ادلايز بلان حقاوي نتعاف زي بلوسي دمص خنخونو لنا كنزار بلنا سلاز منم شجر ابزي هاي مانوتينيا يدلين ابزي قلل نعد خنتات نخل لنا زوكل نغري ابزي نهامانوت نغر نكرسمنا نغر يلن اسلامي يكون كريستيانا يكون كاثوليك بروتستانت اتست يكون ماننياوم يكون كل سب يقدش يبن عدو امنا عدو قداي بحد البخوينو كسرح له ويليز عمل سلازي انا اب تغراش تغبر نغر كله جس اس لز هنا بناي ايترا سراويت يرو قدقيت وويو ني تغراي حزبي سلازي انا اي قبولون كومبليتلي ايترا سراويت كنخلو سوري صحات اشحات ايتراويان زفتو محوات يلون يوم ولا اب السودان كنخلو انا انن سباستر سلامون ايتيبيان خوينا 95% ايتراين انا محوميرنا نحنا باسترات خوينا 95% ايتران ستيل نو يفوتونا يوم حوات فوتوني يوم استيلو ولا حنتي قال يوم من يوم ارترا ايتيبيا ودي خاز ولن لو قربا غزي ارترا تمثلنا ان اركاز ولني ولا حنتي بزعبه انا غير زي يبلين انا كن امانون يا هواتي مي اسياس كن انا ايقبلوني كومبليتلي ام باغنني 30 عامت مولو بزي مرجا كوفيلو نبزوحات امنتي اساديدو قتيليو اذا عدغا تايت مثل عدي ودف زلوا برخت عدي نزبا كم زي تشرفو زنبرت عدي اكيدوا بزحات تسديدهم يوم انا لاساءه زقبل لبي يبلين كحاسب كن ده امره يسرع خوينه ما قبلني ابي خا مس اساءه خوينه لتغراي تاجر واي اطفي واي سلازي ازي دمسيك نكون لنا الى يتحسب انا انداوم كنقتل لنا اسكي حسوا هذا نغير منكم ابي مش تزلقهم ايرترايل تيبيان تالي تقولوا اسكي ايرترايل كل نغير قدفو تتقاومت بارتي حد هونو مو اسكي بحال لبسكي نصان نتسو تويت غبروسكي عدنا خمس خوين ناتسو ابكد ما عمنا خلكم منكم ابقربا غزي نصانتكم حاسو ميركم قال يلن سو كله كفكف اي قديش ينني لو كفيل لو سو كله ندهر زيك بشي خوينو بقى تعافيني طفلو صاب مالتي من داي مسلو زاوي نحناكو نيشتي ناي ديموكراسي تشنا زتشنا سباتينا انا كو السودان نكلخو كو ايفلتني بزعبا ديموكراسي حجه السودان تزقوم مي بيردني نقول ابزي مس مصاخو كن نروي مس تزنكبا خوني مستي كل نغر ناتختلو نعي ناتختلو نروي كو سرع ندير زيبل كاكو دويلهم كو يم غنزب زوخا دويلهم او دامت كون كله دويلهم سرع يبل كان ميلون هو ترجي انالو غنزب اذنا نمصكالنا كيفت معاك اسفيزا حيزوم كو يم زمصو افت سرع زيبل لا غزي بروحات ادي ابزي عيننا خفيتو منا نقينا ስለዚህ ነቂና ለና እንደር ንዝብና እጠው እንደር ይናስታይ ነው ረለው ታይክፋት ለው በሐቂ ስቲል ነው ለካለው ፋሰረይ ስቲል ነው ስቲል ነው ይሞት ለው ሎማልቲ ሰበይቴ ሎማልቲ ሰበይቴ ለካለው ወቴሌፎን መጽ ከሁመራ አዝማዳ ና ሐንቲ ዘመዳ ደሽሮምዋ ንሽ ተቆላ ደሽሮምዋ አርሚ አርሚ ደሽሮምዋ ወታደር ናይ ኢትዮጵያ ደሽሮምዋ ንጓሃ ዘመዳ ቀቲለምዎ هذا تعالي هو تسديد لومي ناس سمع زلنا لوم معلتي نزي سمعنا ذاتي خلنا نتواقعنا لومي رأي ناتي صدرا نغركم رو ناتي صدرا كلهم صدراي أوسترالي ينزلوا عدي أهواتي كلهم أوسترالي أبوين أبو قيتي مويتي عدي نحواتي أوسترالي أنا منهم أزمادي ينزلوني روحوا أزمادي صدرا سلزلوني خلنا قلت تزبي حسنا نئيو قفلوا مريسوا
ويان انا يفلطو مني قدم 30 عام تيوتي انا ايتيبي انا ليلو ما اسلت 9 عام تي خيده ولا حنتي يفلطن هذا هذا سبات كتشف كلهم انت جونتا انت وياني ولدي انا يفلطو مني وياني ولا حنتي ولا حنتي كل ما املخ منك الله يفلطو مني كيف تفضل يا سمع له سمع له مش اوكي هجسي هو ويانا انا امنني ايفلتو مني ولا حنتي قد ما اسرت تشعل كعمتي انا زفلت اي تي بي فلتاني رايي هاي فلتن ولا حنتي ثلاثي بزو حسابات ويان انا ما انت حزب تقراي تشنق ما انت وياني خنكون منجستي خيد منجستي ما تسيو حزبك نزال عالميو هاي قبر هذا حزب مسكن حزبي زين عشت قلعت هيجي كم حموشت عمت انت حت زغون قلعت بقى بقيمه تس حمام تسي ومسي بتعمي ونزموت زلو حجي 4.5 مليون ناي تقرا حزبي رايت ناو ابزي تي ساعه تميلو اسچوكو ارداتا زليوم مليون انقله اساق على ارداتا اليوم لو بقى كموتي يوم دال يبلعو امو خمي قرانا سوق النبل ناي بحكي سوق النبل ازي ندار انا يخلنا دو فلذي بتككل يا منجدي دمص نسمع انا يدغفوي يدغفوي ميبي سلا سوريا كي سمعي خير مغناتو روحو يوم ساعتو ما يفلطو مني سلا حزبي كن كسمع خيلي انا بزي كالي قدوس ديو زبالكايو زي تايو تغراي قدس ديا راه زبالكاني اوا حق زرب على زي عاملوني بلو كيدان حنت عد فلطي اسرائيل تبار نا اغزابير حزبي زلوا بلو كيدان نا اغزابير حزبي زل املخه اغزابير صونه بويتا اغزابير صونه مقدس زلوا ورا تابوت زلوا مقدس زلوا حج زلوا ስለዚህ እዚዮም አፈልጦም ያ ብሉ ኪዳን ወልደን አብ ሐዲስ ኪዳን ግን ናይማንም አዲ አምላክ አይኮንም ጌታ ናይማንም አዲ አምላክ አይኮንም ሐድ ነገር ክንፈልጦ ዝግበና ትግራይ ንደይና ቅድስት ትሆነል ነገር ይብልና አለ አምሎልን እዚ ምንም አይነት መጽሐፍ ቅዱስ ማስረጃ አይረከፍ ኩልን አለች ማን ያዛ ትግራይ ንደይና ቅድስት ትሆነው በየናይ መለከይ ስለዚህ አብ ሐዲስ ኪዳን انا حنت نغري عملي ابكالاي قرنطوس مراف حموشته قصر 19 خمس بالقال له يسوس اغزابير سي بكريستوس خوينو نا عالم تا خوينو وايبل تاريق وايب بمن خوينو بكريستوس خوينو لذلك اغزابير نا عالم بكريستوس تاريق واي بكا تاريق واي بكا اذا دغاغم لكم زلكم انت كردوكم اغزابير بكريستوس خوينو نا عالم تاريق واي بكا اغزابير بكريستوس خوينو قد ما كتش عامه تاريق واي اغزابير لذلك اغزابير وين عايز يتعارق اي بالين تاريق ودي يسو اغزابير بكريستوس خوينو نا عالم كله مهرت غيري اغزابير ليلان قليلان يلنا اغزابير زبل تصحف الله لذلك منم عينت ليلان قليلان يلن اب حدش كيدان بتناقل يتفلتنا اغزابير بكروب بزي كان بعدي بقال يكون يسوس كتقبله خلها نتغراي لي خنكون على يسوس تقبله لنفسه ندي لي تقبلكم نبعلي تقبلان نسبيتي تقبلكم يسوس نعاي تقبله فلازم ما نمسك بقلو يزقبل من موكو اغزابير بكريستوس كوينو نعلم يدحنا بر دحنناتو كل فصوم زغون نسو ان كريستوس مستقبله فلازم مسحاب قدس نستقبلو بسمو نزامنو ولد املاك خونو مسل هابو بزي نستقبلوا ما يكون انزلل نستقبلوا تقبلوا النايس اوريدي قد ما قلتش عامت باسري سخويتا تقبل غلغ انا لهم 30 عامت شو يكون نغويتا تقبلوا كاتفلتي قد ما قلتش عام استقبلك غويتا عامين كاتقبل كاي قدمي وكيتفطر كان كلغا يتقبلوك لذلك اغزابير نعالم كل ادحين واي حجي عالم يا نام اغزابير تمتص نابنت حجي انا الباسر ندرتباسنا باسر رابوت ندرتباسنا نبل بك هيا الباستوايسنا كاو باستر رابوت ايوج تايلي ايوج انا نميلين فتو ايه قيمة حس كل المهرت جير اللي ايه كاو شواق اللي نعمل يمتخل لا باي نا باستر رابوت ايوج تورجي يبو وقن مهرت جير ايو اووجي ايو هجي نا باستر روت ندخلو بجخان حارو نميلين تنمو استراسي قاول انا كون اجركم ايه انا كون محير ايه مهرت غير ايه نسو ايو مبر كيلو نعونا بايك امتصو انا باي وقن توديو بوقن اكزابير توديو ايو هجي سبيو ناب اكزابير كمتز قبو سبيو ناب اكزابير كمتز قبو
ስለዚህ እግዚአብሔር ሀደ ህዝብ ለዎ አመድሪ እዝናይ ባዕሉ ህዝብ ዝኾነ ዝድሃለ ህዝቢ እሱውካ ዩኒቨርሳል ቸርች ትበሃል ወዶ ወዶ ብክርስቶስ ኢየሱስ ዝኣመኑ እሳቶም እዮም እሱ እዩ ዝፈልጥ እግዚኣብሔር እምበር እግዚኣብሔር ናይ ትግራይ ኣምላኽ ወይ ናይ ኢትዮጵያ ኣምላኽ ወይ ናይ ገለ ኣምላኽ ዝበሃል ናይ ትግራይ ኣምላኽ ዝበሃል የለን ኣብ ትግራይ ኣስላማይ ኣሎ ክርስትያን ኣሎ ኦርቶዶክስ ኣሎ ዘይኣምን ኣሎ መዓት ኣሎ ናይ መን ኣምላኽ ይክበሃል የኢትዮጵያ ኣምላኽ ዝብሉ ገሊኦም ኣለዉ ኢትዮጵያ መን እያ እዚኣ ናይ ኢትዮጵያ ኣምላኽ ትብልና ለ ጣወት እየ ክብል መን እየ ክብል ናይ ኢትዮጵያ ኣምላኽ ዝበሃል ነገር የለን የለን ከምኡ ዝበሃል ነገር የለን ሰብ ብግሊ እዩ ሓድሽ ኪዳን ብግሊ ካ ጎይታ ትቕበል ትደየን በቃ ሓደ ግዜ ንቦንኪዮም ኢሎምዎ ኢሎምዎ ኢትዮጵያስ ኢዳን ሰማይ እግዚኣብሔር ትዝርግሕ እያ ፅሑፍ ኢሎምዎ ጎይታ ትቐቢላ ትድሕን እያ ኢልዎ ከምኡ ዝበሃል ነገር የለን እዚ ሕጂ ሲ ጎይታ ትቕበል ትድሕን በቃ እዚ መዓት ጥቕስና ጠቐስካ ኢዳ ዝዝርግሕ እያ ግዛምዛ ኢትዮጵያ መን እያ ሽዑ ነበረት ኢትዮጵያ እዛ ትሕጅ የለና ሱዳን እዩ እንዲያም ሽዑ ነበረት ኢትዮጵያ ስለዚ እንታይ ክብደልየ ብግሊ ከዓ ኢካ ትቕበሎ ሓድሽ ኪዳን ብግሊ ከዓ እግዚኣብሔር ንኩሉ ንምሳሌ ኣብ ራእይታይ ፅሑፈሎ ናይ ስምካሲ ካይ ህወት መዝገብ እንታይ ገብሮ ኒ ኣይፍሕቆን እየ ዝብለሎ ምሽ ኣብ ራይ ጋልኦት ሰባት እንታይ ብል እዎ ኣይፍሕቆን እየ ፅሑፍሎ ሞ ክፍሓቁ ንክእል እዩ ማለት እዩ ይብል ንስኻኢካ ትብል ዘለካ ጎይታ ይበለን እግዚኣብሄር እንታይ ማለት እዩ እግዚኣብሄር ልክ ኢየሱስ ክርስቶስ ንዓለም ኩሉ ኣድሒኑ እዩ ስለዚ ኮ እዩ ገንሸል ኣምላኽ ዓለም ኩሉ ዘድሕን ዝተባሃለ ኣድሒኑ ዋይ መስቀል ተወዲኡ እዩ ሽዑ ቅድሚ 2ሽ ዓመት ሕጂ ኢየሱስ በቢ ዓመት ናመፀ ይስቀልን ወይ በቢ 100 ዓመት ናመፀ ኦኬ 100 ዓመት ተጠራቂምኩም ዶ ሕጂ ክስቀል ይብልን እዩ ቅድሚ 2ሽ ዓመት ተሰቂሉ ወዲኡ ኣድሒኑ እዩ ስለዚ እስኻ እንድሕር ጎይታ ዘይተቐበልካ ሞይትካ ትፋሓቅ እሱ ማለት እዩ ኣይፍሕቆን እየ ማለትካ በቃ ምሳይ ኣለካ ስለዚ ሳይ ትፋሓቅን ኢካ ማለት እዩ ስለዚ ብከምዚ ኣነ ትፈልጦ ማለት እዩ ትልቅ ዓብ ነገር እዩ ክዛረብ ዘለካ እዚ ዓብይ መቸም ብዙሕ ሰባት ክረድኦ የሚለ ይሓስብ ናይ ኢትዮጵያ ኣምላኽ ወይ ናይ ኤርትራ ኣምላኽ ናይ ገነ እንተይልና ናይ ዩጋንዳ ኣምላኽ እንተይልና እንታይ ና ንብል ዘለና ኣብቲ ኣውሲ ብዙሓት ሙዝልም ኣለው ብዙሓት ኣምላኽ ዘይፈልጡ ኣለው ብዙሓት ፓጋንስ ኣለው ብዙሓት ካልእ ካልእ እምነታት ዘለዎም ኣለው ስለዚ ኣምላኽ ትልና ኣየናይ ኣምላኽ ወይ ከዓ ብካልእ ኣዘራርባካ እቲ ኩሉ ሰብሲ ቅዱስ እዩ ንብል ኣለና ማለት እዩ ኩሉ ሰብ ክፀድቂ ኩሉ ሰብ ብታሽም ክኸውን እዩ ንብል ኣለና ሞ እቲ ኣብ ሓድሽ ኪዳን ብካርታ ኣይኮነን ብጂኦግራፊ ወይ ብካርታ ኣይኮነን እቲ ዓለም ኮስሞስ እዩ ስለዚ ሰብ ከዓ ጎይታ እንተ ተቐቢሉ ይፀድቕ ጎይታ እተተቐቢሉ ይቅደስ ይፍለ ምቅዳስ ማለት ምፍላይ ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን ከም ዝበልካዮ ፍሊቲ ሃገር ነራ ፍሊቲ ኔሽን ነራ ስለዚ ያ ሕጂ ናይ ሕቶ ግዜ ክንህብ ኢና ምናልባት ሓደ ክልተ ሕቶታት ክንቅበል ኢና ዝኾነ ሰብ ካብዚ ፓስተር ሚልዮን ክቦ ዝፀንሐ ኣስተምህሮታት ሕቶ እንተደ ሃሊኩም ወይ ከዓ ብዛዕባ እዚ እንታይ ትብል እንተ ክትብልዎ ደሊኹም ክትሓቱ ትኽእሉ ኢኹም ነቲ ሕቶኹም ከነቅርበልኩም ኢና ስለዚ ይክን ቴሌፎን እያ ብዘገድፈልኩም ወይ ከዓ ብሜሴንጀር ክትብሉ ትኽእሉ ኢኹም እንዳ ቴሌፎን ገዲፈልኩም ኣለው ዚከንኩም ክትውሉ ትኽእሉ ኢኹም ኤኒ ሕቶ እንተዳሃሊኩም ክበርህ ትደልይዎ ዝኾን ይኹን ነገር እተዳሃልዩ ንዓኻትኩም ዕድል ክህብ እንዳደወሉ ከለዉ ግን ምናልባት ክንዘራርብ ዝደልዩ እንታይ ኣብዚ እዋን እዚ ንቤተክርስትያን እንታይ ይብድሃ ኣሎ ትብል እንታይ ቻለንጅ ገጢሞዋ ኣሎ ትብል ቤተክርስትያን ኣነ እንታይ ይብል ኣንተ ከም ዝበልኩካ ማለት እዩ ንኣኻ ሲ ብጣዕሚ ሓቂ ዘረባ ፓስተር ለነኩካ ሲ በቃ እዚ ምሳይ ዶክትሪን ይኸይድ እዩ እዘይ ከይድን እዩ ኣይ ከይበልካ ሲ ንኩሉ ዝሓቁፍ ናይ ኣቦነት ኣለካ ምሽ ልቤየርየ ኣብ ቤተክርስትያን ክረአ ዝግብኦ ማለት እዩ ቤተክርስትያን ኣነ ሓቂ ዘረባ እንድሕር ንሕና በቲ መሰረታዊ ነገር ሓደ ኮይናስ በቲ መሰረታዊ ነገር ሓደ ክንኮን ንኽእል ኢና ሜቢ በቲ ፍልጠት ዝተፈላለየ ነገር ክህልወና ይኽእል ወዶ እሱ ብዘየገድስ ፀገም የብሉን ፍልጠት እዩ እሱ መንግስቲ ኣምላኽ የትወናኒ ወዶ መንግስቲ ኣምላኽ ዘትወና ንዓና ብኢየሱስ ክርስቶስ ድሕንነት ወዶ ብስላሴ ጥምቀት ገለ ዛ ዜና 10 ፖይንታት ኩለና ዳርጋ ንሰማምዐለን ኢናሳ ዋላን ዝጎለና ነገር የለን ንምንታይ ኢና እሱ ርኢናስ ሕብረት ጌርናሲ
أوينجيل ذي تقبر تشرش ننحدا نمتعت النقر ننحدا بكا ننحدا بيتكريسيان تريا خلق حاجي كم ننحدا من نقر للعلسي أبكالي أنا تشقر آتيا سلزك يوم أب حجينا إيتيبيا بيتكريسيان أبيات كريسيانات بتعم زحفر نقر زقابرو واي بيتكريسيان دو إيدا خمس قيرا كما كلاكيا كاركوما اللو كيدي تشفتشفو تقراي قتلوهم لي باليو أي باليني بفتصو نوري بتعم نوري فإيدا تشيرج أبو أوتريتي زلوة تشيرج حايل زلوة تشيرج كندي نو زي نقرزي حاسس بلو زي نقرزي خمس قبر اللو زي نقرزي عينا أطولونينا سلامي خون كندي تبلسي كيف مكلاك ياسراويت كيف بلوم زي ودكتنا يزري باسري حيال ودكتنا يزري بيت كريسيان ودي قال لا بيت كريسيان أبزي ساعت زي زي نا إيتيبيا بيت كريسيان كم دي سأليها تغير خلاها نا يتقرأ يزال لا بيت كريسيان قطع يكتبل تغير يكتبل تغير يزال لا بيت كريسيان قطع انتايون قبلوا اليوم كمي هذا عين التشيرتين كله كلهم بكريسوس يسوس ان دعام نسي كي تشاف شافو كبال خلو بيت كريسيان كومبيليتي لي أبزي تايم زي تعويرا نو حيمانوت ان تغير لا ريليجيني أتلو ما أخذلك حيمانو تبقى تدفينو بايزو كمزين دابلت يا بيت كريسيان موتس بتعام بفرحي حيمانو تندقاتي نازغتت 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 أبزاتي سلسي كوي كاب تسقى كل كذي غريس تمرتي اندهر بيت كريسيان أتنشن دي تكبر خوينا أب غريس اندهر أتوكورة دي تكبر خوينا نا موتت يا تخيب تملكت انو بعد لوتاران حجي أب قزي انكو حيالاتي نيران ودو أب قزي انين حجيقن رأيهم بزح كذي جيزة مرعو جلس قبر ساتو بيم ولا أبزح عين النجار تريهم تحتي بيت كريستيان قال أنا بينا خير أنا خير تخير أنا خلوت ناوت أجزابير نعم رجعت كورون قالوا خلوت ناوت رجع ناوت تخير أنا تاي الزبل بيت كريستيان حجون كتنك هاللوا باي زوي إجرام قدي نا إيتيبيا بيت كريستيان نتجري هزبي تنبركي خون يقرتك حات اللوا كومبيليتي لتجاجينا إنا مسراويت كنا زيزبي زي كتشفتشات مقبالنا تقاقينا إنهم قاعدت اللوم حد حد قالوا زراء قوة ما نسمون توصو ميدا اللي نفسي خوارعينا قلت زولو مالتيو زي تورنتي زي ناك زابير تورنتي يلوم بحلي بتليفين تزارب اللوم أمو زابير سي زخلو أشعاتنا يتقرأ هزبسك موت جدي نيرو مالتيو أمان كويو أمان خواريا كوي هميلو ناك زابير تورنتي يوز أنا يتليني لزنزنة قرزي زبالة سلازي بيت كريسيان ودكتي زاري أبي هارا ميتن قلن شرش زمرهي سلازي تايك بالدالي بيت كريسيان هارزي قال أي كم تعان توزركو بيت كريسيان كمي كيراك عن أملاك مقاق إلاك تفلت تمر اللوان حزبها ولا فاسرات كمار اللوم قفي لوم مرعاتي كمي كيراك عن أملاك مقاق إلاك نأيهود زقبا نأيهود بيت كريسيان أي وابني نهذا بمتخا نأيهود نايتنتخا نافتي أي دبل على غني أي توبوني خا عبي تشقري خاتفتر سلازي بتككل بيت كريسيان مقاق إلا تمر تختمر اللوه نا بيت كريسيان تمر تلو ها نا يهجي تمر تمتخا بيت كريسيان تمره يتخليني ها أنا حالي كذي يذكر ستيلنا يقولوا حانتسي نا يلومي إسران قلنا عمد مكبرينا تنبيث ماتسي أوكي هلو هلو بيكبر عبد حول يا شالوم شالوم سمعني قربوا سلام سمع هو لا قلت بارك انا خبلو دلل سوري دويلم هو هلو كتصلي قلت في كودي يا اذا كله مرنا صنيح بالطعم بس بس مرت صنيحه هو ممكن تزبل اني يا انا ارتاوتي جن بحفشوتي اب حزب تكراي زكبر زلو تيميديو مكادي بالطعمس فهم كريستيانس سمعنا له كل نمبر يقول نحن عشان أبي ربا دلنا نمبر كندي قالوا كندي قالوا وقت دربي ما برخان قال بتعمل زحزني نزخم نبكي أقل ما أملاك مسبوعتهم كفر رزق بانا مش كم زي الكل كانوا باستر مليون كحتلسي بتعمل زسي أناس بتعمل دكاسين الدول مهنياتو حتى أنت يتقبر خزبيو بولتيكا هزار رايكم كنا ندليتم بحفشو ويتا خرستوس وكل سبي ميتو وكل سبقا أكا كندو مسكال تسعيو سلازي قويتا باركا مليان حاوي أنا زولو أزدل لخمان بحفشو خمان بقطة با
مزراب راح زيكون كنواط كنحجز حق يعني بالبي يا ويتبارك كي يبارك يسحفنا يا انتايو افتي افتي سب اونت متينا بزعما زخونه بزعما سب كنحسب يمكن احجز حفت ناسي ترتراويتيا تقراويتي كونتن جن ما كرمك سب يسلو سب قد قالو سلازي عم حارا يخون اورما يخون قال يخون بزي قدس كن نسب كله كنحسب نسب بزعما حسب كله كقدس الناسي يقباي قوي تبارك كي يريد حفتنا قوي تبارك حكاية هلو هلو هاي هلو هلو يو كولد يا يا زعمت هذا ويلك رابط يا قعدت الدليل هو قتل هو قعدت الدليل هو هو Alright. Baba korup teh hanzim sira apo staat yo tsahaf gale ant neger zari buniyeru malati ba etra jan hayo. Tsina etra ehma tsabba tman gistina etra usle zhone. Bizabu usi aydle kan zira. Gale zulmiyeru aji ka mental tsahfle etra us bal maninnat yellen. Ade كلاي اجد سمح دلوها بزعوان اي وقالنا منقست تقراي وين ويان حتى نقر حما اي تزار ريو خلقو اجي تي زروا سببن زرداء سبب ريو خمزرلوخ طلت زعوان اي تبقى خميل جميرو مني جميرو وقال اي قد سنن يعني بزعوات تنافيقن انتاي كم زبور دولنا زم طبات مسيز بتقراي خونا نسلقنا نحن سرحاتي تسرحات قن أبز بيرتراز فوت أمو تكبر كبيدي بتاعهم نحنا أبكبدنا حاوفنا زغل ونخيط جلنا تحبسنا كنا اللي إزبنا بحرزة أتوق وليتو بتشتها بين نايمن سعبين مقانو نفلد سنكولاتنا سوا أثنا انتاهم زغبروهم نفلد ريسا فحيروهم ستربي سواتهم بحينا زرعنين أنت زغلو تشكيمنا نحن نحن تقرأي حانك ما حالتك حسيبنا لهم فلتاني مالي استقالسنا إثيوبيا زبتحنا لحزب تقرأي مسيز بيرتع سلام كنبري جمزة هذي يوم تقنت إلهم قالوا كفو نقر جيرونا حزبنا ريخونا بليون انقلن سكا حجي أبرخات ودربيو كابا عدو تسوقي وعصر شو حتى حمل استفانا غلا حزبك ولناكو نحن خمزناتهم قنا قويناين فلتاني اتنقلوا بعال ناس لنا كي؟ لذلك أولاً إثيوبيا تقبرة نقر بلشت ناتهم زمتها نقر نحن حتى تنكونا ينخلنا تمال في يورد درب يوم لنا نسمرا أبس مرا دولي تقينا تقينا أبدوب لحل مسوى تهدر نوى تهدر انتاي قبرة نما أثر كتما مسائل مدربا انتاي مالت يا سمو قبل ودايو بروخ أتين حساب كذا لك قبل دالي تغلي لابي لي اوه بزعبا إيرتراز بحال نقر أفتح عطو ترح بول ياش Nah itu kerana, nah itu pun, nah itu pun aku tanya. Nah, uzur tuan anak. Okay. Kalau belum nanti air terawih sebal, dan asam itu keflos sesuatu, zara bolu, aku ini afu ya itu. Default, anakar air zara faster tu kalau ini profesional lah tu nak terahimu. Ya terahimu ada segala macam. Alright, thank you. Ya. Esy. Zahari itu hatu ha, sama kaya lah macam. Tua. Tua. Jadi. I think حتى هنا يكونن درجة رئيتوي. Well نسخة mainly focus كتقبل ذلك. Well أفتن عاتكمي أفتن عاتك أريعي عاتك أريعي ها focus كتقبل ذلك. برجس كا جراب سلزق هنا هاي تنكفل ناي. تأتوا الناس نحن أنا أتوا سلزق مرجس خلوا الناس بحرياوي. I don't really see the تعاوي خصائص أريعيني ذلك هو أبزي. نسخة بو زود بو جانو زارا بالو. نحن حمزينا بلالو صاحا وقال نحن حمزينا عطبل بحرياوي ميبي توسخوت نقرت لك عبز حساب زقن هو تدرسي تزاري بفاليدي لهو حقوية غات تلا آخينا دير لحادك زي انتهي اللي يقول لي ناي زينة بداوي تبال جا ناسكم عاد انجليز ناي بي بي سي قال سيان
نسا زحافتو زونه نجر مرتي اسا تاخ مرتي نا تگراوي زبحال نجر يلن تگراوي كا خمس سجدو ماتيو گلگله زبل بترغم تگرنيا تترگيمو زمتايو انا خاصي عملولني ابزي اجي باولوس ودي نا تاريخ موري بزح گيزي امس باولوس ودي يمرني نگرني امبيبي بزح كوفينا نو گينا كم زبلكوها انا ابزع ادي قرو مسمصاخو ابحج قربا ينبر قدم كم زي عينت نغير ينبرن ولا زي كزارب گله زاتخو كنتا تگديجني ينبر كم عينت سو هوينه يكونكن انا ناي بوليتيكاس تي يكونكن ايفلتني بوليتيكا كم عينت سو تزخو نيرا افتنا ايتيو ايرترا مالتيو حيال طورنت كون كله نحنا ابري ماتشرت ايرترا عيننا نقبل نيرنا يا انا مسكري نوا ايرترا عيننا نقبل نيرنا ولا حنتي هندزيا كندا لو ترى لك تحتهم تلاها بزها تسلل له انا اللي له انا ساعه كان يركا قلتيف كاس لسر كان برسخه قلتيف كا غير كاس ادم سلازوتها لا بدحري خا معات يوم مصيوم هنشم له ابوستل هنشم فلتيو بعال ايلاج له بعال قال له باستر سوينا انا هجي انا هنشم سلين بحال اللي انا باستر خوينا سلستينا سلي سيناريو كل زي لا يفضتيهم كم زي عينة نقر يبلين على الكمبيليت اللي انا حجي قن انا قن حد نقر يأمني حجي تردع هو مالتي انا مسي ارترا بهالنا درفنا اودا ملكنا كلنا قنقوانا ترقى حدي من اسفل علينا نقر يلن بتعامي حتوز غننا انا ازي غاناتي رديتي مس مبتئي انا فلزي انا حجي كم مليون مالتي تخيو فلالينا الناس ما اشي تفلي لي حتى تمو بزنا غيرز تساي ربيكادو مقال حواتنا يوم زيوم لي زعمنان مقال حواتنا يوم ناتنا يوم نايكالي سيكون غوانا يكون مريت ولا انا مريت كابير تراتوسي دو اامن الدنيا انا لا ارتراتو لي وهابو بيزلان مريتو مين تايغيرو راتنا دي حواتنا دي شعوك سلام تكبر خلقو رينا اينا حزبنا حزبي كمي سعان كم زنبره زباخه زنبره ودكاسو كم غورفي اتيو تزبي فالتيو ابل على زلو يهو كتزغورو لنا فلذي تزبي يفغريو يفاتيو انا نسخاتو انا انا تغارو الترانس حدينا كل نغرنا فلذي تا ليو انا شعو اي انس يكرتا غبر لي ليو ماننت ناي تغرايم ستفس اي تحقنيا ماننتكو تغرايي نو ارترا زبل سبكو تككلنيا سماي كونن بار نغاش تباليا قاليت باليا انا بزاف زتات يبلين جن اتباليا ارترا زبل خا ابزي تاشين سملي ابزي غريك هرزي باولوس وديرينيرو اب غريك ارترا تبالا دنا سوم زو صولا نايلوميتي ساعه عامتي اهواتي ناس كا هند زبا اسيلني جن لولاوينتا تقدر دي اوف كورس لولاويت اديا استخبرت اديا ناي بالا بانديرا عالم زفلطا اديا ريسبكت لني انا ماننيوم ارتراوي اهواتي ريسبكت لني مانن بلاكالهو انا زي قبلو ايساياس زي قبلو ايساياس خا عندنا خا بعالو كي خونه مسابي تماخيرون بممصي بين تزمصكو شجر يلن بقى بين يو مريتو دني ماتيو حقو يو ودا ماذا قلت تماخيرو مس ايز ببلان قوينهم تماخيرهم كاب ايساياس اللي انا نعبي ايز هزلو ابي حمد زقاومو بحايدا مالس كاما جرشا نمتاي زقاومو ابي حمد مالس لإسايات تزيل فقط له نيرو أي ما أتوان نيرو إسايات فقط تزيل نو حجي اختأت تيتخل نيغا حجي ناتنا سلام مقباريو تزيل نيرو أي ما أتوان قل حايلس كم زيبو لسلات فلت تقارو نعلامهم حيالات خراتات حادة لبي حادة هزم مقالو سلات فلت أي خيلهم من يليئيو مسو تحاوابيرو مسوماليا تحاوابيرو مسي إمارات تحاوابيرو بأير بسماي نتقرأ هزبي بدرون بقلة غيرو كأكيتو ذات فوام مالتيو سلزي اسو ينادين ازي مالت خاتها مالتي او يحمد زقابرو اسكي حاسب وسخاس نسابي تخاسي امتخاس بسلايا امتخا ادبديفكا ادبديفكا تلكيفكا مترشا خاسي اسكي سابي تأخيتو لخلها كومي غيرو انتقرأ او يحمد بإرتراب بسو ماليا بقلة افاتشفو داد كيخوس تقرأي تيبعي مننا ما لم تقرأ واحد أمانني أنا تيلك يونكو ما لم تقرأ واحد تيبعي يزبلي لنا أنا يكون كنت زلقو حكي الزارو زلقو what you call the boo سلزي بخمزي أنصار داية تزاري بمبر بخالي يكون أنا respect لنني تدي حوي
ህዝብ ሀብካን ንምኽርኻ ተቐቢለ እየ ኣለኹ ኣብ ናይ እሳ ከዓ ብብዙሕ ተጋድሎ ዝሓለፍካ ዓብዪ ሰብ ኢኻ ካባይ ላዕልኻ ትፈልጥ ኢኻ እሞ ሪስፔክት ገብረካ የ ሶሪ ልብኻ ሓዚን እንተኮይኑ ና ቴዲሃዊ ኣነ በዚ ነገር ሶሪ ክብለካ ይኽእል ናትካ ሓሳብ ኣብ ናትካ ጫማ ደውተይለሲ ዝኾኑ ዘሎ ብምሉእ ምስኡ ዝነበርኩ ሰብ በትን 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 ገይሩ ኣህሪሙ ካውቃዓኒ ከሎ ሞ ሰላሳ ሰብ የደለየ ሰላሳ ሰብ ደለየ ኢሉ እዚ ኩሉ ሰብ ክውድእ ለመቸም ፍትሓዊ እዩ ክትብሎ ይከብደካ እዩ ግን ዳሃራይ ቴድሮስን ዲቦራንሲ ካብቶም ሪስፔክት ዝገብሮም ሕዋት እዮም ሓቂ ዘረባ ንስኦም ብከምዚ ክቀሃር ኣይደሊኒ ፐርሰናል ዝኮነ ፀገም የብልና ዋላ ብዓዲ ደረጃ እዩ ትሰሚዕዎ ኮን ስለዝኽእል ካብ ልበይ ማለት ይቅርታ ክሃቶ ይደልዩ ንምን ምኸሪ ይፈለጥኩን ስጋሬታ ግበረለይ ግን ቲ ፖንት ኣነ ሕጂ ብዛዕባ እቲ ሓሳብ እየ ዝዛረብ ዘለኹ ብሓሳብ እዛ ቴድሮስ ዝበልካዮ ውሓው ኣቋሙ ትኽክል እዩ ዘሎ ኣስናቱ ስታንድ ኮይኑ እንታይካትብሎ ናይ ምክንያቱ ኣብ ክሳይ ስለ ዘሎ ማለት እዩ ብዙሕ ዋጋ ዝኸፊልላ እታ ኤርትራ ንባዕሉ ከዓ ብዙሕ ዋጋ ዝኸፍለ ብዙሕ ዝደመየት ሃገር እውን እያ ሪቨርስ ትሩ ከዓ በሸናክ ከዓ ዝትልዎ ዘለካ ከዓ መቸምቲ ዝኸውን ዘሎ ስከቢድ ግን ምናልባት ካ በቲ ናይ ኣብይ ሻነ ክትኮንካ እውን ከምዝበልካ ዓቕሚ እንተደይብሉ እንታይ እሞ ክገብር ዓቕሚ ዘይብሉ ኩናት ኳ ዓቕሚ ዘይብልካ ይተጀምሮን ኢኻ ሓጋዚ ዝተለካ ኢኻ ብዲሞክራሲ ክገብር ኣለዋ ዓቕሚ ዳሃለ የብሉ ዲሞክራሲ ገይሩ ብስነ ስርዓት ዘይክእል እንተኮይኑ ይወርድ ስሕጂ እንታይ ምስሊካ ጌጋሲ ኣበይ ከም ዘሎ ብዙሕ ኣይንፈልጦ ኢና ና ኣብኡ ስለዝየ ኣለና ቲ ውሽጢ ስለዝየ ኣለና ንና ኣበይ እዩ ዘሎ ዓብ ጌጋጋ ፓሰር ነግረካ ሓንቲ ነገር ሶሪ ሓንቲ ነገር ግልፂ ዝኮነ ነገር ኣሎ ወያነ ጥፋኣት ኣለዎም ዶ ተይልካ እወ በዕሎም እኮ ተዛሪቦም እዮም በስቢስና ኢና ኢሎም ኢህደግ ኢህደግ እኮ ንዕና በስቢስና በስቢስና ማለት ተረዲካ መፅሓፍ ቅዱስ ሓጢያት የሚሰራ በስጋሞ በስበስን ያጭታል በስቢስና ኢና ኢሎምኮ ኣነ ከይኮንኩ በዓሎም ኢሎም እዮም ወያነ ፅሩያት እዮም ይብል ኣለኹን ግን ወያነ ግን ሓንቲ ዝገበርዋ ነገር ኣላ ተሰዲዶም ትግራይ ምስ መፁ ግን ኣንሕና በዲልናኩም ኢና ኢሎም ንስሓት እዮም እዮም ንህዝቢ ትግራይ በዲልናኩም ኢና እስካብ ሕጂ ንዓድና ይሰራሕና ተሸዊድና ኢና ኣጥፊና ኢና ኢሎም ህዝቢ ትግራይ ከዓ ምሕረት ገይሩሎም እዩ በቃ እሞ ምሕረት ንሕና ተቐቢሎም በቃ ምሕርዎም ይሕርዎም ህዝቢ 6 ሚልዮን ድ 8 ሚልዮን ድ ህዝቢ ትግራይ ምሒርዎም በቃ ካብኡ ኣብ ውሽጢ ፎከስ ገብሩ ጀሚሮም ካብኡ በቃ ብስነ ስርዓት 2.7 ሚልዮን ህዝቢ መሪፅዎም በቃ ንሕና እዚና ንፈልጥ መሪፅዎም ውድባት ነይሮም ብስነ ስርዓት ገይሮም እዮም ስለዚ ኣነ ሶሪ እንድሕሪ ኢሎም ማእሲና ሞለይ ንቕበል ንሕና እምበር ኣየጥፋውን ሕማኣት ይኹን ኣይበልኩን እያሞ ንስኹም ተቐቢልኩሞም ሕጂ ቶም ተጋሩ ተቐቢልኩሞም ንመራሕትኩም ስለዝኮኑ ተቐቢልኩሞም ፅቡቅ ሕጂ ዘይተቐበሎም ግን ኣሎ እቲ ዝበዝሐ ህዝቢ ኢትዮጵያ ዋላት መራሕ ናይ ዝበዝሐ ህዝቢ ኢትዮጵያ ግን ኣይክልኒ ናይ ኢትዮጵያ ህዝ ከይቕበሎ ምክንያቱም ዓዲ ህዝቢ ትግራይ እንድሕር ተቐቢሎ ታይ ግድሽዎ ኢትዮጵያ ምክንያቱ ርእሱ ምምሕድዳር ኮ እዩ ዘሎ ርእሱ እንድሕር ቲህዝበይ ንዓይ ዝመርፁን እዚኦም እንድሕር ኢሉ ምስለኒ ከመገር ኢሉ ከሎ ሕጂ ሕጂ ኮ ምስለኒ እዮም ተላይኹም ኣብይ ኣሕመድ ኮ እዚኦም እዮም ንዓኹም ዝመርሑኹም ኢልዎም ትግራይ ንዘለኣለም ብከምዚ ተመሪሓ ይትፈልጥን እያ ዝመራሐቶም መራፅል ዝመረፀቶም ብስነ ስርዓት ምርኩስ ሒዛ ዓባይ ሰበይቲ ኩሉ ብስነ ስርዓት ዝመረፅዎ መራሕት ኣለዎም ስለዚ ሪስፔክት ክገብር ኣለዎ ነቶም ተመረፁ እዎግን እሱ እዩ መፅኡ ሃዲምዋ እንታ ዓዲ እምበር ንሳቶም ይኮኑ ንከይዶምዎ ኣብ ዓዶም እዮም ዘለዉ ኣብ ሰላም ዓዶም ከይዶም ኣታክ የገበሩ ስለዚ ኣነ እዚኣስ ርኢት ነገር እያ ፅቡቅ ኣለኹ ክረክቦ ክእል ክዛረብ ደል ሕጂ ኣብ ሚድያ ስለ ዘሎ እወ ተዝሕተት እዩ ያ ሕራይ ሕተት ሄሎ ያ ኣለኹም ሚድያ ቀፅሊ ሄሎ ፓስተር እወ ያ ሰመ ኣለኹ ሪካን ዘለካ ኣይፈለጥክኮን ግን ቀፅሊ ሓፈለለየ ኣለኹ እያ ክትሓተካ ደለያ ኣላ ሄሎ ሰላም ኣምላኽ ንዓሃትኩም ኣሚን እንታይ ክሓስብ ዘልየ መስሊካ ፓስተር ሓወይ ንሕና ከም ናይ እግዚኣብሄር ሰባት ከምቲ መጀመርታ ዝጀመሮ ፀግዕቲ ውፅእ ክንከውን ኣለና ራይ ኣነ ዝኣምነሉ ጉዳይ እዩ ያ ነገር ግን ኣብዚ ሕጂ ኣብ መጠረሽታ ዶምፅኦ ዘሎ ሓሳባት ሞር ሰቂጡ ብዛዕባ ኤርትራ ብዛዕባ ሰያስ ብዛዕባ ኤርትራ ብዛዕባ ገለን ግን ኤርትራ ንኤርትራ ይግደፈላ እሞ ረዚሓኒ
ፎከስ ገሩ ፖለቲካ ይደዛረም ዘለ ሳዚ ፖለቲካን ብጣዕሚ ብጣዕሚ ሐሳዩ እዚ ሕጂ ትግራይ ኮይና ተዘለ ቅድሚ 20 ዓመት ኮይና የኢና ኤርትራ ሓሊፍና የኢና ኤርትራ ንማንም ኮምፕሌን ኣይገበርና ንማንም ኣይፀረፍና ኣብ ሕጂ ግዜ ክንሪኦ ከለና ግን ኣመንቲ ተመሲሎም ኣብ ሜዳ ኣመንቲ ባዕላቶም ኤርትራውያን ሰራቲ ኤርትራውያን ከምዚ ምእመና ከምዳተባሃለ ግዜ ዝዝረብ ኤርትራ ሰረቕቲ ኣይኮናን መጀመርታ እዚ ኤርትራ ጭዋ ህዝቢ እዚ ኤርትራ ጭዋ ህዝቢ ኣፍቃሪ ጎረቤት ህዝቢ ተቐባሊ ጋሻ ህዝቢ ፈታዊ ኣምላኽ ህዝቢ እዩ ስለዚ ብጣዕሚ እዚ ነገር እዚ ንብዙሓት ሰባት ዝቆጥን ዝሕምን ዘሎ ነገር ስለዝኾነ ፕሊዝ ከም ናይ እግዚኣብሄር ሰባት ኣብቲ ዝምልከተና ነጥቢ ጌርና ንኽድ ዩብ ኣትኻ ብዛዕባ ኣሰያት ጉሩኻ ወይ ንዕኻ ዝምልከታ ኣይኮን ነበር ኣበር ኣቐዲሚ እውን ሓቲትካ ፀኒሕ እዩ ርዲኻኒ ንሕና ናይ ኤርትራ ጉዳይ ንኣምላኽና ኣምላኽና ከዓ ዝሰምዕን ዝፍፅምን ኣምላኽ ኣብ ቀረባ ግዜ ኮንግራትሌሽን ክትብል ኢኻ ባዕልኻ ፖለቲካ ኣምሲልካ ከም ሓደ ሓው ተመሲልካ ወይ ከም ሓደ በቃ ምጥርናፍ እኳ ዓብና በቃ ምጥርናፍ ዓብና ስለዚ ፕሊዝ እዚ ከምዚ ንሕና እንገብረ ዘለና ዝሃነፅ ኣይኮነን ሰባት ናብ ኣምላኽ ዘምፅእ ኣይኮነ ንሕና ኤርትራውያን ከም ኤርትራውያን ከምዚ ጌርና ኮምፕሌን ጌርና ኣይንፈልጥን ጉዳይና ንኣምላኽ ኢና ሕብና ጉዳይና ኤርትራ ፋይልና ኤርትራ ኣብ ምድሪ ዘይኮነ ኣብ ላዕሊ ምስ ጎይታ ኢሉ ኣሎ እሱ ከዓ እሱን ክፍፀም እዩ ኣርዲኻን ኣለኻን ስለዚ ፕሊስ ሰረቕቲ ሸሓን ሰረቕቲ ድስቲ ዝበሃል ዘረባ ፕሊስ ንኩሉ ህዝቢ ትግራይ ክዛረብ ይደሊ ህዝቢ ኤርትራ ሰረቕቲ ድስቲ ኣይኮነን ኣርዲኻን ሕጂ እውን ንስኻ ፀብዒ ኮይንካ ኢኻ ብሩክሓወይ ትዛረብ ዘለካ ብጣዕሚ በቃ ኣብ መንፈስ ኣምላክ ኮይኑ ክነግረካ ፀግዒ ኮይንካ ኢኻ ትዛረብ ዘለካ እዚ ንዓኸና ንክርስትናውን ፅቡቅ ኣይኮነን ኣነ ኖ ኣይነበልኩም ቀደም ትብላ ኣለካ ከምቲ ናይ ቀደም ካሕሸካ ጎይታ ባርኩም ስለዝሰማዕኹም እዩ anyway እቲ ሓሳብ ዘሰሚ ተመሳሳለይ ምስ ተቐዲሙ ዝነበረ ኣብቲ ኣፍናት ናይ ኤርትራ ጉዳይ እተደይ ኣተካ ኣፍትናትካ ጥራይ ተዛረብካይ እጂ ብኩሉ ሸነ ንክሪኦ ከለኹ ፓስተረይ እቶም ኣምሓሩ ኣብ ጎኒ ክስታይና ኣለና ገለ ክብሉ ከሎ በቲ ናቶም ክስታይ በቲ ናቶም ኣበይ ዝሓስ ዝርኢ ዘሎ ከዓ እንታይ ዓይነት ውፅኢት የምፅእ ካልኣርእስኒ መቸም ንሶም ከይዱ ነቲ ህዝቢ እቲ መከላከያ ዝበሃል ከይዱ ነቲ ህዝቢ ክውድኦ ኢሎም ዝሓሰቡ ይመስለኒን ኣስ ፎርሚ ማለት እየ ዋ ሕጂ ዝግበር ዘሎ ብምሉኡ ዝረኣይዎ ይመስለኒን ሕጂ ሰሩ ብሉ ኣለው ሕጂ ዎ ወፂኦም ቶም ዝበሉ ኮ ከምዝበልካዮ ሰሩ ብሉ ኣለው ከይዶም ነቲ ህዝቢ ዝሃሲዎ ነቲ ፋብሪካ ዝዕንዎ ነቲ ህዝቢ ኣብ ጥሜት ዘውድቁ ኣይመሰሎም ጥራይ ድመሰሎም ስንታይ እዩ ነቶም መራሕቲ ጥራይ ከይዱ ስርዓት ስለዝኣበዩ ንዕም ስርዓት ክትሕዞም እየ ስለዝበሎም ስለዝኣመንዎ ዝገበርዎ ኮይኑ ይስምዓኒ እጂ እንታይ ሽሙ ይሃልወና ክብል እየ ቦታ ሩም ይሃልወና ነቶም ኣሕዋትና ክንቅበሎም ሲ ነቶም ኣምሓሪ ኣሕዋትና ክንቅበሎም ነቶም ተጋሩ ኣሕዋትና እውን ክንቅበሎም ነቶም ኤርትራውያን ኣሕዋትና ንኩሉ ሰብ ክንቅበሎ ሲ ቦታ ይሃልወና ሓደ እቶም ሰባት ኣይኮኑን ዝገብርዎ ዘለዉ እቲ ፀወታ ዝፃወትዎ ዘለዉ ኣብቲ ላዕሊ ዘለዉ ሰባት እዮም እጂ ኣንፎርቹነትሊ ኣማኒ እዩ ዶክተር ኣብይ ኣማኒ እዩ ዝበሃል ኣብቲ ፀወታ ዘሎ ማለት እዩ ግን ነቶም ኣብ ኢትዮጵያ ዘለዉ ኣመንቲ ከም ተሓተተ ክንሪኦም ንዓይ ይከብደኒ ማለት እዩ እቶም ኣብ ትግራይ ዘለዎ ኣሕዋትና ከዓ ብጣዕሚ ኤኒወይ ኣብ ትግራይ ይኹን ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ብምሉኡ ክንኩንኖ እዩ ዘለና ምክንያቱ ተሰሪቆም ክሰረቁ የብሎም ክንብል ኣለና ዝቅተሉ ተተቀቲሎም ክቅተሉ የብሎምን ክንብል ኣለና እቲ ዝቀተል ሰብ ኣብ ትግራይ ይቀተል ኣብ ኤርትራ ይቀተል ኣብ መተከል ገለ ዝብለዎ ቤንሻንጉል ገለገለ ይቀተል ዘይንፈልጡ ካርታማ ንፈልጥ ኣለና ኣብ ኩሉ ይቀተል ሰብ እዩ ዝቅተል ዘሎ ስለ ሰብ ከዓ ደው ክንብል ኣለና ከምዘልካ ኮ ንስኻ ኮ ትግራዊ ኣይኩንካ ሙሉእ ትግራዊ ኣይኩንካ ግን ስለተጋሩ ተሽሙ ትገብር ኣላ ትማጎት ኣለ ዋይ ውፅዑ ስለ ዘለዎ ስለዚ ኣብ ክንዲ ዓባስ ኣብ ክንዲ ውፅዕ ክስተ ክንገብር ወፅዓ ኣብ ትግራይ ሲ ግሉፅ እዩ ዘሎ ሕጂ ትኾንዎ ዘለኹም ኤርትራውያን ከዓ ቅድሚ 20 ዓመት ትኾንዎ ነይሮም ናልዋት ቅድሚ 20 ዓመት ትብላ ኣላ እምበር ወላ ክሳብ ሎም ዓንቲ እውን ኤርትራዊ ኣይዕረፈን ካብቲ ክስታይ ስለዚ ስልስል እውን ሰብ ስለዝኾነ ኣብ ኣፍጋኒስታን እውን ይሃሉ ሰብ ስለዝኾናቱ ሰብ ክቡር እዩ ናይ ሰብ ዋጋ ከዓ ኣምላኽ ጥራይ እዩ ኣምላኽ እዩ ሰብ ሞይትሉ ሰብ ነፍሲ ዝጠፍኣላ ንጎይታ ከይፈለጠ ስልጂ ብዛዕባ ነፍስታት ክንግደስ ዘለና ኮይኑ ይስምዓኒ ንሰብ ከዓ ክንሕዘሉ ዘለና ኮይኑ ኣይስምዓንን ግን ብዛዕባ ትግራይ ትብሎ ነበርካ ግን ኢንተረስቲንግ ፕሊዝ ቀፅሎ ኣይናይ
تبلو زلنا بركة بحافش وأب تقرأي زلو هنا تاتقن هو مالت هجيس انتالي سبزي تردو مسيكا باستري أبزي هجي إرتراوي نجركاكو إرتراوي حواتين بزوحات أشحات أشحات 90% إرتراوانسي بروحات يوم حواتين أي وكليني نعوم زي ممتعهم وكليتلي هو أوكي هلو هلو راهيل بلالو هلو هلو راهيل يا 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 كاتسل برو هلو هلو جاست حتر زبالتي انا واخلو اشي اشي سمعنا هو هو سمعك الله هو جاست نمرن تا وخلو هلو اطفايا تخصي تطمي هذا لا مكسا اطفايا شعور اتصل الصحافة الان سمعك الله سمعنا هو هو أنت جاست مرمي أنت هيك ولا يدلي؟ hello. أوكي أجد تفعله. أوه. أبتي ناي إسياس هيك بولوني إلومو. إسياس زخون سبك أبولون هيك أبولون نيرتراوي زملكة. أنت. بهاجر للجمال سمعان دلا هو هو سمعك هلا أبتا نصوم إسران شو أتن عمل سي دحر من لاسوم نابتقرا شي يغريتان هزب تقرا إلومو يوم زبدا شي تعرم الله كبلو إيدا المخنياتو سي إسران شو أتن عمل نهزب تقرا نهزب إرتران عبش يوم زون سواد يوم سي دحر إسران شو أتن عمل سي تعانيت يغريتا هزب تقرا غبي لوم سلوزي سكوبولو ما ينبورو زون سواد يوم كأتالي لوم عبش يوم نهزبي إرترا تراي ديكونس نهزبي تقرأيون أتفهم قريبا سلازي سي أبتا يغريتا حاتي توم يميلو أبغانا توم زغابرا أبتا نيسياس كا أي كبولوني زبالا زيا تأرمالا مقنياتو نيسياس هزبي إرترا زغبرنا أي كبولون نتوم نسغازي تغبل كامرا حتقا دهر إسران شو أتن عمد دهر بوزح مدفع دهر بوزح بوكت دهر بوزح قناعد يوم نزبي يقريتا هاي لومومو تي يقريتا سي نسخة بولو بولو اللي هرتقبل جاسي ما عمز يقريتا هاي إلي أنا بصوره يا أوكي إيش أوكي عن تنقر كبري هالكا وفسر يا عونك اللخاي كتفونا كتفونا عن تنقر ها لفيا هو أتفين أتفيوه معنا أوكي حال نقر كبلكا أنا إيساياس يقبلوني زبالكو أبتقري أبسيجي أتيوز قبرو سراح ينبر أب أدوه يكتشنني على السؤال اللي إرتراني زي كده أي زي ترجل لينا كرلو أبزحجي وانسي نجرك أكو أنتو يكو إساس بين متزخون نير توكيكو ساقام يولن ولا حالتي نايب على طول نايب قولت كتاها اللومين هان سلطنا كرلو قل مس حابيرو قل مس أبي يخوينو حابيرو أب تقرأي زقابرو نقر أي قبلوني نايب قال مسلا لني مقناتهم أب أدي ماسيو السؤال حبرت كيرو كتشف تشفني أميني لي قبلني على نزي أسعى يتقب يقبل قبل قل أبغى أدو قل هيك تشنني على السو إيرترانيو ساتهم بعلاتهم قبلوا يقبلوا مبتومي ترى ليو هذا مليس ليو شو عامد كنا جس دالي عيلني أوكي ليو مبتغى ليو هذا بقدم أي بمسج شو عامد يلني السو أوكي ليو أنا هيك تشنني شو عامد يلني تريو إيساياس إيرتراني ملكت هو بكا أنا قلت ما تقولي أفتت قرايكن أتيو استيلنا الله كويم استيلنا الو يوم اي واتسون ازي انفورميشن اوكي يقول لنا لو قهواتنا وموزي اغن حجي تاي مسكات ما تغرينيا نو نو زو تاكازل مسكات عرياده لي تغرينيا ثاني نيسيا سايقبلوني تبل زلهاسي كمرحي ايقبلوني زي كونه نسو ابهاغرو دلايو لا لا سو عندي تا اب تغرايز غبرازل انفولفمنت كن ايقبلاني اي خاطب زله وا السايز زله وا كم حساب كن كم حساب هبتيل كاني ايقدشن نيو كن كم يتحسب تلكان لكن هاي أنس أنت مرارحو نهر عدل رخيبة كن هاي قبلني وبلكم قلنا اسمه بتيكون هاي قد شنني
كم حساب كحافظة تواهيلة مالت جيتان تواهيلة نايب علي تاشم اللي نمرجع كل اللو ديموكراس كل اللو تقوام فارتتات كما تقول اللو جيسان سخون سبوه إلا كم حالية كم قورة بيت عدي كم مكحال لغالية قل قم عدي ماشيه قل مس أبي شاريخو زقورة زلو نقر فابريكات زقاتلو هزم زقاتلو زلو بجملة زقاتلو زلو قل بفتش ما يقبلو ليس مكنياتهم نمتا يقبلو هزي عمتي أوكي جن حنتي من رأى ثبرة تخيل كاتا من النت ارتراوها جراو من النت ليه جلز بالحتونيرو what is that؟ أنتو أنتو ملي سيلي أنتو تايلي مسليكا أسو ليه خلي تجراو إذا بحال من النت يلين يليه ليه خلي تجراي سي كم جلت عريم زي مسلا شو أنتو نجرا كأنا خايليو تجراي صحيح فهمت ساتون طيز بولوت من منه تترد انن زبل صحه صوا قلنا تمساسالي ندهر خوينو تحتص ترقم يقولن فلي زبل انا قلت لهم سبات يا اي ثينك وغني حتو يقبلني يدول له ايقبلوا مني بقى ودي اي ناتي حتو نايسب حتو ودي اي حجي كمزازمي يوا قبلن دند دوالال يقبلني كويلا سوري سي اي ثاغ ورا لايك قبلني ليه زبلت هوت جريول اي دونت نو وات جيتاين مسل على يخاف لي زبلت اي ثينك اخو زخونه كلت شنخري انت حدا شنخ نسخه زق نعباس دو مبالكا ات از رايت كم كريستيان ماتي كنت عباس قد نقراو يكون يبلون ارتراون يكون تتعابسو كم دازلك يا كوب ابيتران زلو عم ساي قبلني خطبل تخلي خا يوتس عالو هزبي ارتراخ تبل تخيلي هاي ساقم عالو يوتس عالو هزو تقرأي كنبل نخيلنا نحنا يوتس عالو هزو محاراي كنبل نخيلنا سب كساب سوات سعزي سب ووتس عالو انتبالنا لنفس انتحادنا منهم كم كريسيانات سب كوتس عكولو كندقي في زيبلنا نعمت كنت حابر يزيبلنا نعمت مس عمت كنوقن يزيبلنا بر عمت أبزو تازلو مبار ناسي عمت زمتن قبرا لو إلا ويناسي I think it is right إلي إذا حسب yeah. مو باستري أمتش الرشا كم حلال فوق يتبلو مال أختي بخلو شان بز زدلها يو كنت زارة بتخيلها بك أنا كم حلال فوق زدلي أمتش الرشا مستاني حج حتو مالتيو سوات بيجيغا ترديو مني كمزي إساسي قبلوني كم خلوهو مرقام داكي خوهن بر أبي إرترا زلو قدائي كونن أفتقرا زلو قدائيو أنا قد إسياس جن بوجهني مالتيو أنا نمثال حجي السودان أوريرات ناي بعلمش السودان أوريرات ناي بعلمبر سنا السودان زلوا تدر أورير ناي بعلني حجي إرترا أتورنا هذا لا تبزعنا كذا زي إرترا أوريرات ناي زبعل لمن تاي أبي حجي إيوان إسياس أبي يدرس لذلنا مالتي أزي مالتي كلهم إرتران يوكل مالتي يكون بزحات اللو أقول نتقرأ يخينهم تكلم يكون عندنا جرزي حواتنا يوم قريبتنا يوم قال يوم قا كنا عنا زحاس وقالوا ساتهم قا بتعميهم لبنا استلفونا بزحات شعات قطرة يقولون من ساتهم قطرة نود أكاونتبل قطرة يقولون من لو إرتران لذي ريسبكت للي أنا نيرتران كلهم مالتي أنا أمنا إرترا قد دايت توزلنا قا تقبلين له كاتي سوري تمسيلو نا أنا قا كاتي كن أب عديكن هم جبر أي كلمي بقى فابريكاتات كعرض يقولون إن دكانا قا حنا مفدا عامل الدنيا أنا قدم حجي قدم إسران قلني يا كم زجرات النووية أنا سلزي يكبر عا عامل الدنيا حنا مفدا كل جزي الصالحين تدري كده صباح نقول خا ويان تغطونا تقابل أنا خايف صباح نقول تجار حنا تيفدو يدا نسعر إلا نمر هم زاكرونا إنترا كم أكبروا ما يبلني أنا هيبلن أنا تتخا أي بتاعي قبل حجي بليز زلوا خناتك زلوا من قستي حجي زلو من تقبلتي ماذي بزحات ميلونات إرتران كيقبلوا هذا اليوم سلازين هنا الإرتران صفو لبكان لوننا اللو سمعان قوغا حين خنفدس عين قبري ليك سبكن كما كرز قبالي زي عزبن زي عكبل زدالي كما ترفا I think تخصتاي بزح سوات نقول اللو سوري عكبل لكم آي نعم ساعتون خيدي بتعمل يا قزي خيدي ثلاث ساعت يرنا نوعي قزي خيدنا فلوس لازلو صبو فلوس لازلو بتعمل powerful زخونة تمرتي خاميركا and إذا إيشو خا حج وانا وصل زخونة سبكا كتنفسون لازلو which is good متنفسي ترغيو سبكا تنفس عد الكراكب صبوي نعمت عمت نبلو تعمت منفت أمو
بزي قدس نعمت عمت كنا بقول لنا أجي قرب أب مليون زرع أخوة أنت على تلك أني مول مول يخاط تدقفهم عينت نت ويان ويان س مول مول تدقفهم عينت I think ويان أنا ويان يدقفني بس رأي ترى ده كان صدور حجنا شو قلت نزبي أري أنا كأي ترى ده كان أنا ويان زقبلهم نساس لزعاتو يوم مكناتني أمني أنا يكرت أقول لي تيجي كسر بقى تأمن لك تقبل لك مو هم يقدر خي حالات نبر بقلتي وتيوم يكرت أقول لنا بدينا هنا تينو يا كمان دبان أي باني حجون تبى تزبي ونعم تقبل يا مي بيكرت تزبي خا بس نسرعة نايتقرا تزبي خا قلت مليون قلت نتفي شو عاد مليون مريضهم ريسبكت لنيو تزبي زمرتهم أنا رجعت جورو ما يتلني بس نسرعة يوم تمريضهم بقى زي هذا الله زي بس نسرعة نهر بوجب خلوا توداديرهم نهر تمريضهم كم زمن تايدلنا أنا قصينا دلني perfect من قصة جني إلا نكو كل كذي أبغى لهم كله ولا عميرك عندني عم سنيا كذي سلزي ولا حد يو نفر لو سلزي أنا بخمسة دعائز قبله من برا أنا وياني قوم كل أنا وياني أيفلتهم كده ما أسرت شيء أنت عم تحن تقول تروح يا فايدة عدي أيفلت أنا عدي حجي هم يمزقونت بس اللي أيفلت بتلفزيون منهم عين تريليشن كارخ كبير بالليل أنا مسدرة راح يرخ كبير بالليل بس ما نم ويانا يدل رخ كبير بالليل أنا تفتزريون سم أن تبجس نيب علي كم جامي كيره أزيقا بيرفكت يا مالت هيكونن كقادة إني سبي زي مثلا نجم غير الله حجم شيء الله نو نو بس ولا ويانا هقد قاعد خلو تكاجي خا شعبي هقد قاعد خلو تكاجي خا السودان هقد قاعد خلو تكاجي خا عراق هقد قاعد خلو تكاجي خا كعمت كله خا أم عرايت وتعميس ومبال كومز كم أمنتي بعاليت كنا تحزي بالنا you know kingdom mind تكن كون لنا بس عبا خلو خا حسب على لنا أجي بس عبا يرتاح حسب كل خاصة لازم حسب كاي sorry اللي do I do سوري جزيس لذي اللي دسم بلن تزقبلكم يا باسري بتعام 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 بتعامي powerful زقلة تمت سماهيري نلبخها فلتو ايه خب قدم 20 قدم عسرة عمتي نزفلت اكا ever since I know you تقن عناخا تتحت عناخا تنعاناز نبركا لبي نحنا تكن متسقة لنا سارسي ورار ودينا مسدورونانا مسلقنا ولا على حق خزارة تيل كان نسي بعد سلي نحن ناس مسألة يعني أين دك اسم مساهم من عندنا كقبلنا ويلكم بلهم بدك اسم مساهم ناس كم يجينا مساهم من دك اسم you know completely مسزنا برنا كسايسي no تقبلهم you know كدعم تكأيرهم كفاف بلهم تحت النار يوم قابزهم فقر يوم الناس أهم كون زجبركم ناس بعدهم يعني حق إيه على توان كم زيكمكم لما نجست أملاخ لبي كم زلكم بقلت رينا أنا كم أخذكم دم تماهيرنا أنا نبيحكي حجت جبرز الله خاصاً عمت علم بالكاي أقولني حزب تجري كم زلك أبي زحات إيرتراوان نوع عمت يبلو له it's not كسائر كونن كوني سمعنا حماة كوني سمعناني قن كل شيء عويه جبزل تي إيرتراوي حزب تجري عمت علمه بالكله كم من تيوت إلو نعيز الرأيني كوجن النت وتشيو نسب يرحلوا مالتي لذلك انا امهاري افتخرد كله دقاسي زابيني دك دك سايكلني سبات حريدهم كره كله امهاري قنا يكونكم قن قدني بزعبهم كحسب سبات وحردوا له كم كم يجر سبات سب حرد الكاع يبلع وري اوتاسي تبلعوني خاطر سمع طعم سمع سباتنا ارتراوي قن دقاسي بالليم بزعبات افتغرايز حردوا زلو زخس قدو زلو أب محراز قدو زلو أب عمرومو زقدو زلو أب كالبوثاتات زقدو زلو أحوات ناسي يتكسمع عنا لو أبو ناتي يترينو كانوا باللعين يا بلنام بستارفا قل كومو خمزخون كاسي سبنزقن فالتك كل بسودان زحالة أما إتاشحات إيرترانسي مساخ آخر يوم منيو باستر مليون نزبل من النت كاسي تزاريب كاريكونس نيركا عري إخان لإخا نسخة بعلت بيتكا فكر كمشما فكر زهونات دقها كل نغركم هيبكم غزاهم من هيوتكم من نغركم من هيبكم اغلغمكم انا يخممو كيپ اون ابو افت قنعنا افت فرست لاف او نبرو يو نو امين كل شع ابو سي قالو دقها بعلت بيتكا سلام بللنا سله ذهب كانا سفيح استمرو
እግዚአብሔር ይባርካ ንስሐ ናይ ወሐቅ በረከትና ይኸ አዚና ኢና ንፈትወካ አዚና ኢና ኻና አገልግሎትካ ንቅበሎ ሪል ዝኾነ ናይ እግዚአብሔር ነገር ኣባኻሪ ኢና ኢና ናይ ሓቂ ኻ ናይ ኣምላኽ ነገር ኣለካ ኪፕ ሙቪንግ ክብራት ተዓዘብትና ምናልባት ሰለስተ ሰዓት ሙሉእ ክሰምዑና ውዒሎም እሞ ቴንክዩ ትብሎም ተኮንካ ብጣዕሚ ቴንክዩ ስለዝሰማዕኩምኒ ገሊኹም ከዓ ስለዝበኸርኩምኒ የመስግነኩም እየ ብጣዕሚ ምኽርኹም ኩልኹም ተቐቢለ እየ ሓቅኹም ይኹም ናይ ልብኹም ካብ ቅንዕና እዚኣ ይተዋፀካ እዚኣ ተቐቢለ እየ ብቅንዕና ቴንክዩ እየ ዝብለኩም ኣነ ንማንም ሰብፈት እየ ሰብ ዘበለ ኩሉ የፍቅር እየ ያው ዓመፅ ግን ያው ግልፂ ናራእኻ ግን ሓደ ራ ዝብለኩም ግን ኣነንታይ ዓመፅ ናርእኹም ሱቆይ ትበሉ ወዶ ተዛረቡ ፊት ግበሩ ሕማቅ ነገር ትሪኢ ከለኹም ብሕልፌብ ዓድኹም ንወገንኩም ንህዝብኩም ማለት እዩ ስኻትኩም ቀረባ ዘለኹም ወስኻትኩም ኢኹም ኤርትራ እንትኾንኩም ቀረባ ስኻትኩም ስለ ዝኾንኩም ቲቪት ገበሩ ሕማቅ ነገር ናራእኹም ሱቆይ ትበሉ ትጋሩ ዝኾንኩም ከዓ ከምኡ ሱቆይ ትበሉ እየ ዝብል ካሊእ ያው የመስግነኩም እየ ቴንክዩ ፓስተር እየ ኣብዚኣ ዘተመስግኖም ሰባት ኣለውኒ ዘመስግኖም ኣብ ሂወተይ ማለት እዩ ኣብ ሂወተይ ዘመስግኖም ሰባት መጀመርያ ሰበይተ የመስግዳ የ 29 ዓመት ምሳይ ካሊእ ሰብኣይ ዘይፈለጠት ኣርባዕተ ቆልዑት ሂባትኒ ብሰላም ብብዙሕ ነገር ብሓደ ሓሊፍና እስካብ ሕጂ ኣለና ቴንክዩ ስለ ሰበይተይ ማለት እዩ ብብዙሕ ነገር ክሓልፍ ከለኩ ተሸኪማ ዝሕለፈትኒ ማለት እዩ ካልኣይ ከዓ ኣደይ ኣደይ ብጣዕሚ ስማርት እያ ኣደይ ሕጂ ስትል ናብ ብሂወት ኣላ ነብር እያ ብጣዕሚ ስማርት እያ ኣደይ ኣውስትራልያ ትነብር ብዙሕ እዛ ተኣሽሙ ለኒ ስለነደይ ዝዛረብ ከም ኣቦን ከመደ ኮይና ዕግያትና ኣቦና ዳርጋ ፀኒሕ እዩ ካብ ዝመውት ማለት እዩ እና ኣደይ ብጣዕሚ ስማርት እያ ፈትዋ እያ ኣደይ ደደይ መስግና እየ ካሊእ ናብ ጎይታ ዘምፀኒ እቲ ዓንቲ ዘልኩካ ጌታቸው ዝበሃል ዓርከይ ነዚ ሂወት ክፈልጥ ተኸታቲሉ ዝገበረኒ ንዑ ከዓ ከመስግኖ ይፈቱ ካሊእ ኣብ ቤተል ቤተክርስትያን እየ ኣነ ሂወተይ ጎይታ ተቐቢለ ቤተል ዝበሃል ቤተክርስትያን ዝጣሽሙ ካርቱም እና ኣብኡ በዓል ፓስተር ጆን ኣለዉ በዓል ኣምዴ ኣለዉ በዓል ኩሎም ሽማግሌታት ዝነበሩ ኣብኡ ኣብ ቤት ኣገልገልቲ ንዓና ሓደሽቲ ተንከባኺቦም ኣመርዕዮም ናዮም ኣብኡ ድሕንነት ተሚሮም እኒኦም ዳሕራይ ዋላ ብኣመለካኽታ ብሓደሓደ ነገር ዋላ ተተፈላለና ግን ኣቦታት እዮም የመስግኖም እየ ብጣዕሚ ፈትዎም እየ ንኦም ከመስግኖም ፈቱ ከም በዓል ኣንቶ ዝነበርካ ሰበይቲ ኣምዴ ኣብርህት ሳ ብጣዕሚ ብርክቲ ሰብ እያ ፈትዋ እየሳ ፓስተር ሰለ ፓስተር እዩ ነይሩ ኣነ ኣሲስታንት ፓስተር ነይሩ እሱ ሲነር ፓስተር እዩ ፓስተር ሰለ ብጣዕሚ ፈትወ ብጣዕሚ ከዓ ከመስግኖ ይፈቱ ምክንያቱ ፓስተር ሰለሞን ማለት ሂወቱ ዝሃበ ሰብ እዩ ፈልጦ እየ ኣነ ብሓደ ኮይና ገና ሬማ ቸርች ገና 20 ሰብ ገለ ከላ እየ ኣነ መፅ ንሽተን ከላ እያ ገና ናብ ደገ ከይወፀት ኣብ ገዝኡ እዩ ዝሕድሮም ነይሩ እሱ መዓት ኤርትራውያን መፅኦም ኣብ ፓስተር ሰለ 20 ሰባት ኣብ ገዝኡ ይድቅስ ነሮም ሓንቲ ክላስ ሓደ መዓልቲ ኢሎምዎስ ዋይ ማእሲ ከምዚ ሰበይት ካ ትድቅስ ኢሎምዎ 20 ሰባት ኣብ ከቢቦ ከመይ ገይሩ ክድቅስ እናሲ ማዕሩ ከምዚ ኢሉ ብዙሕ ዋጋ ዝኸፈለ ሰብ ሓደ ፍቁር እየ ብሓደ ከዓ ኣገልግልና ኢና ብብዙሕ ነገር ሓሊፍና ኢና ብድሕሪኡ ከዓ ምስ ኪንግደም ቸርች ኣፖስትል ሳይሞን ምስኡ ከዓ ኮይነ ኣገልግለ እየ ፓስተር ኮይነ ቸርች ገለ ናይ ማሃርኛ ቸርች ናመራኹ ማለት እዩ ያ ብዙሓት ኣለዉ ኣብ ሂወተይ ብዙሓት ፀዊዐ ኣይወድኦምኒ ንኣኸኻ ብጣዕሚ እየ ዘመስግነካ ዩዋር ብለስድ ብጣዕሚ ብሩክ ሰብ ኢኻ ከማኻ ዓይነት ሰባት ብዙሕ ተዝብሉልና ፅቡቅ ነይሩ ከምዚ የለካ ምሽ ኣነ ብጣዕሚ ልብካ የ ዝፈትዎ ፓስተር እየ ብጣዕሚ ፈትዎ እየ እቲ ኣገልግሎትካ እዚካ ብጣዕሚ እየ ዝፈትዎ ከምቲ ዓንቶ ደጋጊምካ ከይትብለኒ እምበር ዝተፈላለዩ ዓይነት ኣመላኽታ ዘለዎም ሰባት ብዘየ ግድስ ዝጠቕሙ እዮም ንህዝቢ ኢልካ ተቐርቦም ኢኻ ናይ ግድነት እቶም ተቐርቦም ሰባት ንስኻ ኢኻ ማለት ኣይኮነን ወዶ ግን ንስኻ ግን ንኩሉ ልቢ ሃዊፍካ እዚ ይጠቕሞ እዩ በዚኣ ነገር ተጎዲላቶ በዚኣ ግን ኣላቶ ኢልካ ሰተቕርቦም ቴንክዩ ቨሪ ማች ሰባት ክፈልጡ ይደሊ እዚ ነገር እዚ ኩሎም ቴንክዩ ደሎ ፕራይስ ጎድ ክቡራት ዓዘትና ናይ ሎም ማዓንቲ ኣገልግሎትና ኣብዚ ወዲእና ኣለና ዩ ኣር ብለስድ ሻሎም